አቶ አብርሃም ሰጊድ ካብቶም ፍሉጣት ናይ ቀደም ደረፍቲ ስምዒት ዝህብ ደርፍታት ናይዞም ሰብኣይ እዚኦም ንብዙሓት ኤርትራውያን ናብ ቃልሲ ክፅምበሩ ዝገበሩ እዮም። ሓውልቲ ዝግብኦም ሰብኣይ እዮም። ሓቂ ሓይሽ ካብቶም ፍሉጣት ናይቲ ግዜ አርቲስት ዝነበሩ እዮም አቶ አብርሃም። ما هنجمر مثلني مختار. والله جمر. هراي مرحبا قاعد حال مصاهم كلهم اغايشنا نايلومي استنفرو زهونا هاوياتو اسماعيلني اتو اسهلني كبرت يهابكم نصاوعتنا تقبلكم እነዚህ ከተቀርቡልና ተዳሊኹም ብምምጻእኹም ሓንቲ ንእሽተይ መእተዊ ቃል ክህብ መንገዲ ምስ ወዲ ዓዲ ትበሃል ምስላ ኣላ ሓንቲ ግን ኣብ ዝረሳዕክዋ ኸ ኣላ ምስ ወዲ ዓዲ እንድሕር ገሽካስ እቲ ናትካ ክስታይ ስለ ዝፈልጦ ከቃል ሓልካ ክእል እዩ ትብል ኣላ ምስላ ረሲዐ እያ ሕጂ እንታይ ማለት እየ ልዒለያ እዚኣ ኣብ ሓደ ኣኼባ ከምዚ ከካይዶ ከለኹስ ሓደ ዓርከይ ደው ኢሉ እንታይ ይብለኒ ቧ ኣንታ ብርሃነ ብለኒ መጣዓቢተ እዩ ዳኹም ከ ጎሰስ ከተብለና ደምሰኻ ብለኒ ይሄ እንታ ገሪ ዓርከይ ቧ ግዜ ወሲድካልና ጎሰስ ክትብል ብለኒ ሕጂ እውን ሰምዓኒ ለገሬ ኣለኻ መስለኒ ብፌስቡክ ኣትዩ ኸውን ይገሬ ድሓን ክቅልጥፍ ክፍትን እየ ሎምሲ ኣጆኻ ጉያ ተኽኢለስ ክፍትን እየ እሞ ከምቲ ልሙድ ኣካይዳና ሓፃር መእተዊት ብዛዕባ ኣራሚት ዝገብር بحاصيرو بأراميتنا نفلت أراميت نوهود حزباوي ملعقال إرتراويان أراميت نوهود حزباوي ملعقال إرتراويان أقدمنا بأراميت شماغ يوريتا أقدمنا بأراميت شماغ اللي يأكل عباي بريطانيا إنا نفلت نيرنا قرب تاريخ اللو أحسر أبيله تأكس نحنا أبالات يأكل عباي بريطانيا تنبرنا إنا خلنا قالينا عبد الرجاب بايتو زقلقلنا قالينا أب كتماتاتنا خم حالف تخوينا زقلقلنا تنبرنا إنا جي أب حدا أوان بايتو يأكل عباي بريطانيا ما أظن سحيتو كخيد مسجمره كن إرمي لنا تلعائلنا قال 4 نخون إذا ما أظن سحيتو زلونا أرمو إلنا تلعائلنا خوآت هاشم جميرة الراميت تاريخ كوينو يحجي تناي عباي بريطانيا يأكل بايتو ما أظن سحيتو نتزنبر مدرخ أفريسو أب عند رأي آتيو أب عباي بريطانيا نا يأكل بايتو يبلنان أبز أوان زي نحناتهم كرم اللو إلنا جنبرنا بار و بزوح سعيرنا بوشتي سلزي تخالي مو نحنا نقصل سرحنا بمالتنا أكايدانا جمجمنا بسرعة جمجمنا بحدش منفس تتعايشنا ني الراميت نوهود حزبام على إرتراواني لنا توقيسنا تزقبرنا يو جمجام تزقبرنا يو أكايدا بصحف قريب له نزدل كله خوابي كاليو
كم أراميت نوهود هزباهم على إرتراوان لنا نبقس كلنا نبقس زخوننا صحف عدالينا إنا تبقشنا رأي ناي أراميت رأي هزبي إرترا بحفشة أبدأ نبر إرترا وخأب في الله كل فللياتو أونزفو كل فللياتو أونزفو بحاده بوهود أنصار ديكتاتوراوي سرعات كم زلعال نمكبار إزبل رأينا تلو خناخا إرتراوي خلو ببزنبرو ختمان كبابن ناوشت إرترا بأونتا بزصلو منقدي نفتحي زطابق دلدل هزباوي طرنافه مفتار زبل يتلوخو ناي أراميت كمون علامة إلنا زقمتنا يمالو 4-5 أو أبدر زر كمتاو كقط أبيان نجزيه خبر أراميت بقدسات أو هاتي إذا محادر أبزي وانزي كاب نجمر جميرنا بحاونا مختار يزم محادر زقزة حق هايش بحانسا سلزتبو عازنا امرات سلزلنا دول زخونا حونتاوي منفس أتينا إنا بزقزة نسعى خوينا حسابنا نقرب أين قواسا سنينا قن نعانا زطر نفو أعنود دايس قارو قيح مسمر كأدالينا لنا إذا ما عنود زيهم حاجزتي خوينا رخيبنا يوم أبز غزة أيس قرنيوم كلنا آمنا لهم سلازي أتنا أمرتنا خوينهم يقلقلنا له إذا ما عنود زياتهم حاو جمال الله هذا حكي جمال تليها الله ترى إذا نعنود ترنا في الراميت كتم ببلنا جمال حوي اوكي يقني لي دكتور برهاني درجة كلكم هم كنت تناي أرامي كعنود ترنا فناي نادق متنين لتبتات مجمريا هزبي إثرا نتي نسلي هاجراوي ناس النتون لأولونت زكايدو بوليتيكا وعدكاون قاسي زخوفلو مسواتن كبريهب تخالاي أبسلاماون حقاون متكل دأمن نسنا موقت قونتن أجرجرن أي كبلن سالساي لأولونت هاجر إثرا كم لأولونت هاجر إثرا يخبر مالتي رابعي بوزحنتن حدنت هزبي إرثران كم حمشاي وحسنت هايمونتاوي امنت اب إرثرا جنك امنت ناي قلي هاجر ناي كله بزخونة التحساسبا شادشاي صوتاوي معرنت شاوعي قوانقوا كمرارادئي مسلال متن كله أبال كم زردو مسعار كم شامناي علاوي هاجراو قوانقوا إرثرا تقرينيان عربن ناي مجرشا دما فتصم امنت اب ديمقراسياوي اقباب اب موساد وسانتات مالتيو نزي نعنود كم ترنافنا غيرنا قميتنا هنا نقعس يعني لي دكتور برهان نواخ مرحبا جماعة ثانكيو أمودات هاينا أقمتنا يازلنا أقد داسيت عرفت نقر كالله إلاما ترنافة الراميت أب هزباوي متكل زتحانسي دول هزباوي من قصاص مفتارن دنبتو عومو ناب حدا عنكيل نممصا زعلم إيو دنبتو عومو ناب حدا عنكيل نممصا زعلم إيو كابزي تبقيسنا بأرينا أبز جزا ببقوانو
قدوسات أجايش عند عدمنا نايم نقاقي قوس كنكايد زصنحنا إزي له خبقة بقربتي مدبنا خنسجاجر كرمناو مسجاجري زه صح جست بهله بحصر زبالة أحمد دين صمعناتو مدينة تليها دكتور له في البداية السلام عليكم ورحمة الله وبركاته. طبعا باسمي وباسم اللجنة التصحيحية للحراك الشعبي. طبعا احنا كنا جزء كما قال الدكتور برهاني، كنا جزء من الحراك في الحراك الشعبي بريطانيا، منا من كان في المجلس ومنا من كان في المدن المختلفة. ولكن عندما أخطأ الحراك الشعبي يأكل في بريطانيا أو كفاية في بريطانيا، نحن بدأنا كلجنة للتصحيح وسمينا لجنة التصحيحية، وكان عددنا ما يقارب من 40 شخصا، وبدينا التصحيح. ولكن في نهاية المطاف نحن حاولنا لكن طريقة التصحيح هم رفضوا الاستماع إلينا. حتى الآن لا نجد أي أذن صاغية، وحتى يأكل في حد ذاته في بريطانيا كأنه تلاشى أو لا يوجد له أي عمل. من ناحية أخرى طبعا بعد محاولات عدة نحن للتصحيح، عندما فشلت محاولات تصحيحنا ليأكل، بدأنا غيرنا طريقة العمل وسميناها للحراك الشعبي الموحد لتقوية الوحدة الوطنية للشعب الإريتري. وكما ذكر أخونا جمال، نحن عندنا 6 نقاط أو 7 نقاط أساسية نعتمد عليها، أو أعمدة كما سماها، هي الوحدة الوطنية واللغة التجرينية والعربي في إريتريا، وأيضا الديانة أو الاعتقاد الديني فهو شخصي والوطن للجميع. وأيضا يجب أن نؤمن بالمرتكزات الوطنية. هذه النقاط كلها هي كما ذكرها بالتجرينية، وبالتالي نحن نعتمد على هذا الأساس. والنقطة الأخيرة ذكرها دكتور، نحن نسعى بكل وسائل الممكنة أن التنظيمات أو الجهات المعارضة يجب أن تتحد وأن تكون في بوتقة واحدة للعمل للتغيير معا، بدل أن نتفرغ يعني. وعلى هذا الأساس نحن دائما نقوم بالمحاضرات والسمنارات بالكفاءات الموجودة، ونأتي في هذه الأمسيات لنناقش الوضع ونضع النقاط فوق الأحرف لبداية الطريق الصحيح لوطننا. وشكرا. هذه النقاط الأساسية بالمختصرة. مرحبا مدين حوا يغني اللي هو دين صبوع. ثانكيو. أبز جزا منالبات ናይ ቋንቋ ፀገም ዘለዎ እንተልዩ ፅማቕ እንዳገበርና ክንትርጉም ክንፍትን ኢና። ኩሉና ዝርድኣና ተኮይኑ ግና ብትግርኛ ክንቅፅል እሞ ናይ ሎሚ ኣስተምህሮ ዜጋ ዘማእከለ ሃገራዊ ሓይሊ ንምቋም ኣገዳሲ ዜጋ ዘማእከለ ሃገራዊ ሓይሊ ንምቋም ዝብል እዩ። ንኩሉ ህዝቢ ኤርትራ ዘገድስ ስለ ዝኾነ ብፅሞና ክንከታተሎ ከዓ ተስፋ እገብር። ኣቕረብቲ ሓሳቦም ምስ ሃቡና ብፅር ዝበለ ናይ ሕቶን ናይ ርእይቶን ግዜ ክህልወና እዩ። ሕቶታትኩም ብሕፅር ዝበለ ክተቕርቡ፣ ከምኡን ርእይቶታትኩም ካብ 3 ተበዝሐ 5 ደቂቃ ዘይበዝሕ ብምግባር ክኸውን እቲ ዝድለ ዘሎ። ስለዚ ብከምኡ ኩሉና ንተሓባበር ሓደራ እምበር ኣሕዋት ሓዊ እስማዒልን ሓዊ ኣስሄልን መድረክ ንዓኹም ክገድፎ መንኩም ይጅመር ባዕልኻትኩም ተሰማሚዕኩም ዝመፃኹም ትኾኑ። ስለዚ ንዓኹም ገድፎ ንመፋለጢ ቁሩብ መንነትኩም ቁሩብ ትስንክፍ ኣቢልኩም ፍሉጣት ሰባት ኢኹም፣ ግን ዘይፈልጥ ሰብ ከይህሉ ስለ ዝኽእል ከም መእተዊ ግብር ኣቢልኩም ኣፋልጡ ነብስኹም እሞ ድሕሪኡ ናብቲ ዝተምህሮኹም እተው። መርሓባ፣ ፅቡቅ ምሸት ትግበረልና። ኦኬ ሓራይ መጀመርያ
يغنينا دكتور برهاني كوني أراميت نزي مشيتي زدالهم على خاني نقبرو نتفتاتي بمكتي على ምናልባት በዚህ አቢሉ ሰምዖ መልእኽትና ክሰምዖ ዝደሊ ሰብ ኩሉ ስለ ዘኽኢልኩም ምዕዳንኩም ዘይበተን ኢና ነመስግን ንሕና እኳ ያኔ ኣስተምህሮ ኣይብሎን ኣነ ወይ ኣይንብሎን እዚ ምምኽኻርን መምሓድን ካብ ነብሲ ካብ ነንሕድሕድካ ምምሃርን ሓሊፉ ብዙሕ ንሕና ካባና ብዕድመ ይኹን ብተመክሮ ይኹን ዝኾነ ይኹን ሚዛን ካባና ንላዕሊ ዘለኹም ሰባት ኣብዚ እውን ስለ ዘለኹም ንሕና ነምህሮ ነገር ወይ ከዓ ኣስተምህሮ የለን ያኒ ሓደ ጉዳይ ንሕና ብዕግበት ዝበፃሕናዮ ስለ ዘሎ ንሱ ንምክፋል እዩ ያኒ ስለዚ ኣቶ ኣብርሃም ሰጊድ ኩሉ ነገር መዓልታዊ ዝሕደሲ ምኽርኒ ለበዋን ገዲፎም እዮም ሓሊፎም ከምቲ ዶክተር ብርሃነ ዝበልዎ ያኔ ምኽሪ ፀላኢ ኣይተሃቦ ዋጋ ከይትኾን ዕዳጋ ኢሎም ያኔ እዚ ዓብዪ ጉዳይ ሽዑ ግዜ ዝረኣይዎ ነገር ነይርዎም ክህሉ ኣለዎ እያ ኣብቲ ግዜት እዚ ከምዚ ሕጂ ንሕና ክንዛረበሉ ተዳሊና ዘለና ህፁፅነት ዘድልዮ ነገር ምዃኒ እቲ ህዝቢ ክሪኦን ክርድኦን ዘለዎ ስለ ዝጠመቱ ነዚ ህያው ዝኾነ ምኽሪ ገዲፎምና ከይዶም እያ እሱ ኸዓኒ ሃገራዊ ፍጥነት ሃገራዊ ሓድነት እዩ ኩላና ብዙሓት ብዕድመ ዝፋእና ንህሉ ማእኸላይ ዕድመ ዘለዎም ከን ይህሉ እዚ ምኽሪ እዚ ንጎ መዓልቲ እናሻቐለና ኢና መፂና ሃገራዊ ሓድነት ዝብል ኣምር ክሳብ ሕጂ ኩላና ንደልዮ ግን ከዓ ከመይ ጌርና ነረጋግፆ ዘይሰለጠና ህዝቢ ኢና ያኒ ስጋብ ሕጂ ሰዋኒቲ ኣካውናናኒ ኣተሃላልዋኒ ኣመሳራተና ክኸውን ይኽእል እያ ስለዚ ሕጂ በጋ እቲ ነዊሕ ጉዕዞ ያኒ መታን ክሓፅር እሞኒ ኢኻ ዝተዋሃበና ግዜ ውሱን ስለ ዝኾነ ኣብ ውሽጢ ሓደ ሰዓት እቲ ዘምፃና ዛዕባ ክንዛረብ ድሕሩ ከዓኒ እቲ ገዛ ወይ ከዓኒ ዓደምቲ ከም ዝርእይዎ እቲ ዝተረፈ ግዜ ከመሓድሮ ስለ ዝኾኑ ኣብ ውሽጢ ሓደ ሰዓት ክንብሎ ዘለና ክንብል ኢና ተዳሊና ዘለና እያ እቲ ዛዕባ ኣብ ቅድመና ዘሎ ሎሚ ሰለስተ መሓውር ዝሓዘ እየ ቀዳማይ ኣድላይነት ናይ ሃገራዊ ሓይሊ ወይ ከዓ ሃገራዊ ወኪል ንሃገር ዝውክል ሓደ ኣካል ወይ ከዓ ሓደ ኣካል እያ ኣድላይነቱ ክንደይና እዩ ኣድላይነት ክንብል ከለና ኣብዚ እቲ ምናልባት ነቲ ዛዕባ ክገልፆ ዝኽእል ሓደ ናይ እንግሊዝኛ ቃል ይኾነ ኣርጀንሲ ወይ ከዓ ህፁፅነት እያ ህፁፅነት ዘድልዮ ኣድላይ ዝኾነ ጉዳይ ኣሎ ህፁፅነት ከዓ ዘድልዮ እያ እዚ ከዓ ሓደ መሓወር እዩ ቀዳማይ መሓወር እዩ ካልኣይ መሓወር ኩሉ ሓቆፍ ክኸውን ኣለዎ ማለት ንኩሉ ዝውክል ክኸውን ኣለዎ ኩሉ ነብሱ ማለት ብድልየቱ ያኒ ብድልየቱ ከም ሓላፍነት ተሰሚዕዎ ኣብዚ ተኻፋላይ ክኸውን ኣለዎ ንኩሉ ክኣትዎ ዝኽእል ኣለዎ ንኩሉ መገዲ ንኩሉ ማዕፆ ዝኸፍት ክኸውን ኣለዎ እሱ ከዓ ንኸምኡ ክኸውን እንተኮይኑ ከዓኒ እንታይ ማእኸል ክገብር ኣለዎ ኣብ ምንታይ ክትከል ዘለዎ ዝብል ሕቶ ክምለሽ ኣለዎ ማለት እዩ ድሕሩ ሳልሳይ ኣካል ወይ ከዓ ሳልሳይ ዛዕባ ናይዚ ምሸት እዚ ክኸውን ዘሎ ኣቃቁማ ናይዚ ሃገራዊ ሓይሊ ወይ ከዓ ብህፁፅነት ዘድሊ ዘሎ ምኻ ኩሉ ዝሓወሰ ንኩሉ ማዕፆ ዝኸፈተ ንኩሉ ዕድል ዝኸፈተ
يعني مسرح بخمي يجمر بخمي يقاقم يزرلو يعني this is a question of modalities ويكا تكنيكاوي أكاونو بخمي أقواب قيد ألو زبل حتى ذات زي طرنفة ويكا زحقفة زعبا يزق المنازل يعني زعباتي مجمريا وعزو بزحي نزاربولو ويكا بزح زكاتة بزحي سب زي السامة معلو قد يكونن يعني معناتي كلنا يعني زي هاجر أتيات زلا هموت كلها ناس ل شغلنا كلها ناس ل سكرنا بزعبا سنتوني أدلاينتونا بزي بزحي بزي خنطفة يعني مخنات كلنا نسمع على سلزقنا يعني تي خالعي تي كله يعني من البات هين مين و يعني علامة زلوا علامة خوكعي استبقس الزتي زدليو تي كل حق نخون قوم زلوا أكال يعني حجراوي أكال يعني نزي وخازي قداي زي ننو حزب لجزي نزوم لومي وكيلنا يوم متينا زلنا أنني حوي سيدين وكيلنا متينا زلنا يعني سبات نابزي حجين احنا خنوبلو تدارينا زلنا أدراشا ويكاني كونتي زبص حلو مجدي ويكا زبص مصوو زحلفو مسرحات نعو يقدم مقلاد يزلي مغنياتو بتيوخن بتيوخن وكازي بزح سب سمعي وخون يحول يوغن كاني زي فلت سب كخون خلو سلزغل بزعبو دحر حصر زولا دحر بايتا نهب ويكا خنقلس أدلاي خوينو يسمعنا يعني ما كان أب حد قصكم كون يعني order to put ourselves on one page يعني أدلاي خوينو يرأينا يعني نصو خاني تحطو يعني زم حجي يشومهم تزارو زلهم سي الصالات شماغلي ويكا الصالات كوميتي ويكا فاسيليتيتين بودي ويكا لجنة تسيير الأمور يعني تسيير النضال من أجل التغيير زبل بعرب نحاو سوخ زارب مثلا قلقل ترمسي نحرد أدلا يخوين يعني سلازي زيوم سيماني يوم يعني زمل أخت زبلو زلو سيماني يوم متاعي خير كم متاعي تبقى سوم يوم زبلو زلو زبل حطو يا جدي مرس خيرك والله يعني زي مزرح زي طبعا يعني نحن عميكا ريخايو زي سب زي شغلوا له زي تفعلوا قدات حدش مهزو هيكونان يعني انتي تقبري نقر انتليو يعني نتي استحلفة تمكرو ريخان مرمير كان تمليس كان داري تمليس كان سي مزي حجي زلو مسرح ناي بوليتيكاوي مسرح ناي حزب إيرترا وعمامات ناي حزب إيرترا سي انتاي كهونا له كما يكوغنا له وكما يكاتي من البات يعني انقفاتات بخون زخيل مغاب تمكرو استرائي نقرات يعني نعو مزين كاني جنجين كاني هي بخون وصيت سي انتاي تزواص مقدي ني مزراب انت زي كينو يعني حدش تي عمل سي يعني استمع نجار يقول له يمثلن يعني يمثلن يعني يمثلنا ان احنا يعني كم جروب يعني كم اصالت ايتي اصالت الشماغلي واصالت اكال يعني تيس خونه نجار انتايو كله ارتراوي طبعا ابزي هم تزيا ودب يهالو امن قسقاس يهالو سلشيو وني نبسو اغلي بيلو نابرو يزكايري يهالو بزخونه يكون دراشا بزخونه يكون ملك يهالو بزي قدس زعبا هاجرو زي قدس ويكا زعبا زي بزح واغا استغفلا وبزح واغا بزح دم زفسسا بزح رهاص زفسسا هاجر بزعبا زي الشاقل يبلنا يعني
سلازي كل جزء إرتراوي نفسه نحتته مو تي نفسه زحته أنا ملسي الناس أنا اللي زخيد يغيد أنت زي كوينو زي حتى يكونن يعني سلازو خنا خاني أبي وصل جزء بحلفي تي جزء مثلا كي تكاس كابي جميرو تقداي يشاقلا خمي جميرو خمي كسب كم تبغسو خوسد جميرو مثلا كتعم كابكل تشاين عسر شمونتن أو إثيوبيا زتجبر تخيل لوتي زمصو مسو تلاقيبو زمصو بهاجر درجة يكون وي بدنب تقاومو درجة يكون كاب إثيوبيا زنقساقس زنبر حيلتات يكون أبيتي بعد نجزا رؤسو غنتي سرعات أبي إرترا زلو سرعات يكون نزيتات زمالت نزي كله زتقالله حدا معبالي زرعي بتم معبالي خاني يعني ألوتاوي ثم صبراتها هناتو ناب زشاقل خنتاتي خفتر كم زخيل ملكتات سلزهابية أبتي جزيتي سلا عليه من قصاص نيرو يعني صغاري أكل قبائلو تنكاسا قد موز نبرة من قصاصات ديو بدبا درجة ديو بي سيفيك سوسايتيز ديو بي برق سويان بيها زي أبوتو خوينو زي يعني زي تحاليفوس موت زلو هزباوي ويكان كله كترنف زخيل هجراوي أكال زي مقام زمصو أبتي جزيتي مخا شغلاتات الناس مسكد يعني أكل زبال منقصاص جميرو نيرو يعني مزي زتقسكو بعبادتات بإثيوبيا زمصو من صبرقاتات مسو تتحاحزو يعني أبزي بزي حساب تسفا غيرو بزي حساب عسيل نيرو يعني جين እቲ ዝፀንሐ ሃዋህው ናይቲ ፖለቲካዊ ዕዳጋ ናይ ኤርትራውያን ብሕልፊ እዚ ዝተዳይ ፍትሒ ወይ ከዓ ደላዊ ለውጢ ዝቀሳቀሰሉ ዝነበረ ሜዳ يعني ሬዲ ስለዘይፀንሐ ወይ ከዓነ ንዕኡ ከማእኸሎን ክመርሖን ዝኽእል ኣካል ስለ ዘይነበረ የግዲ ባዕሉ ሓርኮትኮት ክብል ነይሩዎ يعني حركات إلو خاني والتي خواص خز خالة انتايو ناي تفضل بوتاتات بايتوتات مقامينيرو تي بايتوتات أقاقموني تاشمون بفصون جزية نزمسي معبل ديو نزي خفلال زخيل معبالي هديو نعو بزقت بني نعو سرفايف غيرو نعو أبتيتو غيرو نعو أما حاديرو خقصلو زخيل كنتا سلزين بري يجدي أبي متعنا قافني أبي شجراتن كأتو ترائي يعني نزيز رأيو كله بأتاتات ودوسات بأتاتات انتاي زخون زلو انتاي نخن قبر سئلنا دي نخن تمت بزبل بوحد زخون يعني بحموشتي بخبر بعته بحموشتي زي بزحو سبات بالتليفون يعني قال عقم تاسل زين ورو يعني فالتو سلزخونو منابات كاب سلسة عدي زلو يخونو كن يفالتو بقالسين بتاشمون بحساب إهن مين زباهالو سلزخونو سي انتاي جبر إلهم جمرو ودا يعني أزي ناخده مو أزي أشو دسي بيلن مو انتاي خجبر بزبل جميرهم بو قتلو حدا خلت ثلاثة نات وصخو عادة يعني بوزو ما بيلو الراخب زغيل حدا مسرح تجميرون سوغان خفوت مع دزتي بزبل شم تجميرون مالت يعني أو بتيهم زم بصوت وحدات بصوت ناوصخون ناس السنو خيدهم أبي قال جزا نخفات وكل مخنيات هون زغيل يعني تخافلتي تساتفتي سلزتري زخفوت مع الدزتي تفتيرو مالتي زخفوت مع الدزتي بقى يعني نويح زي تخيلي يعني خاب ما زي بقمت خاب قلت عمتي زي وحدي بزي وسيدو يعني
سوغاني سمناوي ناخده سبنا تحوسو يخيد مو بتي نجر بقى انتهي نيرو مو زي خناتات يعني زي تمكرتات رينا يلنا حجي أكل أتيو زلو شنقات رينا لنا يرأي له سلازي أتي خجبر زلو سي انتايو كمي خط زلو كمي يخون زلو كمي يخير زلو زبل حتو نفسه حتيتو مو قال مارس يلن سوتي عنقافتي خويني زلو وكانت تمكرتات يعني زي صورة جميرو حسابي دولة مالت زي قبل 1993 ريفرندم سقال حجي زلو يخفى يصبغ هذا دولوي هنصا زلو سرعتي زلو بإرترا لذا كله زحوسه يقدي أبي جنجما خيد الخوات له فتش له زي مسرحات حلفنا مسرح فتش له تباهيلو بس بقى اجي حتى صغر انتايو نحن هذا كل جزء وسده يعني زت تخيل انت تزاربون يركم ويكان انتاي بهال نيرو يعني كل جزء وسده انتايو زبل حتى قرر يخيلي يعني زخاني مشروعي وحقاوي ليجيتيميتي يعني حتى قالوا يعني بقى انا هنا قبرنايو تي حلفة تمكرو بحلفة أفتي 3 عامات يعني كان شين شعات من 9 شعات حيزوسي كساو جزي يأكل إذا خد بعلو نعود راح ميزان نحري اتخاسي تي تخايد سعرتاتين تخايد تاشمون قليلة يكونن يعني استفاق جزي قليلة يكونن جن قال عنقهي قداتي يقطون يعني السخاني خذ الزارب اللون كلها بزح بتقلالو يعني زي تشرفه خلته زعبا يزغمت صنيحنا يعني زي سخاني زي متمان يلن زي متمان زي اللي ناي سلطان نقوياي يعني شاما ناي سلطان الله بزي تقلال يعني انتهي شجراتنا نحريلك حتيتك ويقا نحر حتيتو شجر زقت من نازل له كل السماعنا أب أدلاينتو أب برنامجو أب قليو أب ترانزيشن دو رود ماب دو غلطات دو أب ترترات دو أب قلم استفلالال نجر بو فحز بلا نجر يبلنان جن فحز بالزلو أبتا نايم مقرح ناي سلطانان السهاني السهاي تا شجر يعني نزي زخنو زلو متمان سلزي اللي يعني دحردا هلاوي ها اخترقا زليخا ويكا ناي هلاوي ها غارانتي ويكا وحسندت كتركب انتو هنكا يعني وي وخول زخونه إجام ناي سلطان كله كالو وي سلطان عبيد كاقون هالو زي بقى إذا من شوتي انتايو سلام انتايو خمو زبال زلو زبل حتى بقى أبطاولا ناي كفوت ما أدزته تغميتو يعني نازل ناخد فتشوا بقى أخذ كيد لك يعني أبتي نجزا روسو تحبر تسبب إريترا ويكاتي إريترا تبهر زلاسي بخميات فترة انت عينت أونتاوي ركبات له أونتاوي تاريخاوي ركبات له خبط بسرت انتاي كي ناي انكفاتاتي ناي غريتاتي منفس ويكاني ناي غريتاتي بايتا خون زغل قداد انت حقيقات خيد الله بقى أتي بزوح جزيز وسدلنا بقى انت حرداهم كوينا نحنا خم إرثراويان كم زيجاتات منهون مجمرة زوم الزات زلنا 10 دينا 20 دينا 30 دينا مجمرة زلنا زز مسانا يتمكروا موني نوصل نقمتو كم زيجاتات منهون كم زيجاتات كوينا بقى يعني نفتش نرأي نرى نيوترال نفسنا نيوترال نقبل خبزي يعني بردن وكان خبز الشخم حزنا زين مسأنا بب ودباتنا دي بب جلاتنا دي حزنا مسأنا يعني خبزي قرب نسأنا صنع نتعرق غيرنا كنفتش كندينا يهين مهين كنبالينا يهين مهين تباهيلنا غاني أبتينا يبقى حقي سرت في الولايات زلو قدات كنزارب نخيرنا ولا أبزي ولا ونتي قدات أبي
ዕፁ ገዛ ንብሎ ከም ኤርትራውያን يعني ዝኾነ ሕብረተሰብ ናይ ብዙሕነት ዘለዎ ናይ ሃይማኖታዊ ብዙሕነት ይኹን ናይ ባህላዊ ብዙሕነት ይኹን ወገነታት ብዙሕነት ይኹን ዘለዎ ጠባያት ሒዝዎ ዝኸይድ ንሕና ነፃ ስለ ዝኾንና ሓታ እዚታት ከይሰረፈ ኣብ ጣውላ ክወፅእ ኣለዎ ክቡጥለቕ ኣለዎ يعني ክወፅእ ኣለዎ ተባሂሉ እዚ ባጋ ብዙሕ ነዊሕ ግዜ ዝወሰደ ጉዳይ ነይሩ ንስኻኒ ካብታ ንእሽተይ ስድራ ቤት ሒዝካ ኣብኣ ንገዛ ርእሱ እቲ يعني ኣጋውና ወይ ከዓ ኣካውና ወይ ከዓ ኣመሓድራ ህይወት ኣብታ ንእሽተይ ገዛ ንእሽተይ ስድራ ቤት ብኸመይ ይካየድ ዛቱ ንሱ እንትፈትሹ يعني ኣብኡ ሃይራርኪ ከም ዘሎ ኣብኡ ስልጣን ዝሕዝኒ ስልጣን ዝቕበልን ዝእዘዝን ዝኸውንን ኮርስ ብባህልታትና ንኽብር ስለ ዝኾንና ብምእዛዝን ብባህላዊ ሕግታቲ ሒዝካ ምኻድን እዩ መግለፂኡ ክንገብሮ ዘለና ሕማቕ ኣይኮነን ብኔጌቲቭ ኣይኮንና ንሪኦ ዘለና ግን ኣብኡ ሃይራርኪ ኣሎ يعني ካብ ታሕቲ ንላዕሊ ዝኸይድ ሃይራርኪ ኣሎ ኣብቲ ስድራ ቤት ብኡ ጌርካ ክትከይድ ከለኻ ትኸይድ ናቢ እንዳታት تخيد ناب ترايبس تخيد ناب قوساتات تخيد كابون ناب ethnic groups تخيد كابون ناب دولات تخيد يعني بس زي مسمار زي حيس كان تخيد كا الناس رأيك كاي تخيد تي قداي ناي سلطان كا خمي يوري مقارح وخمي يوري خي اب تكبار زوعين كله يرداكا يعني يرداكا سلازم حجي بقى خيدكا أبي مدرخ ناي دولة ويكا أنا دبلت ناي أمة ويناي هجر فتبصح كلها أبو بقايتي حقتي سجم ناي مؤمنيني ناي متمان زولدو مخا وحسنتي ذهبكا يعني ناي باور ويكا ناي أوثوريتي ويناي سلطان قداي أو يمص مالت يعني أبي وصي مالت يعني خوا حليفنا ونحن رأيناه يعني عملنا تسيم عندي صدرا بيت أبي عن سوا خي وصت كلها بكل عن سوا طرح هيوتات مرح صدرا بيتني حماسين ويكا أبي بالدبوب كل جزاي ويكا أبراحيت أنا دنكل ويكا أنا أبي سمين أبي ساحل كحسكا خصابي سنحيت حسكا خصابي قال تكون صدراتات حدث تاشمو اللوم مالت هيكون يعني ولا تهير ركون ناي هنسا ناي سلطان ولا بزنا اساس قام زنا عليه تكون سي حدا يكون يعني هذا كان زخاني اتي ادنا برا ناي تهزبي زخونه يعني احنا ادنا برا ناي حزبنا بسلسته زخفله حدا ناي بي እንስሳ ዘቤት ኣቢሉ ዝኸይድ ናብራ ኣሎ ብንቡር ዝኾነ ወይ ከዓነ ብፐርማነንት ዝኾነ ኣብ ሓደ ቦታ ኮፍ ኢሉ ብሕርሻን ብገለን ዝኸይድ ናብራ ኣሎና ብባሕሪ ካብ ባሕሪ ነብርኡ ካብ ባሕሪ ብዝርከብ ፀጋታት ከዓ ዘካይድ ከዓኒ ኣለና ሰለስተ እያ እዚ ሰለስተ ንገዛ ርእሱ ሓደ ይኮነን يعني ብዙሕ ፍልልያት ክህሉ ይኽእል يعني ስለዚህ እዚ ኩሉ ሚና እዚ ኩሉ ድሕሪ ይኾነ መታን ክሓፅር መታን ክፉር ኣብቲ ክፉት ማኣዲ ዘተ እሞ ሕጂ ዳ እንታይ እዩ እዚ ካብ ኮነቲ ዲታሽሙ ከመይ ጌርና ከመይ ኣብ ምንታይ ክንፀምቆ ንኽእል ኣብ ምንታይ ክፅምቆ ይኽእል እዚ እሕና ዝገበርናዮ يعني ግምገማኒ ዝገበርናዮ ዝሓለፍናዮ እንታይ ሽሙሲ ኣብ ምንታይ ክፅምቆ ይኽእል ኣብዚ ሕጂ ገጢሙና ዘሎ ሽግር ንምግጣሙሲ እንታይ ክኸውን ኣለዎ ዝብል ደረጃ ናይ ዘተ ተበፂሑ ብኡ ሓደ ድራፍት ተፃሒፉ እዚ ድራፍት እዚ ፅማቕናቱ طبعا بنطبታት ሰፊሩ ኣሎ እዚ ተዘርጊሑ ሰብ ሪኢዎ ኣሎ እቲ ቅድመና ኣብ ቅድሚ እንታይ ንግበር ዝብል ሕቶ ምስ ተሓተተ ኣብ ጣውላ ናይ ዘተ ናይ ክፉት ማኣዲ ዘተ በጋ يعني ሰለስተ ነገራት እዩ ኣብ ጣውላ ተቐሚጡ ማለት እዩ ናይ እዚ ኩሉ ፅማቕ ናይ ዝብሎ ፅማቕ ሰለስተ ጉዳይ ዝሓዘ ሓደ ለውጢ ንምምፃእ ዝግበር ቃልሲሲ መን እዩ ዋኑ يعني اصلا سي من يتي لوطي ወይ ከዓኒ ለውጢ ዝደሊ ዘሎ يعني ውድባት ጥራሕ ድዮም ምንቅስቃሳት ጥራሕ ድዮም
ولا يعني من يوم دحر تبايلو ملسو تهزبي يعني ملسو هزبي يعني سلازي هزب خاب كونه هزب بقى بخماي أقوى غيريو زي أبزي حتى زي اللي مالس يعني حجي بقى اندحرو دا لوطي ناي هزب خوينو ويكا ناي لوطي زدلو زلو ويكا لوطي زملكتو أبكال أبي إرترا هزبي خاب كونه نزي لوطي زقالس هاجراوي حيلي يدلدو أيدلن يعني زبل ካልኣይ ቻሌንጅ ወይ ከዓ ካልኣይ ብድሆ ኮይኑ ተቐሚጡ يعني እሱ ከዓ እቲ መልሱ የግድ የድሊ እምበሪ ከምዚ ሎሚ ኣራሚት እውን በፂሖሞሲ ኣድላይነቱ ዘየድላይነቱን ኣገዳሲ ስለ ዝኾነ ከም ዕማም ኣቐሚጦሞ ዘሎ ሎሚ የግድ እቲ መልሱ ንምንታይ የድሊ እምበሪ እሞ ስጋብ ሕጂ ዳስ ሳልሳይ ደረጃ ሳልሳይ ነጥቢ እሞ ስጋብ ሕጂ ኣድላይ ካብ ኮነ እዚ ስለምንታይ ዘይሰለጠ ዘይጠንዐሲ ስለምንታይ ዛጊት ዝተገበሩ ፃዕርታት ንምንታዮም ኣብ ሓደ መደምደምታ ወይ ከዓ ኣብ ሓደ ብዝኾነ ይኹን መልክዕ ንበሎ يعني ብመንግስቲ ዲና ክንብሎ ኣብ ወፃኢ ዲና ክንብሎ ፅላል ዲና ክንብሎ ልፍንትታት ዲና ክንብሎ ወላ ብዝኾነ ይኹን መገድሲ ስለምንታይ ዘይተዓወተ ስለምንታይ ዘይተዓወተ ስለዚ ዘይመዓወትዩ እዚ በጋ እቲ يعني ሳልሳይ ኣካል ናይቲ ተሓተተ ሕቶ እዩ ማለት ናይዚ ኩሉ ግምገማ ናይዚ ኩሉ ናይዚ ሰለስቲኡ ነገራት እንድሕር ከተሽርፉ ኮይንካ ሕጂ በጋ እንታይ ኣጌጥመካ ማለት እዩ ሕቶ ኣመራርሓ ይመፅእ ሕቶ ውክልና ይመፅእ ሕቶ ናይ ምፍንጫላት ይመፅእ ሕቶ ናይ ፕራዮሪቲስ ናይ ምቕማጥ ወይ ከዓ يعني ፕራዮሪቲስ ናትካ ወይ ከዓ ኣውለውያት ናትካ ናይ ምቕማጥ ሕቶ ይመፅእ ድሕራይ መን እዩ ከቲ ተበግሶ ክወስድ ዘለዎ ነዚ ዕድመ እዚ ክገብር ዘለዎ መን እዩ ዝብል ሕቶ ይመፅእ يعني ብዙሕ ዓይነታት ኣወዳድባ ስለ ዘሎ ንሱ ድዩ መን እዩ ክኸውን ዘለዎ ዝብል ሕቶታት ይመፅእ يعني ስለዚ ሕጂ በጋ ካብዚ ኩሉ ካብ ኮነ ምዃኑ እቲ ተመክሮታት ነዚ ኣብዚ ተዛሪብናሉ ዘለና ወይ ከዓ ኣብዚ መደምደምታ ኣብ ፅምባቂ ክነስፍሮ ዝኽኣልና ዛዕባታት ኣብ ግምት ኣውፂና እሞ እንታይ ክግበር ዘለዎ ዝብል ሕቶ የጠቃልሎ ማለት እዩ ነዚ ኩሉ የጠቃልሎ ማለት እዩ ሕጂ በጋ ክጠቃለል ከሎ በጋ እንታይ ኮይኑ እሞ እዚ ተመክሮታት ዝሓለፍናዮ ተመክሮታት ከምቲ ዝገምገምናዮ يعني ውፅኢት ካብ ዘይሃበ يعني ንኣብነት እቲ ሕጂ መርሆ ንኸዶ ዝነበርና መርሆ ወይ ከዓ ካብ ወላ እውን ካብ ብረታዊ ቃልሲ ሒዝካ ወላ እውን ቅድሚ ብረታዊ ቃልሲ እውን ሒዝካ يعني 1947 يعني እዚ ቀፅሪ ነፃነት ኢና ዝፀዋዕናዮ ኢንዲፔንደንስ ብሎክ ኮይኑ ተፀዊዖም ሞኒ ሃገር ነዛ ሃገር ከምዛ ሃገር ንሕና ወሪስናያ ዘለና ሃገር መታን ክትቅፅል ዝገበረ ካብኡ ጀሚሩ ዝኸይድ ሓደ መርሆ ኣሎ يعني እቲ መርሆ እንታይ እዩ ካብ ሕጂ ዝገብር ዝነበረ ዝኸይድ ዝነበረ መርሆ يعني እቲ ህዝቢ ቀጥታዊ ተሳትፎ ኣይረኸበን يعني ቀጥታዊ ዳይሬክት ፓርቲሲፔሽን ወይ ከዓ ዳይሬክት ተሳታፍነት ኣይረኸበን يعني እንታይ ዳ እዚ يعني ወይ ካልኦት ማዕራረይሉ ኣብኡ ኣብረ الواقع ይውከል ወይ ከዓኒ ኣብዚ ዘመን ኣምፅኦ ብሕልፊ ካብ ብረታዊ ቃልሲ ሒዝካ ናብዚ يعني ኣብዚ ቅድሚኡ ዘሎ ቁሩብ ትላይ ዓመታት يعني ገዲፍና يعني ግዜ ሓረካ ገዲፍና መውን ኣብ ቅድሚ ሓረካ እውን ዝካየዱ ዝነበሩ ዋላ እውን ኣናእሽታት ይኾኑ ዋላ እውን ኣብ ታሪክ ጌና ዘይተጎልሁ ተበግሶታት ነይሮም እንተኮይኖም ካብኡ ሒዝካ ክትሪኦም ከለካ ካበታት ኮይኑ እቲ መርሆ ሒዝናዮ ዝመፀና እንታይ እዩ እቲ ህዝቢ ወይ ብኣምረ الواقع ወይ ከዓ ብኹን ነገራት يعني ክኸውን ስለ ዘይከኣል ነብሱ ኣብኡ ኢንዳይሬክትሊ ይውክል ከም ወካሊ ናቱ ይኾኖ እሞ ይስዕቦ ወይ ከዓ እቲ ዝተወደበ ሸነኻት እንታይ ማለት يعني ውዳቤ እንድሕር ኣልዩ የግዲ يعني ሓደ ኣካል ትፈጥር ኣለኻ ማለት እዩ እቲ ሓደ ኣካል ሕግታት ክህልዎ እዩ ማእኸልነት ክህልዎ እዩ ፕሮግራም ክህልዎ እዩ ዕላማ ክህልዎ እዩ ኣባላት ክህልዎ እዮም እዞም ኣባላት እዚኣቶም
يعني ናይ ገዛ ርእሶም ተኣሽሙለዎም እቲ ካብኦም ዝወፅእ ብጉባኤ ድዩ ብፕሮግራም ድዩ ዝወፅእ ኣካል ናይ ሓደ ሶቨሬን እዩ ወይ ከዓ ሓደ ነፃ ዝኾነ ልኡል እዩ ንገዛ ርእሱ ያኒ ኦን ራይት ያኒ ሓደ ልኡል ያኒ ስለዚ እቲ ውድባት يعني تفعله ناتو تاشمو له خلاص وحدا ودب بخونه يعني حدا تاشمو خوينا حدا ودب بخونه يعني جبهه كم حدا ودب يمرو وي كاني علمو حركه هم حدا ودب كينو اي تخالن بزحات ودبات كانوا جبهه مسيا دحرو جبهه مسمصه خالوت مسيوم قال مسيوم يعني ودا بيتات كينو مالي ودا بيتات زي فللي سلازلو تفللي امبودي دي خوينو امبيدو كينو يعني بايتا رجسو لكذا نفسه أو وكيله ناس أي خونا لي فينشر على خير على يلقس على خبتي يعني أمونغو تخال أيون أمونغو تحدن أمونغو تحدن قال له مالتيو أبو مسمر ويكاني دوب تتخيل له مالتي يعني زي خات سجم نخونه زمسي خاب حجي سجم نخونه زمسي يعني سلازي تي مرهو بقى هم يخوينو بقى تي هزبي يعني قطعوي تساتفو سلازي بلو زيرو وتم يوكلوني انزلو ويكا يوكلكم يلو نفسه سريع زلو نفسه ودي زلو نسو خغبرو يبزون يعني اساس خاب تحن شعت بيتين 9 ساعات انت ويكا خاب انتخينا زي دوله نحرنا خيرنا قوم تم ودبات يوم تم ودبات كاني حتى اتومي ابالاتنا اتوم ودبات نغزا رسوم indirect representation زلهم يعني حدا غزي اب غبايا مزمره صون نتي بوليتيكاو مريحነት نسو يزغورو يعني نسو يزغورو نسو هاني يوانين አለዋኔ አናቲ حدرا استقبله ما يكحلوا زلو ጉዳያት አለው ያ ናይቱ ውድብ ኩነታት አለ ያ ስለዚህ ዘይሩ በጋ እዚ ጽላላት ወለታት ገለ ኸም ኮሎ ካቤ ቲ መጀመሪያ ናይ 1999 حسكان تخيتكان هاوي يعني كساب كيدان كدم خيدان وين يعني إرتراوي محزنات دهروني ناي أواسا ناي قالوا كلهم كلها يعني ناي صلال ناي مرحنتاتي صلال ناي مرحنة أفكار نتي ناي أواسا فليز ولا خوني غيلو أبتي شعوق زي سرائي تريو ناي سيبيكاويان محبرات أو ابن البات عشان خوني الصومن زيروم أكال نايتي ودبا يوم كوينهم معناته أبتي ناي مدلاوني أبتي كوميشن ناي مدلاوني نايتي وسيسي مرحنة زبل التاشمو زبل مرهو أوني يعني خمزة توكلوا نفسهم ريهم أو أبقيهم يعني هرواي ترايون نجزا رسوم يعني تم في كان محبر زبال نجراس هاي ترايون نجزا رسوم لازم تي قداي ناي ودبات كوينو ما عليه كذا حج بقى تي أجمع زخون زلوا زمر هوزي بقى أنت أي زخون زلوا يعني ناي بزحاتي صورين ويكا إنديبندنت زخونوا ويكا ناس زخونوا قداي كتم محاضر انتخون كا يعني يجد ناي كوليشن قداي زخون يعني يجد ناي محزاو كنتات يخون بريب حدا هاجر زوكر أكل خاون خمينشو أي كالين يعني أي كالين مهنياتو زيرو كم تزولكو تي قدنا زغصل زمصل زي متمانني سلطاني زي متمان زمصو ناي سلطان بسلطان ابيلكا وحسنت ناتكا ناي مرغاص مرهوني او ينصبارق مالت يوزل سلازي يجدني بخوتا يخون او سمع يلن او حدا عبيو حدا نيشتيو حدا بزحات ابال الله حدا بزحات وحدات ابال الله او زيتات يمسيا سلازي اذا خاب كوني بقى يعني اندحردا يعني 10 بصحنا مو 3 يعني بدرجة ناتهم لو نتعلنا نحنا انديبندنس لنا نحنا نسألنا هلاوينا يودبنا لنا زولو لحدا 10 اليوم لازم 10 بروجرام سي حدا بروجرام كتقورو ويكا حدا أكل كابو توص تخيلوا أي تخيلين يعني كم زي تخيل تمكرنا يعني في كونكلوجي مرسي أي تخيلين يا خايا أي تخيلين سلازي بقى نظام صلاة الشماغل زقطمنا تاشمو زخاب كونتي دحربايتاناتنا مو خاله أماراتي انتا يالو تا أماراتي بقى يعني أبتي مجمريا قداين الملس كمن لك نملس لنا
السخانيم اندحرداتي تي ودباتي بأبالات زكاير كوينو تمالات كاني أكالات ناي حزبي خاب كونو أما بتمكرو خاني نويح جزية سلزو قداي زي وين أبي يعني أبقعزو زبزح أبال بزح حلفي أبدي دياسبورا زولو حزبي يعني قللتنيا ويكا تي مين ستريم زبهان نجر يعني تصباياي ويكا أني أتم ودبات إني خصالت ومصباي انت زي خوينو كده زي بلو وترى زي بلو خاب كوني بعبي خاني تزبزحي مخاني بس أي عدلنا إرتراخ والسن زلوا أكال ناي قعزو يعني مسرح قعزو ناي حزب إرترا أوشتي زلوا حزب الخاب كونين مسؤول توراني وين أقرابة زلوا ما نزمنيزي أبو دياسبورا زلوا حزب زت أساس أبو السودان دي أبو إثيوبيا ديو أبو ميدل إيست ديو أبو قالوا ديو كابهالوه أما إذا خاب كونه بقى إذا خاب كونه كلنا حزب خاب كونه هذا أبتي مجرد أبتي يعني أبتي روت ويك أبتي السر نايزي هلاوي زين إناخ من لزلنا يعني زبل حطه ويك زبل ملسي ترخيبه يعني السخان تايو نابتي زيغا مملاسي وزيغا قل فيه يعني أكتيف زخونة أبي ودبات له نفسه زغلل ماجوريتي خاني سايلنت ماجوريتي زبلي يعني تابلا توهيبو كوفي يصبزلو الله كم من قصقاس اجمرالو تي قصقاس كاني من قصقاس يجمر خاني نفسه تاشم غيرو يعني نهزبي ام نفسه يغيلو اتليست المين ستريم زبان نجر ما خلاي معبل زبان نجر انقساقيسو يعني يعني ريزونبل وي كاني يعني كعقب زخيل هلاوي بوليتيكاوي هلاوي هليو حدا يعني جنبار ويكا حدا يعني أكال نزيز بزيز وكل أكال كفتر زي ما قالوا وين مهلاو إذا كله بقى خاب كونه بقى أنتاي خجبر زلو يعني حجي بقى تا قل في نجر تا زلا تا فيجيت إلنا نحنا نقربها نجر يعني خابتي سخيدة خي تخيدة تمكرتاتني تخيدة ساعتاتني يعني نعو كينا أسكا نعو أبوتو أخبيركا اللاويناتو يعني نخبركا يعني ناتو متكاتاون زي كونه ناتو نعوخ من اللي زخل نعوخ حق زخل نعو بايتا خف زغل مهرو يعني فيجن يقدي في أولا قمت الله أبي عداقا بوليتيكاوي عداقا ناي إرتراويان ناي دلاي فتحي إرتراوي أو زي عداقا زي خورد زلو نقرا السخاني يعني زيقا تي ناتشرال رايت ناتو ويكاني بهراوي مسؤول سوالده مثل نايتو زيقا كن مرسلو لنا يعني السوم على انتهى مالتيو يعني قدايو أبيدو ملسالو يعني دايركتلي ويكاني بقطتا نفسو زو كلولو أقوا مش إن دايركتلي خمتو زغلت سنايو ودبات دو بغلطات زي كونسي بعلو نفسو زو كلولو مقدخ رايا لسخاني تي زيغا يعني تي زيغا يعني أقداس نغيريو لا ودبي بزي زيغا ويكا خيدي خير لا من قصقاس بزي زيغا خيدي خير لا من قصتي بزي زيغا خيدي خير لا بقالي خير زيركا أبتي سنتر ويكان أبتي ماخل ناي بوليتيكاوي ايكو سيستم ناي إرتراوي بوليتيكاوي حتو تزيغا يزولو يعني ماخلاي رقحي ماخلاي رقحي تزيغا يعني تزيغا نحر زي تنقساويسو تزيغا بزاكل نجر بزي كله امينولو همو يعني بأكال ديو بنواد ديو يعني كعوتو نحر زي تبقيسو زخونه يخون وطن زخونه يخون بوليتيكاوي وطن زخونه يخون حبر يعني محبراوي وطن أبي أبشتو خبصح أكيدني يعني أكيد سلا زخانة بقى زي أجي نحنا يعني سجست نقبل زلنا بروبوز نقبل زلنا فيجن يعني أبي زيجا خمسة زيجا هاني يعني قدوم قري خاو يعني سقال حجي أمزينا يأتو أبرها
ابراهام سجيدي زغرفلنا انتاجمو حساب حد هياو زخونه انتاجمو يعني يلو سي يعني بمسلاوي أجابة بمسلاوي قنقا خزارون كله سي أرسطو انتايلو سي يعني سبسي ود سبسي ፖለቲካዊ እንስሳ እዩ እንስሳ ከም እንስሳ ዘይኮነሲ يعني ሜታፎር በትግርኛ ምናልባት መምህር ብርሃነ ይርድኦ ይኾኑ يعني በተምሳላዊ አዘራርባ የዘረብ ዘለኹ እሱ ካብ ኮነ ከዓ ኣብ ኤርትራውንሲ እቲ ዜጋ እዩ እቲ ቀንዲ ነገር يعني ስለዚ እቲ ዜጋ يعني ክንቀሳቀስ ኣለዎ እቲ ዜጋ መሰሉ ክረክብ ኣለዎ መሰሉ ክረክብ ኮይኑ ኣብ ዙርይኡ ዝካየድ ሓደ መስርሕ ክመፅእ ኣለዎ እዩ ዘሎ እቲ ቀንዲ ግን ክበሃል ዘለዎ ተደጋኛ ክዛረብ ዘሎ መተካእታ ናይቶም ዘለዉ ይኮነን እቶም ዘለዉ ከም ዘለዉ ኣለዉ ናይ ሎሚ ከም ዘይኮኑ ንስታቶም ፈልጡ ናይ ነዊሕ ፕሮግራማት ዝኾኑ ዝሓንፅፁ እዮም ናይ ነዊሕ ፕሮግራም ሓንፂፆም ኣብቲ ናይ ፕሮግራማቶም እውን ኣብቲ መደባቶም እውን يعني ቀዳምነታት ናቶም ዝሰርዑ ሰባት እዮም ስለዚ እሳቶም يعني بيقلل انتاج يكون ግን እዚኦም ንገዛ ርእሶም ግዜ ወሲዱ ወይ ከዓ ግዜ ተበሊዑ አክንድና እናደኸሙን እናደኸሙን እናኣረጉን ዝኸይድ ከምዚ ኸማይ يعني انا ወድውድብ እንዴ ባዕለ يعني ከምዚ ኸማይ እናኣረጉ ዝኸዱ يعني መንእሰያት ዝሓወሰ ዜጋ ዘንቀሳቀሰ መስርሕ ድሕሪ ተኸፊቱ يعني እቲ ዕድል ንዕኦም ተኸፈት ስለዘሎ ኣነ ኣብ ጥቕሞም እየ ናዕሲ ስለዚ ንዕኦም መተካእታ ወይ ከዓ ንዕኦም ንምንኣስ ኣይኮነን يعني ንምንኣስ ኣይኮነ ንሳቶም ናይ ብሓቂ يعني ቪዥን ዘለዎ ናይ ንውሕ ዝኾነ ቪዥን ዘለዎ መሪሕነት ተኾይኑ እዚታት ኣብ ግምት ካትሉ ነዚ ባዕሉ ክፍትሾ ኣለዎ ነገዛ ርእሱ يعني ስጋቢ ካልእ ሰብሲ كم كونسبت ወይ ከም ሓሳብ ኣምፅዩሲ يعني ኣማዕቢሉሲ ኣብ ዕዳጋ ቅድሚ ምራድ ንሳቶም እዮም ከውርድዎ ዘሎም በዚ ዝመፅና ኣገባ ክንከይድ ኣይከኣልናን ስለዚ ነዚ ነቲ ህዝቢ ነረክቦ ካብ ህዝቢ ኢና ንሕና እውን ንፅበ ነርና ናይ ህዝቢ ወካልቲ ኢና ኢልና ነርና ሕጂ ከዓ እቲ ጉዳይ ናብ ህዝቢ ነረክቦ ናብ ህዝቢ ንምለሶ ናይ ምባል መሪሕነት ተራ መሪሕነታዊ ተራ ናታቶም ክኸውን ነይርዎ يعني ስለዝኾነ በጋ እቲ ንብሎ ዘለና ቪዥን እንታይ እዩ ኣብ ዙርያ ናይ ታሽሙ ክኸውን ኣለዎ እዚ ከዓ ክኸውን እንተኮይኑ يعني እታ ሕምረት ናይዛ ቪዥን ንብላ ዘለና ቪዥን يعني ሓደ ዜጋ ኤርትራዊ መጀመርያ ናቱ ውክልናሲ يعني ብቐጥታ ክኸውን ኣለዎ يعني እሱ ከዓ ዲሞክራሲያዊ መሰሉ እዩ يعني ዲሞክራሲያዊ መሰሉ يعني ከረጋገፅ ተኽኢሉ ሞዳሊቲስ ኣለዎ وميكانيزم تكنيكاليتي صالو خمي خمسرت زبل انتو حدا خبتي حزناي زلنا ارستاتيو اقاوما خمي هون زبل لون السخاني يعني ابزوريا ناي زيغا يخون تزيغا باغان خمي غيريو بقطتا نفس زوكل نحرا امسينا وال اغباب አለዎ ተክኒካት አለው ተሞክሮታት አለው السخاني ناي ቀጥታዊ ተሳትፎ ናይ ድምፂ ናይቲ ዜጋ يعني ከም ውልቀ ሰብ يعني ከም ሓደ ድምፂ يعني one vote one man يعني one person يعني ዝኾነሉ ኣገባብ ኣሎ ንሱ ኸዓኒ يعني ቀፅርታት ናይ ምርጫታት ምዃን እዩ እዚ ቀፅርታት ናይ ምርጫ ቀፅርታት يعني ናይ ኤሌክቶራል ብሎክስ يعني ብሎክስ يعني ነቲ ውድባት ዝትክል ኣይኮነን ወይ ከዓ ነብሱ ናብ ውድብና ዝመርሕ ኣይኮነን يعني ነብሱ ናብ ውድብና ዝመርሕ ኣይኮነን يعني እንታይ ዳሲ ነታ يعني ውክልና ናቱ ዳይሬክት ዲሞክራሲ ኢንጆይ ክገብር ወይ ከዓ ከካይድ ስለዘለዎ يعني ናይ ምርጫ ቀፅርታት ይሃንፅ በዛ ኣቢሉ እዚ ክፉት ይኸውን ንኩሉ يعني እቶም ዜጋታት ኣብ ውሽጢ ውድባት ዘለዉ ንሲ ኣካላት ናይ ዜጋታት ስለ ዝኾኑ ኣብኡ እጃሞም ኣሎ ናይቲ ዝኣመኑሉ ፕሮግራማት እንተኮይኑ ንሱ ኣብ ዝኸዶም የብሉን ናይ ክልቲኡ ከካይድዎ ይኽእሉ እዮም ኣብቲ ክፅዕት ይኽእል ኣብቲ ግቡእ ክፈፅም ይኽእል ኣብቲ እውን ግቡእ ክወፅእ ይኽእል ኣይጋጮን يعني ዳዝንት ኮንትራዲክት ዋን ኣናዘር
ኣይጋጮን እዩ ብዚያ ከነጭራሹ ኣይጋጮን እዩ ብሕልፊ እንታይ እንድሕር ዳ ፕላን ሃልዩ እንድሕር ዳ ውጥን ሃልዩ እንድሕር ዳ ናይ ብሓቂ يعني ambition አለው ኣብዚ ኢንፋክት ጠቅሞም ናታቶም يعني ኣብ ክሊ ናይ እንታሽሞም ኮይኖም يعني ሓደ በሓደ يعني ሰብ ኣብ ምድላይኒ ኣብ ሪክሩት ምግባር ወይ ከዓ ምክሳብን ዘይኮነ يعني ኣብ መጅሙዕ ዝኾነ ኣብ ክፉት ዝኾነ መስርሕ ናይ ህዝቢ ዝተንቀሳቀሰሉ يعني ብሙሉእ ሕልኖ ኣብ ፖለቲካ ዝፀመደሉ ዝፀመደ ህዝቢ ክረኽቡ ከለዉ ኣብኡ ዕዳግኦም ይዕምር يعني ኢንፋክት يعمر يعني ስለዚህ በዛ አይነት በጋ يعني እቲ ቪዥን ናትና ከመይ ገይሩ يعني ቀጥታዊ ዲሞክራሲያዊ መሰል ናይ ዜጋታት ዘስተናገደ يعني መስርሕ ይጅምር ብኡቢሉ ኣብቲ ዝድሎ ዘሎ ጥርናፌ ወይ ከዓ ናይ ወኪላቲ መጋባእያ ይበፅሕ ኣብዚ መጋባእያ እዚ ከመይ ገይሩ ይመፅእ መካኒዝም ሳለዎ طبعا يعني ኮርስ ናይ ምድላው ናይ ምታሽሙናን ፀገማት ኣሎ ናይ ፋይናንሲን ኣሎ ናይ ብዙሕ ነገራት ክማላእ ኣለዎ ማለት እቲ ተመክሮታት እቲ ምዕባለታት ከምፅኦ ዘለዎ ክምልሾ ዘሎ ሕቶታት እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ ስለዚ ኣብ መጨረሻ ዋጋ ኣብዚ መጋባእያ እንድሕር ተበፂሑ ኣካይሎም እዞም ኤሌክቶራል ብሎክስ ዳይሬክት ዲሞክራሲ ብዲሞክራሲያዊ ኣገባብ ቀጥታዊ ዲሞክራሲያዊ ተሳትፎ ናይ ዜጋታት ዘስተናገደ ሞብ ካብኡ ዝወፁ ወኪላት ዝሓቆፈ ሓደ መጋባእያ ክኸውን ኣሎ ናይዚ መጋባእያ ከምቲ ዝበልክዎ يعني መደብ ክገብር ኣሎ ሃገራዊ መደብ ሃገራዊ አይዲዮሎጂ ወይ ከዓ ናይ ውደባ አይዲዮሎጂ ናይ ገለ ዘይኮነ ናይ ስራሕ መደብ ክምፅእ ዘሎ እቲ ናይ ስራሕ መደብ መጋ ንዕኡ ዘተግብር ከዓኒ ካብ ነብሱ ዳይሬክትሊ ብዳይሬክት ዲሞክራሲ ብዳይሬክት ኣገባብ ዲሞክራሲያዊ ኣገባብ يعني ሓደ ንዕኡ ዝውክል መሪሕነት ክኽብር ይኽእል እያ እዚ መሪሕነት እዚ ንግዚኡ ምናልባት ኣብ ዲያስፖራ ክሕፀር ይኽእል ግን ካብቲ ዕማማቱ ክልተ ዕማም እዩ ዘሎ እቲ መጀመርያ ኣብዚ ወፃኢ ዘሎ ሜይንስትሪም ኣብትልዩ ከከም ኩነታቱ يعني ንኣብነት ኣብ ኤውሮጳን ኣብ ኣሜሪካን ኣብ ኣውስትራልያን ዘሎ ካብ ሚድል ኢስት ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ክፍለ ይኽእል እቲ ዕድላቱ ንገለታቱን ግን ስቲል يعني እንድሕር ደኣ ንፅህናኒ እቲ ፕሮግራም ሓቅነት ናቱ ምትእምማን እዚ ቆዲሉ ዘሎ እንብሎ ዘለና እሞ ኣብዚ ኩሉ ክንገብር ዝገበረና ዘይምትእምማን ሾያ ዘልግስ ወይ ከዓ ዘለስልሲ ኩነታት ተረኺቡ ህዝቢ ንህዝቢ ይኣምን ህዝቢ ኣብ ዘለዎሉ ኣብ ኣሜሪካ ድዩ ዋላ ገለ ህዝቢ ዝገበሮ ከዓኒ ኣብቲ ሓደ ሸንኺ ዘሎ ህዝቢ ግዲ ይቕበሎ ይተኣመን ስለ ዝኾነ يعني ከምኡ ምዃኑ ስለ ዝፈልጥ እቲ ኣደራዕ ገጢምዎ ዘሎ ኣብ ኣሜሪካ ይኹን ኣብ ሱዳን ይኹን ኣብ ገለ ይኹን ገጢምዎ ዘሎ يعني ጥፍኣት ሃገርኒ يعني ድሕነት ሃገርን ስለ ዝኾነ ሓደ ዋኒን ስለ ዝኾነ ኣብኡ ዘለውን ኣብቲ ዘሎ ሓደ ስለ ዝኾነ በዚኦም በዚ ቢሉ ዝመፅእ መልእኽቲ ሓንጎፋ ኢሉ ከም ዝቕበሎ ፍሉጥ እዩ يعني ብኻልእ ሓሊፉ ከዓኒ ኣብቲ ናይ ሬፕሬዘንቴሽን እንተኮይኑ ንሱ እውን يعني ተመክሮታት يعني መልስታት ረኺቡሉ ኣሎ يعني አትሊስት ናይ ካልኦት ሃገራት ተመክሮታት ተወሲድና يعني አፊርማቲቭ አክሽን ዝበሃል ነገር ኣሎ ማለት ኣወንታዊ እንታይ ዝበሃል ነገራት ኣሎ ብዙሕ ነገራት ኣሎ ግን ትቐንዲ ነገር ግን እቲ ሜይንስትሪም ክዛረብ እንተኽኢሉ እዚ ንብሎ ዘለና ሜይንስትሪም ኣብ ሕልፊ ኣብ ወፃኢ ዘሎ يعني ኣብ ወፃኢ ዘሎ ምኽኣቲ ክገብር ዝኽእል ክኸውን ዝኽእል እንድሕር ተኻኢሉ ተኻኢሉ ትብካሉ ዘሎ ኣነ ኣይፀግሞን እዩ እቲ ሰውራታት እኮኒ ሰብ ክእክብ ዝኽኣለ ስለዝኣመኖ يعني ደቅና እዚኦም ደቅና ዝብሎ ዘለዉ ተሓቂ ስለዚ ክንስዕቦ ኢና ብኩሉ እንተኣሽሙና ክንስዕቦ ኢና ስለዝበለ እኳ ይተኣኪቡ እያ ህዝቢ ንህዝቢ ስለዝኣምን እኳ እያ ካብ ፖለቲሽንስ ህዝቢ ዝውክል ነገር እንድሕር መፅኡ እቲ ህዝቢ ይቕበሎ እያ ስለዚ እቲ ዝበሃል ዘሎ እንታይ ግን ይቕበሎን ከይቀበሎን እዚ ንብሎ ዘለና ቪዥን ሰብ ከኣምነሉ እያ ውድባት ናይ ብሓቂ they shouldn't يعني ግዜ ከጥፍኡ የብሎምን ኣብዚ يعني ኢንፋክት ንሳቶም እዮም እቶም
እቶም መሪሕ ክኾኑ ዝኽእሉ يعني እቲ ኣነ ኣገባብ ስጋብ ሕጂ ዘምፃና ኣገባብ እንታይ እዩ ነይሩ يعني እንታይ እዩ ነይሩ ስኻኒ እንታይ ማለሲ يعني እቲ ፅላላት ይኹን ዋላ ልፍንትታት ይኹን ዋላ ገለታት ይኹን ብኸመይ ኣገባብ ክመፅእ ዝድለ ነይሩ يعني ኣነ ተኣኪቡ ዘይሩ እቲ ውድባት እውን ንእሽተይን ዓብይን ስለ ዝኾነ ንሕረታ ኩሉ ክእክብ ከድዮ እቲ ዝዓበየ ንሱ ምናልባሽ يعني ሓደ ቫንጋርድ ኮይኑ ተረኺቡስ ሓራይ ህዝቢ يعني ከምዚ ናይ ብረታዊ ቃልሲ ዝነበርናሉ ኣገባብ እዚ يعني እቲ ህዝቢ ምርጫ ክወስድ ይኽእል ክስዕቦ ይኽእል ዝብል ተስፋ እዩ እቲ ታሽሙ ዘሎ ግን እቲ ወድዓዊ ኩነታት يعني ወድዓዊ ኩነታት يعني ሰብጀክቲቭ እውን በዓል ቤታዊ ወድዓዊ ኩነታት ነዚ መርሆዚ ነዚ መገዲ እዚ ንኽሳለጥ እዚ ይሕግዝ ኣይሕግዝን ነዚ ዛቱ يحجز إلنا لو نماجر تقولنا ولا 3 عامات تسي عين كتاتل النيرنا وكان 3 عامات زجبرنا يو حسرتاتي زي حسرتاتي نسي جنجيمنا زي أبي conclusion كنبصح كم زي مخالنا زملكت قدايا فلذي نحنا تي مجرشا قبله زلي يعني تاقداسي شنقات لنا بزي تي documentation زلو يعني بصاي أسيل أبو قرب ببريتات كهيبيو وتي زدل نجاراتي ولا مسفين تقوينه تي قداي طبعا أبي ويب سايتات دو بقولات تزرقية سلوزلو سبكا أمي بوزلو زي ما تنكا شبوت سلوزخونه مارس اللود سلوزخونه يعني نعو شوية فتلنا يو حسن زبالة وجن تي تعشمون قبل زي صلاة شماغلة ناي ناس زخونو خسر حوي كأني كوفيو زخولو بعتات زخونا يعني بوليتيكاوي ربحة ويكا بوليتيكاوي طموح بالله يعني كم تشماي يعني فاسيليتيتين ويكا الصلاة كم الصلاة حليفو زخونا كان زيرو زي الصلاة شماغلة نحردا خجرت حقيرو خلنا سكيلو بحجر درجة كسرح زغير كنقصاص زغير الصلاة أفكار كوينو نايزيوم قللتنيا نفسهم ناس أجيرهم أبزي خصعتوني جزيوم كبركتو نهزبهم من هاجرهم جزيوم كبركتو زدليو زوصوني شباب حويسكا يعني بحجر درجة خوني غيري يعني زحات له أبزي حقي نايزي كالي ولا حنتي تقمي ولا حنتي أمبيش زر هاجرهم ترى تتحنن له حجراتهم زي أسألالي وازلو زبنا كم يجيرون نبي رهواني نبي يعني ما يهاريموسي سعرني إخلين كبكل زغل يخون زي حدا يزخون بدبنا قبل علي حجرنا زي تلتيلو زي زفرار حنان زهدلنا نزلو كم يجري أنت زي يكون خالي طموح هاي خالي نجار يبلهم يعني ولا حنتي خالي تاشم يبلهم إنه زما بعثات وحدات يوم وصلوا خالهم أبزيو خات حجز زي دل زلو يعني أما ترشا من هذا خمس لازمي كنبلون دلي ويكأنا محالف زخون ملختي نخنا محلالف فكدلنا تصفان نقبل كبير دكتور برهاني أنا ودي له سيد أتي خلص إسماعيل هوي يغني لنا سفيح مبرهي عزيز صحابي سلزنا برئينا فنين هايو thank you دكتور كذي وسيدو قرب أبسيهل بعصر زبالات وسخلوا النجار تليكوا صمّا نقول عبيلكا أبسيهل نعم مدرخ thank you دكتور برهاني الراميت نود زبام العال بتعمي كبز بلا مسجانا يزلنا مغنياتو تسرح كله كان خلاتنا حدث بس حنان تخنا جنكا نجارات عتوب بخمس من قدي عديمكم الصلاة أكل نزلوا حساب يخون نتحيزوا زلوا مدبات عبزي ناتكم بلاتفورم متسيو كقربان مسز بخزات يلون مفقدكم راميت بملؤ نقول لخاتكم في اللايكا دكتور برهاني استاذ مختار كالوت المسارحتكم من كبز ولا مسجانا مجمريا كقربها في كدولي استاذ اسماعيل I think نتي background نزي overall big picture نايز حجين الزارة بلو زلنا مقام حدا هاقراو حيلي
ብፍላይ ከዓ ብስፍሕ ዝበለ መንገዱ ኣዝዩ ዓሚቕ ዝኾነ ኣቀራርባ እዩ ኣቕሪብዎ ኣሎ ሕጂ እንታይ ኢና ክንገብር ኣነ ክተፍቅዱለይ ቁርብ ገለገለ ዳኪመንትስ ኣለዋ ሼር ዝገብረን እዚ ዳኪመንትስ ሕጂ ንሪኦ ዘለና ጽቡቕ ገይሩ ስለ ዝተንተኖ ንዑ ከም እንደገና ንኻልኣይ ግዜ ክንምለሱ ኣይኮንኩን ግን ኣትሊስት እንታይ ኢና ንብል ዘለና ዜጋ ህዝቢ ዝማእከሉ ጽቡቕ ገይሩ ተተንቲኑሎ ማለት እዩ ስዒቡ እቲ እቲ መሰረታዊ ጉዳይ ብፍላይ ድማ ከምቲ ኡስታዝ እስማዒል ብዝርዝር ዘቐመጦ ዝተኻየደ ፃዕርታት ኩሉ ቦቱ እዩ ሕጂ እውን እንተኾነ ዝግበር ዘሎ ፃዕርታት ኣድላይን ኣገዳስን እዩ እዚ መተካእታ ኣይኮነን ግን ከዓ ነቲ ናብ ሓደ ንምምፃእ ክሳብ ሕጂ ዘጋነፉና ነገራት እንታይን እዮም ዝብሉ ብዕብይ ዝበለ መንገዱ እቶም ፀገማት ክንከዶም ፀናሕና መርሆ ዝበሎም ናይ ኣመራርሓን ውክልናን እቲ ኣብ መንጎና ዝተፈጠረ ምፍንጫላት ዝፈጥሮ ፀገማት ብፍላይ ከዓ ቀዳምነትካ ካብ ግቦ ናይ ዘይምቕማጥ ጉዳይ እቲ ናይ ዓዳምን ተዓዳምን ጉዳይ ከምኡውን ብዙሕ ዓይነት ውደባ ዝበሃሉ ኩሉ ግዜ ዋላ እኳ ሸፈፍ ኢልና ንሓልፎም እንተኸና እስታት ፅቡቅ ገይሩ ብሂቦም ስለ ዘሎ ግዜ ከጥፋእኹንኩን ኣብዚኦም ነዞም ሕቶታት እዚኣቶም ብፍላይ እዞም ሕጂ ቀሪቦም ዘለዉ ለውጢ ንምምፃእ ዝግበር ቃልሲ ንመን እዩ ዝምልከት ገና ኣብ ክትዕ ኣብ ደንበ ፍትሒ ብቐፃሊ መንገዲ ከምዚ ንገለ ዝምልከቶ ንገለ ክመርሕ ትገለ ክስዕብ ወዘተ መሪሕ ቫንጋርድ ካልእ ዝበሃሉ ብፍላይ ካብ ዝሓለፈ ተመክሮና ዘሳቀዩና እሞ ከዓ እንታይ ወሊዶም ዝረኣናዮም ነዚኣቶም ብግቡእ ክንመልስ ክንበቅዕ ኡስታዝ እስማዒል ስለ ዝተንተኖ ንመን ይምልከት ንህዝቢ ጥራሕ ዘይኮነ ንኩሎም ሰብ ብርኪ ኢና ንብል ሰብ ብርኪ ድማ ውድባት ማሕበራት ምንቅስቃሳት ውልቀ ዜጋታት ምክንያቱ ኩሎም ውልቀ ዜጋታት ከዓ ስለ ዝኾኑ እቲ ውልቀ ዜጋታት ሕጂ እቲ በኺሩ ፀንሐ ኣብቲ ኤለመንት ናይ ቃልስና ናይ ዘተ መኣዲ ይኹን ናይ ቃልሲ ኣገባባት ኢንትሮዲስ ንገብሮ ኣለና ማለት እዩ ኣይነበረን ኣይኮንና ንብል ዘለና እንታይ ደኣ ከምቲ ኡስታዝ ዝበሎ ብቀጥታዊ መንገዲ ዜጋ ዝሳተፈሉ መስርሕ ሕጂ ሞ እንታይ ኢና ክንገብር ሃገራዊ ሓይሊ ኢና ክንፈጥር ብርግፅ ስምረት እንደሊ ሓድነት እንደሊ ንዘመናት ዝኸደ ሕቶ እዩ እንታይ እዩ እቲ ሃገራዊ ሓይሊ ንብሎ ዘለና እዚ ብንፁር ክምለስ ኣለዎ ፅላል ልፍንቲ ውድብ ሰልፊ ወዘተ ዝበሃሉ ሽማት ኣለዉ ኩሎም ዚኦም ኣይኮነን እዚ ስርዓት እዩ ስርዓት ነቲ ነፃ ልኡላዊ ሃገር ዝዕቅብ ንኩሎም ቶም ዘለዉ ፅላላት ውድባት ማሕበራት ይኹኑ ውልቀ ሰባት ይኹኑ ትካላት ከዓ ናቶም ሮል ብቁኑዕ መንገዲ ክፃወቱ ዝገብር እቲ በኺሩ ዘሎ ኤለመንት እዩ ዘምፅእ ዘሎ ስለዝኾነ እምበር ሃገራዊ ሓይሊ ሃገራዊ ስርዓት ንብል ምህላውና ንፁር ክንኸውን ንደልዮ እሞ እቲ ቅድሚ ሕጂ ዝተገብረ ፃዕርታት ኩሉ ኣቦትኡ ኮይኑ ኣይፍሬን ማለት ኣይኮነን ዝከኣሎ ገይሩ ይገብር ኣሎ ግን ከ ሕጂ ነዚ ንብሎ ዘለና ዓብ ስርዓት ብኸመይ መንገዲ ኢና ንበፅሖ ከመይ ጌርና ነረጋግፆ ዝብሉ ሕቶ ኣይ ቲንክ ስታዝ ብግቡእ መሊስዎ ኣሎ ግን ንፁር ክኸውን ንዓኹም እውን እዞም ሕቶታት እዚኣቶም ከም ሕቶታት ኩሎም ክወስዶም ንጠልብ ኣለና ንሓትት ኣለና ኩሉ ከዓ ክምልሶም ኣለዎ ማለት እዩ እንድሕር ዳ እናመለስናዮም ከድና እቲ ሽግርና ክፍታሕ እዩ ከም ሕቶታት እንድሕር ብግቡእ ኣይደንቲፋይ ዘይገርናዮም እሞቶም ሕቶታት ከዓ እንድሕር ክመሓይሹ ኣለዎም ኮይኑ የስ ነመሓይሾም ንወስኸሎም ግን ከዓ ናይ ኩሉ ዜጋ ሓላፍነት እዩ ነዞም ሕቶታት እዚኣቶም ኣትኪሩ ክምልሶም ዝብል እምነት እዩ ዘለና ማለት እዩ ስለዚ ኣብዚ ሕጂ እንታይ ይመፅእ እሞ ምስቲ ኩሉ ዘጋጠመ ዝበልናዮ ፀገማት እቲ ኣሳላጢ ኣካል ንብሎ ዘለና እንታይ ክሳለጥ ዘለዎ ጉዳይ ኣለና ንምቋም ሓደ ሃገራዊ ሓይሊ ክሳለጥ ዝግብኦ ዓብዪ ዕማም ኣሎ ምክንያቱ ምስቲ ኩሉ ዝፀኒሐ ናይ ዓዳምን ተዓዳምን ናይ ዓብን ንእሽቶን ናይ ብውድብ ዘሎ ይኹን ብሲቪክ ካልእ እቲ ህዝቢ እውን ንባዕሉ ሕጂ ነዚ ሓደ ካብ ዝኾነ ይኹን ውድባዊ ሰልፋዊ ናይ ስልጣን ሕሳባት ነፃ ዝኾነ ዕማሙ ከዓ ነዚ ሕጂ ንብሎ ዘለና ምቋም ሃገራዊ ሓይሊ ብፍላይ ከዓ ሙሉእ መዝነትን ስልጣንን ዘለዎ ሕጋዊ ወኪል ንምቋም ከሳልጥን ከቃላጥፍን ዝቐውም ኣካል የድልየና እዩ ኣብ ዝብል ዕግበት ከም ዝበፅሐት ኣሳላጥ ኣካል ሞ ካብዚ ነቒሉ ሕጂ እቲ ዕላማት ዝበልናዮ ኮይኑ
ሸቶታቱ አሚን ተልእኮ ንጹር ክኸውን ኣሎ ምክንያቱ ኣብ ኩሉ ግዜ ዘካትዓና ብዝሓለፈ መድረኻት ሕጂ እውን ገና ተፈላለየ መድረኻት ዝፍጠሩ ምዕባሌታት ዝፈጥርዎ ዶሮና ተልእኮ ኤርትራዊ ሰላጥ ኣካል ንኩሎም ተቃለስቲ ንፍትሒ ሰብርኪ ሕጂኦም ኩሎም ማለት እዩ ውድባት ማሕበራት ምንቅስቃሳት ዜጋታት ብምጥርናፍ እታ ምእላይ ስርዓት ብፍላይ ከዓ ኣብዛ ሰዓት እዚኣ ሃገራዊ ልኡላውነት ኤርትራን መሬታዊ ሓድነት ህዝባን ንምዕቃብ ዘኽእል ጥርኑፍ ኤርትራዊ ሃገራዊ ሓይሊ ምምስራት ከሳልጥን ከቃላጥፍን ዝቆመ ስለቲ ምስላጥ እቲ ቀዳማይ ባእታ ናይቲ ስራሓት ኮይኑ ግን ከዓ እዛ ኣሳላጢት ኣካል ካታሊስት እምበር ኩሎም ቶም ኣብ ምቋም ሃገራዊ ሓይሊ ረብሓ ዘለዎም ኣብ ናይ ምስላጥ ግደን ተራን ከም ዘለዎም ተኣምን ማለት እዩ ሶ እዚ ኢን ጀነራል ሕፅር ብዝበለ መንገዲ ሓሊፈዮ ሕጂ ናበይ ክንከይድ ኢና ናብቲ መስርሕ ኣድላይነቱ ብኸመይ እውን ክግበር ከም ዘለዎ እንታይ ከጠቃልል ከም ዘለዎ ርኢና ኣለና እሞ ሕጂ እቲ ኣድላይነቱ ንኻልኣይ ግዜ ክንምለሶ ይኮናንቲ ቀንዲ ግን እቲ መስርሕ ምቋምን ኣገባባቱን ብዕምቀት ክንርድኦ ጥራሕ ዘይኮነ ኣብ ምትግባሩ ከዓ እናሃብተምናያ ክንከይድ ይግባአና ኢና ንብል ስለዚ ተመሊሱ እኳ እንተኾነ ኣብዚ ሕጂ እቶም ብንጹር መንገዲ ኣርቲኩሌትድ ብዝኾነ ገባብ እቲ ሓደ ኤርትራዊ ሃገራዊ ሓይሊ ንምቋም ዘድልየና ዘሎ ምክንያት እንታይ እዩ ስፔል ኣውት ንገብሮ ኣለና በብሓደ ብጀነራል ተዛሪብና ሕጂ ግን ዲቴይል ዋን ባይ ዋን ንኸይድ ኣለና ስቲል ኦን ማክሮ ሌቨል እዩ ኣብ ዲያስፖራ ዝርከቡ ኤርትራውያን ኣብ ሃገርና ቅልጡፍ ኣወንታዊ ለውጢ ንምምፃእ የኽእል ሕጂ እዚ ምስቲ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ማለት ስለዝኾነ እምበር እቲ ሕቶ እንታይ ብዚ ሕጂ ቅልጡፍ ለውጢ ንምምፃእ ዝሕግዘና ነቲ ተበታቲኑ ዝኸይድ ዘሎ ኣገባብ ቃልስና ናብ ጥርኑፍ ስለዝኾነ ከዓ ካብ ዘየድማዒ ናብ ኣድማዕነት ክነሰጋግሮ ይኽእለና ንሱ ጥራሕ ዘይኮነ ኣብ እንነብረሉ ዓለም ምስ ዘለና ርክባት እታ ወኪል ዘይብላ ሃገር ስርዓት ዘይብላ ሃገር ብባዶነት ናይ ስልጣን ትነብር ዘላ ሃገር ልኡላዊት ሃገር ነተን ምሳና ክዋሳኣ ዝደልየ ኣካላትን ትካላትን መንግስታትን ወዘተ ናተን ጠለብ ኣሎ ንፈልጦ ኢና ኩልና ነቲ ጠለብቲ ንምምላእ ብኡ መጠን ከዓ ኤርትራ ግቡእ ቦታ ክትሕዝ ጥራሕ ዘይኮነ ጉዳያ ክውሰን እንከሎ ይኹን ብዛዕባ መሰረታዊ ነገር ክዝተን ከሎ እውን ወኪል ዘይብላ ትበርስን ትፀንትን ዘላ ሃገር ስለ ዝኾነት እዚ ሕጂ ኣድላይነት ናይዚ ሓይሊ ወይ ናይዚ ኣካል እዚ ዕዙዝ ምዃኑ ብዘይኩ ካልእ መተካእታ ከም ዘይብልና እቲ በብመንገድና እንገብሮ ፈተነታት ርክባት 40-50 ኮይና እንኸዶ ተፈላለዩ ማዕፆታት ናይ ኮሪዶር ናይ ፓወር ንኩሕኩሖ ኣድማዕ ይኮነን ጥራሕ ዘይኮነ ተገምጢሎም መላገፂ ይገብሩና ሓቆምዮም ከዓ ምክንያቱ ንሓንቲ ንእሽተይ ካብ ፊላደልፊያ ትንእስ ሃገር ሲ ወይ ክንዲ ፊላደልፊያ ትኸውን ሃገር ብ40-50 መንገዲ ኤቭሪ ሞርኒንግ እንድሕር ንኩሕኩሖም ኣለና ኮይና ከመይ ገይሮም ክሰምዑና ስለዚ እምበር ነዚ ንምትግባር ኩሎም ኣብ ዲያስፖራ ዝርከቡ ለለይቲ ፍትሕን ዲሞክራሲን ኤርትራውያን ብሓደ ድምፂ ክንዛረብን ንጥፈታትና ከወሃህድን ዝኽእል ሓደ ሃገራዊ ሓይሊ ክንምስርትን ሕጋዊ መሪሕነት መሪፅና ክንሰርሕን የኽእለና እዩ ዝብል ዘሎ ስለዚ እዚ እቲ ኣድላይነቱ ኣትሊስት ብዝርዝር ዘለ መንገዲ ንዛረብ ኣለና ካብኡ እቲ ዕላማ ወይ ከዓ ዕማም ኤርትራ ሃገራዊ ሓይሊ እንታይ ክኸውን ዝብል ኩሉ ግዜ ንዛረበሉ ነገር እዩ ምክንያቱ ማሕበራት ኣለዋ ውድባት ኣለዋ በብመንገዱ ዝሰርሕ ንጥፈታት ኣሎ ስለዚ እቲ ሃገራዊ ሓይልን እቲ ሓደ ወኪል ንብሎ ዘለና ሃገራዊ መሪሕነት ነቲ ቮይድ ዝመልእ ጥራሕ ዘይኮነ ሓደ ድምፂ ዝገብረና ሲ እቲ ዕማማቱ ክንዛረበሉ የድሊ ንምንታይ ምክንያቱ እቶም ዕማማት ንኣሽቱ ዘይኮኑ ስትራቴጂክ ንባዕሎም ከም ሸቶታት እውን ክወሰዱ ስለ ዝኽእሉ ተቀዳማይ እምበር ኣድማዒ ስትራቴጂ ምሕንፃፅን ምትግባርን ነዘሎ ኣብ ሃገርና ወሪዱ ዘሎ ኣደራዕን መከራን ብህፁፅ ክንገጥሞን ክንፈትሖን ህዝብና ክነድሕንን ማለት እዩ ንኩሉ ደላይ ፍትሕን ዲሞክራሲን ዲያስፖራ ኤርትራዊ ኣብ ኩሉ እቲ ዞባዊ መድረኻት ከምታ ቀዲመ ጠቐስክዎ ምውካል ናቱ ሓላፍነት እዩ ብስም ህዝቢ ኤርትራ ማሕበረሰብ ዓለምን ብሓደ ድምፂ ምዝራብ ብፍላይ ከዓ ኣብ ዲፕሎማሲ ፃዕርታት ንፈልጦ ስለ ዝኾንና ግን ብጥርኑፍ ሓደ ንኤርትራ ዝውክል ሌጂቲሜት ማንዴት ዘለዎ ኣካል
ፈጢርና ነቲ ኣብ ውሽጥን ኣብ ግዳምን ኣብ ኩሉ ጽፍሕታት ዝካየድ ቃልሲ ኣማእኪሉ ሽግርና ንምፍታሕ ዘድልየና ኣገዳሲ እዩ ዝብል እምነት እዩ ዘለና እሞ ነዚ ነው ኣየድልየናን ወይ ከዓ ብተፈላለየ መንገዲ ክንከዶ ንኽእል ኢና ወይ ከዓ እዚ የድሊ እንተደኣ ኮይኑ ክስመረሉ እንደልስ ስለ ዘለና ኣብቲ ክትዕ ኣብቲ ልዝብ ንልዝብ ኢና ነቐምጦ ዘለና ማለት እዩ እሞ ድሕሪ ውድቀት ስርዓት ፍሉጥ ይኹልና ንዛረበሉ ኢና ስሉጥ ምስግጋር ይድለየ ወይ ስሉጥ ምስግጋር ኣብ ክልል ብብትታን ኣብ ተበታተነ ህልውና ውፅኢቱ ንፈልጦ ኢና ኣብ ጎረባብትና ሃገራት ኣብ ተፈላለየ ዓድታት ኣጋጢሙ እዩ ለውጢ ይመጽእ እዩ ግን ስሉጥ ምስግጋር ስሉጥን ጽፉፍን ሰላማውን ምስግጋር ምርግጋት ቅድሚት ምስግጋር ዘሎ ግዜ ዝካየድ ንጥፈታት እዩ ዝውስን እሱ ማለት እንተ ደኣቲ ዘለናዮ ብትን ህልውና ሒዝና ክንኣቱ ኮይና በበትርኻ ይኸወፅኣካ ማለት እዩ ስለዝኾነ እምበኣር እዚ ሕጂ ዕቱብ ብዕቱብ ክንሓስበሉ ዝግባእ ሕጂ ከዓ ንዑ ዝኸውን መስርሕ እንተ ደኣ ኣብ ተግባር ተሳሊጡ ወይ ከዓ ተዋዲዱ እቲ ዝግበር ናይ ምስግጋር ስራሕ ብዘተኣማምን መንገዲ ነቲ ሽግራት ክሰግሮ ሽግር የለን ማለት ኣይኮነን ግን ነቲ ሽጋር ክሰግሮ ዝለዓለ ዕድላት ይህልዎ ካብኡ እቲ ምስኡ ዝተሓሓዚ ንቅዋማዊ ኣካላት ዝምልከት ሰነዳት እዚ ሕጂ እንምነዮ እነማዕድዎ ቅዋማዊ ዲሞክራሲያዊ ስርዓት ኣብ ኤርትራ ብዙሕ ነገር እዩ ዝደሊ ምክንያቱ እቲ ሃገር ብኩሉ ሸነኻቱ ዓንዩ ስለ ዘሎ ምንም ናይ ስርዓት ሲስተም እውን ስለ ዘይብሉ ንዑ ዝምልከቱ ዝተፈላለዩ ክዳለዉ ዝግብኦም ክፅንዑ ዝግብኦም ነገራት ድማ እዚ ሓይሊ እዚ ወይ እዚ መሪሕነት እዚ ምስቲ ክህሉ ዝኽእል ዓቕምታትን ትሕዝቶታትን ናይ ኤርትራውያን ከዳልዎ ይኽእል ካልእ ቃልስና ከቢድ እዩ ምክንያቱ ዝተሓላለኸ ዝገብሮ ድማ ሓደ ዳይናሚክ ዝኾነ ካብ ግዜ ናብ ግዜ ንኩሉ ዘሎ ዕድላት መዝሚዙ ነቲ ሃገር ካብ ሓደጋ ናብ ሓደጋ ዘሰጋግራ ፀላእ ኣለና ሕጂ ነዚ ብኩሉ ዓቕምታትና ብፍላይ ከዓ ናይ ሪሶርስስ ዝበሃል ነገር በብመንገድና ንእክብ ንኸውን ግን ትእከብ ክንደይ እንተልና ንሪኦን ኢና ምክንያቱ ኩሉ ዱፕሊኬሽን እዩ እቲ ዝግበር ስራሓት ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ብተደራራቢ ዝተደራረበ ዱፕሊኬሽን ካብ ጉባኤ ናብ ጉባኤ ጥራሕ ኢና ንሰጋገር ኣብ ኣክሽን ሚኒንግፉል ዝኾነ ኣክሽን ከእትወና ዝኽእል ቃልሲ ንዑ ዘድሊ ፀጋታት ኣብ ምእካብ ንዕወት የለናን ንመን ክንቦ ብናይ መንገዲ ኢና እሞ ክንቦ እንተይኸ ክገብር ዘይፈለጥና ሕጂ ዝኩሉ እዚ እምበኣር ትምእካብ ፀጋታት ርእሱ ዝኸኣለ ግን ከዓ ልውላዊ ፀጋታት ኤርትራዊ ፀጋታት ማልያ ዘይብሉ ፀጋታት ዝባኽን ዘሎ ድዩ ወይ ከዓ ዕድላት እናሃለወን ከሎ ስለዚ እቲ ናይ ምእካብ ሪሶርስስ ሓደ ኮይኑ ቀፂሉ እቲ ናይ ኤርትራውያን ስደተኛታት ዝምልከት እዩ እዚ ኩላትና ንዛረበሉ ኢና ዶክተር ብርሃነ ይኹኑ ካልኦት ናይ ረድኤት ትካላት ናብዚ ጉዳይ እዚ መዓልቲ ይኩሕኩሕና ኣለዉ ግን እቲ ዝኸፍአ ሽግር ዘሕልፍ ዘሎ ህዝብን እቲ ዝኸፍአ ፀገም ዘለዎ ስደተኛ ኣብ ዓለም ኤርትራዊ እዩ ምክንያቱ ዝውክሎ ዝጣበቐሉ የብሉን ጥራሕ ዘይኮነ እንተኸደኻ ካብ ሓንቲ ቦታ ናብታ ካልኣይቲ ቦታ ካብ ሓዊ ናብ ሓዊ ልክዕ ካብ እቶን ናብታ መጋርያ ካብ መጋርያ ናብ ካልአይቲ እቶን ይሰግር ዘሎ እቲ ኤርትራዊ ስደተኛ ኤርትራዊ ህዝቢ ነዚ እምበኣር ሓደ ብስሙ ዝሕለቕ ካልኣይ ድማ ዘድሊ ደገፋት ዝህብ ነተን ክህባ ዝኽእላ ድማ ዘተሓባብር ኣለኹ ዝብሎ ኣካል ኣየድልዮን ድዩ ክብራት ኣሕዋት ንገብሮ ኣለና እንድሕር ንብል ኣለና ኮይና በብውድብና ፅላል ጌርና ቫንጋርድ ሰሪሕና ፅባሕ ንጎ ክንድገለ ዝኸውን ሓርሞሸሽ ውድብ ፈጢርና ሽግርና ክንፈትሕ ኢና ኢልና ንሓስብ ሰባት ክንህሉ ንኽእል ኢና እዚ ትማሊ ዝተፈተነ ህዝባዊ ግንባር ደረጃ ይኹን ዋላ ህግደፉን ዝቐየረ ተመክሮ ኣብኡ ዝተሸኽሉ ብፆትን ክህሉና ክእል እዮም ሓገብ ንብል ግን ንካትዓሉ እንድሕር ዕቱብ መንገዲ ኣሎ ኮይኑ እውን ክንዘራረበሉ ፀገም የብሉን ግን እዚ ዝፀፍእን ዝበርስን ዘሎ ህዝቢ ሓላፍነትና ምዃኑ ክንዝንግዕ ዶ ይግባአና ክቡራት ኣሕዋት ስለዚ እዚ ይመስል እቲ ሃገራዊ ሓይልስ እቲ ሃገራዊ ጥርናፌ ነዚ ጉዳያት እዚ ህፁፅ ጉዳያት እዚ ክርኢ ክፈትሕ ከመሓድር ከወሃህድ ሓላፍነት ክህልዎ ኢና ንብል ዘለና እሞ እዚ ነገር እዚ ንክዕወት እንታይ ክግበር ኣለዎ ብኸመይ ክኸውን ዘለዎ ሕጂ ከመይ ክኸውን ኣለዎ ናብ ዝብል ኢና ንሰጋገር ዘለና ቀልጢፉ ንክዕወት ኦፍኮርስ እዚ ሕጂ ንሕና ብዲያስፖራ ለበል ንዛረብ ኣለና እቲ ዓዲ ዝካየድ ዘሎ ፃዕርታት ዋላ እኳ ንፈልጦ እንተኾንና ካብ ምቁፃርና ወፃኢ ስለ ዘሎ ብዲያስፖራ ደረጃ ንድለይት ፍትሒ ንኩሎም ሰብ ብርኪ ናብ ሓደ ከምፅኣና ዝኽእል ሓደ ኣገባብ ግን ክንጥቀም ከድልየና እዩ ማለት እዩ እሞ እንታይ ንሱ ብፍላይ ንሕና ከዓ ኣብቲ ዘመናዊ ዓለም ኣብ ዲሞክራሲያዊ ስርዓት ዲሞክራሲያዊ ኣገባብ ኩሉ ዓይነት
ናይ بحبار منبارن ጉዳያት ካናይ ምእላይን መሰላት ዘለዎ ቦታታት ስለነብር እዚ ዕድላት እዚ ብምጥቃም እቲ መስርሕ ሙቃም ሃገራዊ ሓይሊ ከቢድ ኣይኮነን ኣብ ሓንጎልና እንተ ዳዚ ሓላሊኽናዮ ከቢድ ኣይኮነን እንተ ዳ ኖ እሱ ከምዚ ከኣል ጌርና ንነብስና እንተ ዳ ዘይዕዲብና እንፋክት ዝከኣል ኣብ ኢድና ዘሎ ገዲፍናሲ እቲ መምከን ክግበር ይከኣል ኢልና ንሓልሞ ምስ ኣረጊት ፍልስፍናታት ከዓ ዝያዳ ተጣቢቑ ዝኸደ ፍልስፍናታት እንተ ዳ ገና ኣብ ሓንጎልና ኢንተርቴይን ንገብር ኣለና ግን እዚ ነገር እዚ ዓድኻ ያትኻ ስርዓት ኩሉ ነገር ከይፀራረካ ሙሉእ ብሙሉእ በቃ መሸንቋ ፈቲሕካ ትድቅሰሉ ኩነታት ከይተፈጥረ ክግበር ኣይከኣልን ኢልና ክንዛረብ ንኽእል ንኸውን ሕቶ ግን እዚ እዩ ሕቶ ክንምልሶ ዝግባአና የስ ኣብ ኤርትራ ክግበር ኣይክእልን እዩ ሰዓት እዚ ኣብ ዲያስፖራ ግን ስለምንታይ መሸንቋና ፈቲሕና ደይኮንና ንልቅስ ዘለና ኣብ ገገዛና ሰዓት ሕቶ ትመፅእ እንፋክት ኣብቲ ኤክሰርሳይዝ ናይቲ ዲሞክራሲን ምሕዳርን ሃገራዊ ጉዳያትን ናይ ንነብረሉ ሃገራት ከዓ መብዛሕትና ፓርቲሲፔት ንገብር ደይኮንናን መኸመይ ገይሩ ንዓና ተሓሪሙና ዝገባብ እዚ ከምዘይ ምልከተና ጌርና ከዓ ንምንታይ ኢና ነጓንዮጥ ዘለና ዝብል ሕቶ ኣሎ ካልእ ሕቶን ክመፅእ ይኽእል እዩ ኩሉ ዝሰምዕ ዘሎ ይኹን ኩሉ ኣብዚ ጉዳይ ዝግደስ ከዓ ነዚ ሕቶታት እዚ ክምልሶ ካልእ ሕቶታት እውን ከልዕል ኣገዳሲ እዩ ዝብል እምነት ኣለና እሞ ትዝቐለለ እምበኣር ሕጂ ውድባት ትካላት ማሕበራት ፅላላት ልፍንታት ኣለዋና ፅቡቕ ዝገብሮ ዘለዋ ስራሓት ክገብራ ፀገም የብሉን ከምቲ ኣቀዲሙ ስታዝ እስማዒል ዝገለፆ ሕቶ ዝመፅእ ግን ተበታቲንካ ስለ ዝኾነ ስኻ ከም ሓደ ፕራይቬት ትካላት ናይ ፕራይቬት ቢዝነስ ዘለወን ኮርፖሬሽንስ ዓይነት ኮይነን ክኸዳ ዲና ክንገድፈን ወይስ ኩሉ ትሒዘንኦ ዘለዋ ትሕዝቶ ብፍላይ ከዓ ተኣባለን ማለት እዩ መብዛሕትኡ ኣባለን ዘይኮነን እዚ ኣብ ሓደ ረጅስተሪ ክነምፅኦ ይከኣል እዩ ዝብል እምነት ኣለዋ ኣሳላጢ ኣካል ክግበር እውን ኣለዎ ንምንታይ ስለ ዘሎ ጥራሕ ኣብ በበይና ዓፂና ሒዝና ኣለና ሓደ ካልእ እቲ ኣብቲ ውድባት ዘየሎ ኣካላት ከዓ ናብኡ ክመፅእ ንባዕሉ ሓፁር ኮይኑዎ ኣሎ ወይ ከዓ ዘዕግቦ ነገራት ኣድማዕ ዝኾነ ስራሓት ንርኢ የለን ስለ ዝኾነ እምበኣር ነቲ ኣብ ውድባትን ማሕበራትን ዘሎ ነቲ ኣብ ውድባትን ማሕበራትን ዘየሎ ዜጋ ተቓላሳይ ንፍትሒ ኣብ ሓደ መዝገብ ብምምፃእ ትሕዝቶኻ ምፍላጥ እቲ ቀዳማይ ነጥቢ እዩ ሓደ ተቓላሳይ ማለት ክንደይናቶም ንቃልስ ዘለና ንባዕሉ ስጋብ ሕጂ ሕሳእ የለን ምክንያቱ ዝተበታተነ ስለ ዝኾነ ሓደ ካልኣይ ድማ ክድንፋዓሉ ዝኽእል መንገዲ ዝቃለስ ዘሎ ጥራሕ ዘይኮነሲ ዝድንፋዓሉ መንገዲ ተደቂሱ ዘለውን ክትስእ ናይ ምግባር ጉዳይ ሳልሳይ ንባዕሉ እቲ ኣብ ዝተፈላለያ ትካላትን ማሕበራትን ዘየሎ ኣካላትና ዝያዳ ኣብ ከምዚ ዓይነት ዕቱብ ስራሕ ሃገር ፅዋዕካሉ ህዝቢ ፅዋዕካሉ ክትብሎ ከለኻሲ ብዙሕ ቅሩብ ዝኾነ ኣካላት ከም ዘለና ንፈልጥ ስለዚ እምበኣር ነዚ ሕጂ እንድሕር ኣብ ሓደ ረጅስተር ክነምፅኦ ክኢልና እዚ ኣካል እዚ ኮንስቲትዌንሲ ናይቲ ሃገራዊ ሓይሊ እዩ ማለት እዩ ፕላስ ትዝለዓለ ጥቕሙ ከዓ እቲ ስርዓት ኣብ ኩሉ ትካላትና ዘሪቑ ሰሊኹ ኣትዩ ኣሎ ንኩሉ ጉዳያትና ከዓ ለይትን መዓልትን ፋሕ ዘብሎ ዝኾነ ትካል ከዓ ናታ ናይ ባዕላ ዓቕምን ፀጋን የብላን ነቲ ብቲ ክንድገለ ዝኸውን ኩላትና ኩሉ ኩርና ዓለም ብሓንቲ ፊስካ ዝፃወተልና ወይ ድማ ፋሕ ዘብለና ዘሎ ፀላኢ ክትገጥም ኣይትኽእልን እያ ንዑ ዝኸውን ሪሶርስስ ናይ ምክትታል ናይ ሓለዋ ናይ ፀጥታ ናይ ኢንቴሊጀንስ የብላ እኒ ትካል ኣብ ዘለዋና ካብዘን ትካላትና ማለት እዩ ስለዝኾነ በዚ መንገዲ እዚ እንተ ደኣ ተፋሊጥና ፈሊጥናን ክንፋለጥ ክኢልናን ትዝመፅእ እንታይ እዩ ክንዕቅቦ ክንሕልዎ እኹል ሓለዋ ክንገብረሉ ስልኳታትን ፅልዋታትን ናይ ፀላኢ ክንቆፃፀር ዕድል ክበና እዩ ማለት ስጋብ ሕጂ ንሱ የብልናን ተበኺሩና ዘሎ እዩ ንሱ ሕጂ ንምንታይ ንዕወትን ንምንታይ ፋሕ ንብል ኣለና ዋው ዝኾነ ይኹን ናይ ሓለዋ ሲስተም የብልና እቲ ናይ ሓለዋ ሲስተም ግን ብሪሶርስ ዝፍጠር ሲነርጂ እንተ ደኣ ዘይሃልዩ ሓንቲ ውድብ ተፈንጢሳ ዋላ ክንዲ ጎቦ ክትከውን ዋላ ነብሳ እንተሕነፊሓ ክትበፅሖን ካቨር ክትገብሮን ኣይትኽእልን እያ እሞ ሕጂ ኣብዚ እምበኣር ናይ ምዝገባ ከምኡውን ናይ ምርጫ ሕጂ ድሕሪ ምዝገባ ዝመፅእ ምርጫ እዩ ኮርስ ከምቲ ስታዝ እስማዒል ፅቡቕ ገይሩ ኩሉ ሸነኻቱ ታሪኻዊ ማሕበራዊ ከምኡውን እቲ ክለሰ ሓሳባዊ ባይታ ናይዚ ሕጂ ዜጋ ዝማእከሉ ፅቡቕ ገይሩ ተንቲንዎ ስለ ዘሎ ቨሪ ሱፐርብ ዝኾነ ዴፊኒሽን ኤክስፕላኔሽን ቀሪቡሎ ማለት እዩ ነዚ ግን ኮንክሪት ክትገብሮ እንተኮይንካ እንታይ ሴፕ ትወስድ ዝብል ኣነ ሕጂ መሰረት ደረጃ ከዓ ተዳልዩ ዘሎ ነገራት ዘቕርብ ዘለኹ እሞ እምበኣር እዚ ኮሚሽን ንበሎ ሓይሊ ዕማም ንበሎ ዋላ ድላይና ሽምና ቦ ዋላ ዓርከብከባ ይንበሎ
حدا أكل السنة أكل مالتيو كم زخل اللي جزء جوائتات نقبره ذا أكل زي نزل بلو زلنا مزجب زملكتن تحريو خاء نتزلوا عقمتات بملأت نتسقاتات بملأت بمردع بمفلات ذن تخمرس تكبر زقبو دايركت نايت زيغا حلافنت نام ممراس قوسو يخيد سلازي ناي مرج أسرحات كايد يخل سلازي تي إزي بحافشو خوينو تعدلات ناي ممراس مزقبا يخون تمراس يخون بكلي 21st century حجي قدف دو انترنت سي اي artificial intelligence مات إلو أبزلو جيزينا عن الزارب زلنا مو إيرترا خم حانتي نشتي هاجر وحد هزبي ولا كمل عالم تبتينا انتلنا تي فيجرز كتريو خلها من البات أب حانت نشتي كتما أب أمريكا زركب هزبيها إنا نزارب زلنا couple of millions زغات تقواماي على ساين فتيك نبالكلنا couple of hundreds of thousands و thousands إنا نزارب زلنا مو نزي حجي حانت نشتي ماكرو نشتي كوربوريشن رانك تقبرو تخل قدف دو مالتاي national organization و corporation سي حانت نشتي ستارت اب organization هندل كتقبرو تخل نقراتينا نزارب زلنا مو إذا حجي إذا سقاتات زلو حدا إدلاتيو كلاي إذا إدلات زي يقولوا وابتفل عليه خرناعات أبروبات أبقراب تهجرات أبرحوق زقمت حزب لنا أقداسي تقالا سا حزبي كأندنا يتشجرن مكران تسكام حزبي نزخاء كل تخالع ما راجتات متقام كم بس حوصل نخل شجرا يكونا ولا كواتي زلا على هاي تك ناي إنترنت يخون كالي نقرات تزي يقولوا تترى خالق من قدتات الله ترى زي كونه أبايتا يسرح حزب دايزي أبايتا مالت أب كله كتماتاتنا هاجراتنا إفراوز ركبلو تعالى ساين فتح ركبلو تنام السلات سرح أكتيف كون تي بلان ناي السلات أكل ويكون ولا تي حجي نزق دايزن الزاربلو زلنا تأيديا مونة تأيديا بنصور كتردونا تسفى نقبر السوت راح زي كونه حجي عند حدا بزمل كعزي عند حدا كلونا خوينو حدا داتا بيز ريجستري راح زي كونه خان عقمتاتنا نوهادلو نكبلون كابوز ولد أكل نخلتي أبنتات هاجرنا زلوس ناي بزحنات قداي كال مستعقمتاتن سقاتاتن بصوتاريو عدمدي هيمانو دي بهير ديو كال ميزاناون فتحاون أونتاوي effective ويكا أدماعي ناي ممززان ناي متكبر سلازين بزحنتنا بزن صبارق من قدي كنسرحت راح زي كونه بخومو ملك وكيلنا حلم لخاو مريحنتنا كنمرز يخئلنا إنا نبل معلج سلازي إزي إتي مسرح إن جنرالينا نزارب زلنا إزي زمعبل نقريو أبودو نقر أبزد راح تقوريسو تخوليفو تطوز بلا يكونن زجمر زلو مسرح سلازو خانة بزوح مسرحتي بزوح سرح زديو قداي مخانو إنا نري إذا قعوات تخوينون بار انت هنقبر لنا وإلا إذا خنعوتو بقدام الناس سفيح قوس يقلنا عماني تقوس قوس أبتم أبقال سيلو نبقال سنعو خنبلهم ودب سرحو ويكان ودب أتو خنبلهم كم تانا كلتشح ذكري لهم كلتشح عام تمرتها واشنطن دي سي ناي هاجراوي محزنة هاجراوي حالتات إيرترا وعلا كلن ودبات والكسبات بمولهم تقاوم تبتاسع التأز نبرو هنا تجزي وجي نيرو نزحتنا بلات تحايت رحنا نيرنا كم تمز نبرنا بمولنا أبحنت داس أبتحنت هوتيل أبتحنت الدراش انت نبرنا كاشعستو هابتنا ويا ودب أتو ويكا ودب فطرو انت زي كونه بحبار ناي حبار زبحال نجر ولا تمحزن نسي ناي محزنة أبال كتكون كمان سي نبعلو تشارترو النافق أدن كله أي كألن يوزب الملسي أمي بومنا مالك إذا لك ستمو كروتي exactly كم حدا مرهو كم تيم مرهو يلزقوا له اسماعيل إذا حلف إسران قالن عمد أبتقول دايتي حجي ويودب فطر ويكا أبودب أتو تزي كونه يلا خان إذا عينتو أقراربا إذي أبي زلو زي بالحتو أبت زي قال الزلو يكون نزلو الشقز ودباتنا محبراتنا من قصاصاتنا نزقود داي زبعتو كريو أمو نربحان نبعلاتن وشت إيرتراخ أتوامو أبواتين كأد تزقبرو أزري ليا مدبات كتقبرا كابزي حصورنا يتحساس بازي نسعى كخوانا نلابو سلازو خانت قوس ناب ودباتي خنا محبرات زيقاتات كلهم زيقاتات فلاك أولك زيقاتات زدق على له سفيح قوس مكياد يدله سلازو خانة انت دا اتي understanding اتي كردقون نعمو عندي حركيدو سلازي إذا قد دايزي أبحاد نجار كبت صح ده تقدم أيقونن زبل ملو أمنت لنا
ምክንያቱ ንነብረሉ ዘለና ሲስተም ስለ ዝኾነ ብፍላይ ከኣቶም ኣብ ዲሞክራሲያዊ ስርዓተ ሕጊ ዘለዎ ሃገራት ንነብር ዘለና እቶም ኣብኡ ዘየለዉ ወይ ከዓ ከምኡ ዓይነት ዕድል ዘይብሎም ፍኮርስ ንሳቶም እውን ብወከልቶም ኣቢሎም ዝሳተፍሉ መንገዲ ዕድላት ስለ ዘሎ እዚ ሕጂ ነቲ ዘለና ኦፖርቹኒቲ ንጠቐመሉ ነቲ ዘለና ሓፁራት ከዓ በቲ ዘለና ኦፖርቹኒቲ ጌርና ንዋጋእዮ ንክንሰጋገር ኢና ንብል ዘለና እሞ ካልእ ምናልባት ኣብዚኣ ሕፅር ዝበለት ክትንክፋ ዝደሊ እዚ ፅቡቅ ርእቶ እዩ ወይ ከዓ ቅድሚ ሕጂ እውን ይበሃል ነይሩ እዩ ስለዚ ዋት ኢዝ ኒው እንታይ ፍልይ ዝበለ ነገር እንታይ ኢኹም ሓድሽ ነገር ተምፅኡ ዘለኹም ካብቲ ካልእ ብኸመይ ዝፍለ እዚ ተበግሶ ወይ ከዓ እዚ ሓሳባት እዚ ካብቲ ቅድሚ ሕጂ ከይፀንሐስ ብኸመይ ዝፍለ ዝብል ሕቶ ክምለስ ኣሎ ብርግፅ ባራብዚ ኩሉ ሓቆፍ እዩ ወይ ኩሉ ሰብ ኩሉ ሓቆፍ እዩ ዝብል ግን ነተን ተወደባ ጥራሕ ይኩ ሓቆፎን ዝደሊ እምበር ነቶም ዘይተወደቡ ዘለዎም ኖ ካኣትሎም ኣብተን ዘለዋ እንተዘይኮይኑ ሩም የብሉን እዚ ንሕና ንዛረበሉ ዘለና ግን ኩሉ ሓቆፍ ኩሎም ዜጋታት ውድብ ዘለዎምን ዘይብሎምን ኣብ ኩሉ እቲ ዝካየድ ናይ ቃልሲ ሙቃም ሃገራዊ ሓይሊ ኢኳል ተሳትፎን ዋንነትን ከም ዝህልዎም መረጋጋፂ እዚኣ ድማ እታ ቀዲሙ ኡስታዝ ፅቡቅ ገይሩ ዝገለፃ እታ ዲሞክራሲያዊ መስርሒ ሓደ ሰብ ሓደ ድምፂ ንምስታፍ ዘኽእል ካልኣይ ስሉጥ እዩ መብዛሕትኦም እዚ ዓመታት ክወስዱ እዮም ዝብሉ ረይዎ እቲ ብውድባት ዝተኻየደ ዘተ ዓመታት ይወሲዱ ኣብ ዕፁ ማዕፆ ሲምፕል ሚነሶታ ዓመትን ፈረቓን ኣብ ዘተኣትዩ ሕሳቡ ከይገበረ ፀብፃቡ ከይሃበ ተዓፂዩ ድሕሪኡ ናይ ለንደን ካልእ 2 ዓመትን ገለን ገይሩ ኣሎ ወል ካብ 5 ናብ 4 ናብ 3 ሕጂ እውን ኣብ ጉዕዞ ኣሎ ማለት እዩ which is እቲ ስምረት ዝግበር ውድባት ብድላያን መንገዲ ተሓቢአ ንግበርኦ ዋላ ብግልፂ ይግበርኦ ንዓኒ ዝምልከት ፀገም የብለይና ኣነ ፀገም የብልና እቲ ሕቶ ግን እቲ ጉዳይ ሃገር ዘይፅበይ ጉዳይ ሃገር ስለ ዘለና ነቲ ክነፀብዮ ዘይንኽእል ጉዳይ ሃገር ብስሉጥን ግሉፅን መንገዲ ክግበር ይከኣል እዩ ዝብል እምነት ኣለዋ ሰላት ኣካል ይኹን ዋላ እቶም ኣብዚ ጉዳይ ዝሰርሑ ዘለዉ ኣካላት ኢንፋክት ብናህና በቕዓት ብናህና ዓቕሚ ነካይዶ ነገር ስለ ዝኾነ እዚ ስሉጥን ግሉፅነትን ብፍላይ ግሉፅነት ኒው ኤለመንት እዩ ማለት እዩ ኣብ መስርሕ ዘተን ሙቃም ሃገራዊ ሓይልን ጥርናፈን ዝበሃል ብግሉፅነት ክሰርሕ ሓሳብ ኣቕሪቡ ኣብ ተግባር ዝሰርሕ ዘሎ ነቶም ተዛተይቲ ከዓ ነቶም ዜጋታት ኣብ ማእከል ኣቐሚጡ ዝሰርሕ ዘሎ ምዃኑ ይፈልዮ ካብቲ ካልእ ብልጫ ናይ ሰበግሶ እዚ ዓንቲ ብዓዲሞ ዝጠቐስኳቲ ብዙሕነት ዘለዎ ኣወንታዊ ግምታዊ ስጉምቲ ክወስድ ዝኽእል ሲስተም ከተኣታትዩ ይኽእል ስለ ዝኾነ እንተተፈሊጡ እንተፋሊጡን ነቲ ተቃላሳይ ንፍትሒ ኣብ ክንዲ በቢ ዘለዎ ከምዚ ነናትካ ገጉጅኻ ወይ ገግራትካ ዓውድኻ ዝኸውን ኣብ ሓደ እንድሕር ዳኣ መፂሞ ተፋሊጡ ዓቕሙ ከዓ ርእዩ ንኩሉ ዘሎ ሃገራዊ ትሕዝቶ ንቅድሚት ኣምፅኡ ኣወንታዊ ግምታዊ ስጉምቲ ማለት ፕሮፖርሽናል ማለት እዩ ፕሮፖርሽናሊቲ ዘለዎ ነቲ ዳይቨርሲቲ ከዓ ብኩሉ ሸነኻቱ ብፆታ ዲ ብዕድመ ድዩ ብብሄር ዲ ብሃይማኖት ዲ ብካልእ ኩሉ እቲ ግዜ ኣብዚ ጉዳይ እዚ ኮ ብዙሕነት የለን ብዙሕነት ፈሺልና እናበልና ዓመት ንዓመት ንዛረበሉ ኢፌክቲቭ ስጉምቲ ናይ መፍትሒ ኣለዎ እዚ ሲስተም እዚ ንብል ኣለና ስለዝኾነ ንኩሎም ደለይቲ ፍትሒ ኣብዚ ጉዳይ እዚ እንተ ደኣ እቲ መንገዲ ተኸፊቱ ኣክቲቭሊ ንክሳተፉ ስለዝኾነ እቲ ነቲ ስርዓት ንምግጣምን ሃገር ንምድሓንን ጥራሕ ዘይኮነ ስርዓት ዓንዩን ነቲ ሃገር ብስሉጥ ኣብ ሰላማዊ ፅፉፍ ምስግጋር ክነእትዋ ዕድላት ይህልወና ዝብል እምነት ኣለዎ ኣሳላጥ ኣካል ሕጂ ብዚኣ ኣነ ደው ከብለ ናብ ስታ እስማኤል ከሰጋግራየ ሕጂ እቲ ዝቕፅል ብፍላይ ከዓ እዚ ኩሉ ነቕርቦ ዘለና ሓሳባት ነዚ ኣቐዲመ ጠቐስክዎ ሓፈሻዊ መጠቃለሊ ገይሩ ብፍላይ ከዓ መፀዋዕታ ንኩሎም ኣካላት ክገብር ንስታ እስማኤል ይዕድሞ ኣለኹ ቴንክዩ ኣብዚኣ ደው ከብለ ኣነ Thank you, Sayed. ጽቡቕ መላእታ እዩ ሕጂ ወጋ ሓንቲ ኣመልእኽቲ መታኒ ከይንርስዓ ዶክተር ክተፍቅደልና ላቦ የምሕፀን ላቦ ዘይኮነ የምሕፀን ትግርኛ ካልኣይ ቋንቋይ ስለ ዝኾነ ይጓደለኒ ይተሓዘለ ኢኻ ሕጂ ወጋ እታ መልእኽቲ ክንብላ ደሊና ዘለና ብሽም ኣሳሳና ሽማግለ መጀመርያ ክርዳእና ዘሎ መጀመርያ መልእኽትና ከነስተውዕለሉኒ ከነስተንትነሉን ዘለና
زي سرعات كابي توليدوس عبيزوس وبيزوس جبلو نابي تاشمي خوينو زولو يعني سلازو خونا خاني حدا جنبار كوينو حدا خوينو يعني مالسي بحدا ملحس بحدا ملحس الزغور بحدا ملحس زنقساقس قداي حدا حيلي خوينو زي مكتنا زولو نسوهاني اتي سلطان ذهبو يعني مسارحيتاتي ابتغمي انه عليه نوتهم نعو ابو زامنو سبات كاني حدا جنبار غيرو حدا خويني زغطمنا زلو سلازي يعني بزيكا حدا خوينكا مقطامو كالي مريچا سلا زيبلنا حدا خنكون انت خوينا خاني ذا حجي زنببا زلخو ملእኽቲ ያታ መገዲ ኢና ንኣምን ከም ያሰራጢ ሽማግሌ ንሳ ክንብባየ ኤርትራዊ ዜጋ ዕድሉን ዕድል ሃገሩን ኣብ ሚዛን ብርሰትን ወይ ድሕነትን ተንጠልጢሉ ምህላው እናረኣየ ከም ተራ ተጸባይን ተዓዛባይን ካብ ምዃን ወፂኡ ነብሰ ምትእምማኑ ኣሓዲሱ ወሃቢ ስራሕ ፖለቲከኛታት ሃገሩ كدغما يزيا وهابي تقبل سراح زي كونسي وهابي سراح مرحتي ፖለቲከኛታት ሃገሩን ክኸውን ዘኽእሎ ሓድሽ ኣድማስ ንምኽፋት ዘኽእል ራእይ ዝጠመተ ሓሳብ ኢልና ኣሚንና ተበግሶ ዝወሰድና ተራ ደቂ ሃገር ኢና እዚ መርሆ እዚ ምእንቲ ለውጢ ዝካየድ ዘሎ ቃልሲ ካብ ዜጋ ብዜጋ ናብ ዜጋ ንኽኸውን ኣሳታፊ ዝኾነ ርሒብ መስርሕ ዝኸፍት ካብ ማባእታዊ ዲሞክራሲያዊ መሰል ዜጋ ዝተበገሰ ሓሳብ እዩ እዚኣታ መልእኽቲ ኣብ መዝጊብኩማ ክትኮኑ ተስፋ ንገብር እዚኣ እያ ተጠቓልላ ነዚ ዝብለና ዘለና ኩሉ ነዚ ቪዥን ዘጠቓልሎ መልእኽቲ ንሱ እያ ሓደ ኮይኑ ዝገጥመና ዘሎ ዘጓየና ዘሎ ሃገር ዝፍርሰና ዘሎ ሓይሊ ክንገጥም እንተኸይና ሓደ ክንከውን ኣለና ሓደ ክንከውን እንተኾይና ኻኒ እዚ መርሆ እዚ ዜጋ ዝሓወሰ ዜጋ ዝሳተፎ ዜጋ ናተይ ኢሉ ኮይኑስ ዜጋ ካልኣይ ደረጃ ተሳታፋይ ዘይኮነስ ቀዳማይ ደረጃ ተሳታፋይ መሰሉ ናብ ኢሉ ረኺቡ ጉዳዩ ተረኪቡ يعني خليه زي خوينس بزخونه يكون مخنيات وكلتني أنا إلنا قريبنا له زلنا كون يبولون بالنا ودينا لنا زي ما تنمسجن دكتور برهاني وبصوت دكتور برهاني زجاجي هاي بحكي كم شمو الرامين إحنا ونرمينا زلنا كلنا نرمينا زلنا لكن كلنا أرمت خوينا حدا الرامي خوينا خاني نتي خنبصحو دلينا دلنا أدرشان خنبصح تصفنا قبرنا هنا بزيمة ندقنا يا مسجن قال خلاوو زلن تولو هون يكون قنقا عربية قنقا هاجر سلوزخونه مخانعو تقرينيا زي ملكو خمس خماي تقرينيا زي ملكو سبات اندحر اليوم يعني العربي صماك هون هبهم ويكاني قال هاي معلتون مسينا يعني بس قنقا بغيرنا خاني كمثلو مشزم سنة خنمسي بالوات مخانا يعني خرقاز نفوتو بشم الصلاة شماغلة عندنا يغني لنا دكتور يغني لنا دكتور يغني لنا أحوات إسماعيل وسيل قصدي يسفهين عميقون تنتنا أخهم هيبكونا أنا بزح جزي سلاستخاطة تلكهم نتقداي دايا تقال رعيمية إليا نتقداي رعيمية أحواتنا زعمنا ما أحواتنا كم زناتكم تمالي أخي بانيرو أو نيش تيتساتي فنيره قدسات أحوات وتاترنا فيت بهال زلال دليوا حجي زناتكم كابتاز بالكايا حاو إسماعيل دي صحابة النجر كنجمرو خلنا الذي فاسيليتيتين كوميتي أصالات أكل زنبرنا
ሓሳብ ይኹን መርገፂ ይኹን ገዲፍና ካብ ሓድሽ ንጀምር I love that ፈትያ ካብ ሓድሽ ንጀምር ኩሉ ናሲ ሓድሽ ኮይና ብሓድሽ ኣተሓሳስባ እቲ ዝነበረና ገዲፍና ንጀምር ኢልና ጀሚርና ምባልኩም ሲ ኣዝያ ሃናፂት ሓሳብ ኮይነ ረኺበያ ኣብዛ ናይ ትማሊ ዝተሳተፍክዎ ኣኼባ ሓንቲ መግለፂት ክህብ ፈቲነ ነይረ እዚ ሃገራዊ ሓይሊ ዝበሃል ዘሎ ኣብ ዜጋ ዝተመርኮሰ እንድሕር ኮይኑስ ሌጂቲማሲ ይህልዎ ኢለ ጀሚረ ሌጂቲማሲ ይህልዎ እታ ሌጂቲማሲ እንታይ ኢና ክንብላ ሌጂቲማሲ ሕጋውነት ድያ ትኽእል ወይስ ዝኣክል ውክልና ዘለዎ ሓይሊ ንምምስራት የኽእሎ ስልጣን ንኽምስርት የኽእሎ ብምንታይ እዚኣ ኣነፃፂረያ ምዚ ናይ ውድባት ዘለዎ ኣካይዳ ሓቢርና ይብላሞ ልፍንቲ ገርና ይብላሞ ነናተን ሎጎ ሰሪዐን የቕርባ ሓድነት ኣይተፈጥረን እኮ እቲ ልፍንትስ እስኪ ብሓንሳእ ንስራሕ ንፈትን እዩ ዝበሃል ዘሎ እምበር ሓደ ማሕበር ክቐውም ኣይከኣለን ፍትኒት ዘለዎ ማሕበር ሕጂ ፀገም ኣሎ ተራእይኒ እሞ እዛ ብዜጋ ትበሃል ኣዛርባስ ሌጂቲማሲ ትህብል ኮይና ተራእያትኒ ኢለ ኣቕሪበ መስለኒ ትማሊ ሕጂ ሓደ ሓሳታይ ብኦንላይን ዝከታተል ዝነበረ እንታይ ማለት ኢኻ ሌጂቲማሲ ኣብርሃልና ኢሉኒ ነይሩ እሞ በዚ ዝሃብኩሞ ሰፊሕ ሓሳባት ዓጊቡ ክኸውን ተስፋ ገብር ሰማዕተሊኻ ኣብዚ ኣኼባ ዝውን እሞ የቐኒየልና ሕጂ ከምታ ኣብ መእተዊ ዝበልክዋ ኣብ ሕቶ ክንኣቱ ዘይነፀረ ክሊየር ዘይኮነ ነገር ተሎ በዚኣ ስትብርሃልና ትበሃል ነገር ተሎ ብሓፂሩ ሽዑ ኣብቲ ርእይቶን ገለን ክንኣቱ ምእንቲ ብሰፊሑ ተገሊፁ ስለ ዝኾነስ በሪሁ ዝኸውን ኣይ ቲንክ ንኩሉና በሪሁ እዩ ዝኸውን ግን ሕቶ እንተልዩ ክሪቲካል ሕቶ እንድሕር ሃልዩ ንመድረኹ ገድፎ ኢድና እንዳልዓልና እንተኾነ ይምረፅ ፕሊዝ مرحبا حاوي في الشالة يخاصلني في الشالة حاوي يقصص سلام كبرات أحوات يغني لنا أقايشنا أنا بزح نوح كيف زبكم أنتي أحسر ربي ليخبلو الزل انتراليو كله تباهيليو زحالفنايو مسرح كاني أب قداي حادنة بهال خبر بعاتات إزو زتخيل كيدس لزخوني عواتها تنتناتات بليو خوينو عايس معنن أبتي قداي حادنة ملو بملون حادنة زخيد من قدي بجكاتا أبيت قرقش تفتصمت ناي حادنة مسرح أي تفتصمنا بإرترا سلمتاي زي تفتصمين ترى تباهي لخا كله تتنتيني كله نناتو إجامو ويد ماها أنا النت وين انتبلنايو طب حق زرحة زي كونه أنا زعبلو أنا زحزو سبلا زبلي حجي أنا أبزي تمركزو في الله أنا خاب 7 4 لا تخلون ميدام علتيو ناي كتما قديفة زعبا حد النت أمو بي ناي حد النت شماقل غيرو استسرح مسرح قوت إركازي ودا علامات نعو استفرم خاء لعلي دم إرتراوي يونيرو انتبالكو خاف حاسوت يخب لن زخل لولا أي مثلا انت مكرية زبالو أبزا حجي نزاربالو زلنا تي زيغا تكر خيد كله مثل ناي تي هاجراوي
ፍጡር እዩ ዘልዕል ዘሎ ሃገራዊ ፍጡር ተደኣ መሰሉ ተሓሊሉ ከዓኒ ናብቲ ዝድለ ክበፅሕ ዝእጉሞ የለን ኣብዚ ኣነ ቀንዲ ክሓቶ ደልየ ዘለኹ ግን ብፍላይ ሲሄል ማኤል ካልኦትን ኩልኹም ኣብዚ ዘለኹም መራሕቲ ውድባት እውን ከይተረፍኩም ኣነ ኣብ ደረጃ ውክልና ናይ ሓድነት ዝበሃል ፍጹም ነቲ ተወኪልዎ ዝኸደ ክውድእ ዝኽእል ሽማግለ ክሳብ ሕጂ ኣይረአኹን እንተደኣ ነይሩ ከዓኒ ምናልባሽ ናይ 77 ዘተ ናይ ካርቱም ዝሓሸ ነይሩ ኢለ ኣነ ኩሉ ግዜ ዘቐምጦ ሕጂ እውን እንተኾነ ኣብዚ ኣወኻኽላ ናይቲ ፖለቲካ ሓይልታት ማሕበራት ውክል ክበሃል ከሎ ዝተወደበ ዝተጠርነፈ ሓይሊ ስለ ዝኾነ ክሳብ ሕጂ ትማሊ እውን ኣብ ጀርመን ዝተገበረ ናይ ዕርቂ ዘተታት ክሳብ እቲ ወኪል ወዳኢ ኮይኑ ክቐርብ ብዘይ ምኽኣሉ ማእከላይ ፍታሕ ገይሩ ዝወፀአ ፍታሕ ተኸይዱ ሕጂ እንታይ ዘተኣማምን እዩ ዘለና እዚኦም ወኪሎም ኩሉ ካብ ሰልፊ ክሳብ ውድብ ካብ ውድብ ክሳብ ምንቅስቓስ ኣብዚኣቶም እንታይ ምትእምማን እዩ ዘለና ስለዚ እቶም ነፃ ወይ ድማ ከዓኒ ነፃ እውን ክንከውን ኣይንኽእልን ኢና ምክንያቱ ኣብኡ ስለዝዓበናሉ ግን ከም ዜጋ ነዚ ንደልዮ ዘለና ከነዕውት ነቲ ዜጋ ውሕስነት ኣብዚኣቶም እንታይ እዩ ክፍጠር ዘለዎ ኢልኩም ተሓስቡ እዚኣ ሕቶይ የቐኒየለይ ተረዲእኹም ንክትኮኑ ከም ትርድእኒ ግን ጥርጥር የብለይን ኣብ ውክልና ናይ ህዝቢ ዘይኮነ ኣብ ውክልና ናይቲ ጥሩንፋት የዛርብ ዘለኹ እሞ የቐኒየለይ ራይ ፍሻለ ሓንቲ ሕቶ ክንውስኹም ሞ ኣሕዋት ናብቲ መልስኹም ብሕፅር ዝበለ ክትህቡና መኽሲ ብርሃነ ምሕረቱ መድረኽ ናባኻ ሓው ብርሃነ أبيت طبعا لهم مرحبا اسمع الله هو مجمر سامي عابي مسجانا دكتور برهاني نزي معدز خفيفكم نايب حق بدخول رأي من قدي كل ذي أستمروا لمي كنك اسمه دم سناسي ولا حنت دوت وانا قال يبلون أب لبنا دلو أب قلبنا دلو كزرب فيلم النيوخة كله أبيع إسماعيلين أسهلين قالتوا ولا حنت دوت على نقال بزا من قد ذي كلنا بحدا خدمة انت تقلنا ذي أطرحت حنت فتح قبل كلخو والدبات تقالي سندين فتحين دين سلري تعوت علينا حجينا بدي رجازي بس احنا دلنا إذا نقولنا اتعمل سي كسب حجي ولا ما راح تودبات ولا بخمد لكم يري لكم إذا عند حري دي تعوتنا الله في الناس اتحنت من قد عود حزب إيرترا أموها خمسة حجي كم ببعض صنحي حونا اسماعيل نقول له حزب إيرترا تساتفه بودبات درجة حسبون تقولنا أبزاد قمت على اللغة عند الجرمنسي 9 كسب 9 شح إيرترا ولو كابزة 9 كسب 9 دبتة كنديو أبزن والدبات تسلفوا لسرح دلتنا بعد خدكم أبدي اللهم طب راح والدبات تملسوا كده عابي قطريتي سايلنت خوينو موخا أفتي قالسي بفلا يبدأ حجي يأكل بجمر له أني هو أبو عنقفاتات تبدأ بفلا يبنى جرمن عنقفاتات مسمت حجون زبرقيد محمد وسبقيتو دخدل دلوان تريوا يكون بعلاقاتكم بعينكم تمزنوا I wish لما عالتي I feel very comfortable أبدا أخي بعضي أمئتاوي كابز 4 كل تنسب أتينا بزي أنا الزاكر لنا فرقوا نايب حدي بديك العالمي على الزاربوكم حزب إيرترا ملكعو هايمانوتو أو رجاتاتو نزو كله تأرنيفو كخيد دخل راح يتا إيرترا
ክትከውን ትኽእል ካብዚኣ ወፃኢ ሓደ ሸነኽ ንበይነይ እዚኣ ከምፃየ ኢሉ ድሓልም ወይ ድህቅል ሓንቲ ነገር ክገብር ከም ደይክእል ክፈልጥ ኣለዎ ኣብዚ ድሓለፈ ሰሙን መመረቕታ ናይ ሸኽ እብራሂም ሱልጣን መፅሓፍ ርየ እታ ናይ ብሓቂ ትኩርዓንን ትሐጉሰንን ከዓ ሸኽ እብራሂም ሱልጣን ኤርትራ ኣብ ክልተ ንኸይትምቀል እቲ መታሕት ወይቲ ኣስላማይ ድበሃል ናብ ሱዳን ክኸይድ እቲ ክርስቲያን ከዓ ናብ ኢትዮጵያ ክኸይድ እዚ ደይተፃዕረሉ ደይትንሉ ነገር የለን እዚኣ ኮይና ነራ እንተትኸውን እዛ ሕጂ ንሕና ኣብዚኣ ተኣኪብና ብዛዕባ ኤርትራ ንዛረበላ ዘለና እውን ክንዛረብ ኣይምኽኣልናን ዜራ ከዓ ብደየገድስ እቲ ኣብ ውሽጢ እቲ ተሓለፈ ቃልስታት እንታይ ዓዘቕቲ ሓሊፍና እንታይ ውግዕ ሕድሕድ ሓሊፍና ነዚ ኩሉ ሓሊፉ እታ መወዳእታ ግን ዓወታ ከተረጋገፅ ዝኸኣለት እዛ ሃገር እዚኣ ኩሉ ህዝቢ ኤርትራ ብደይ ኣፈላላይ ብደይ ኣውራጃዊ ኣፈላላይ ሃይማኖታዊ ኣፈላላይ ሓደ ኮይኑ ስለተቃለሰ ነቲ ድሓየለ ስርዓት ኣንበርኪኹ እዛ ናፅነት ኤርትራ ኣምፂዋ እንታይ ትርጉም ኣለዋ ግን እዛ ናፅነት እዚኣ መፅያ ካብቲ ባዕዳዊ ገዛኢ ድገደደ ይሕልፋሉ ህዝቢ ኤርትራ እዚ እንዳረኣና ከዓ ንሕና ሕጂ ኣብ ዝሓለፈ ዓመታት እዚ ዝሓለፈ 32 ዓመት ትሕቲ እዚ ስርዓት እዚ ነዚ ህዝቢ ረሚሱ ኣሲሩ ቀቲሉ ኣብዚ ደረጃ እዚ ብፅሕዎ እዚ ብደገ ደሎ ጥራሕ እዩ ትዕድል ዘለዎ ሕጂ ብቴዎሬቲካሊ ኖ ለውጢ ብውሽጢ ክመፅእ ድኽእል ሓቂ እዩ እዚ እቲ ብውሽጢ ክመፅእ ድኽእል ዝበሃል ቴዎሪ ኣብ ንቡር ሃገር ኤርትራ ግን ንቡር ሃገር ኣይኮነትን ደላ ሕጂ ንቡር ስለ ደይኮነት ከዓ ኢና ኣብዚ ደረጃ ዝወዲቕና ሕጂ እዛ ሎሚ ተጀሚራ ደላ ካብዚኣ ንላዕሊ ትበልፅ ፍታሕ ክትመፅእ ኣይትኽእልን እያ ነዚኣ ከዓ ኩልና ክንሰርሓላ በዚኣ ሰሪሕና ከዓ ኢና ንሕና ኣብታ ንኩሉ ኤርትራዊ ብማዕረ ህዝብን ሃገርን ማእከል ዝገበረ ሓደ ንኩሉ ወኪሉ ከዓ ኣብ ደገ ዋላ እዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ምንቅስቃስ እውን እኮ ትርጉም የብሉ እሱ ሓደ ንዕኡ ወኪሉ ብስሙ ክዛረብ ድኽእል ብስሙ ብዲፕሎማሲ ድዩ ብኢኮኖሚ ድዩ ብኩሉ ክንቀሳቀስ ትኽእል ኣካል እንድሕር ዘይተረኺቡ ትርጉም ዘይብሉ ኮይኑ ክተርፍ እዩ እዚ እንዳረኣና ከለና ከዓ ብፍላይ ኣንቶም ኣብቲ መራሕቲ ውድባት ኣብዚኣ ዘለኹም እዚ ስራሕ እዚ ብቀዳምነት ነተን ውድባት እዩ እሰን ከዓ ክጥቀማሉ እዚ እጥረብላ ቶተላ ብሕቶኻ ወዳእዩ እቶም ሰባት ቆይቋ እኮ ኮይኑ ስቂልኩም ሓሳብኩም ሃቡ እንታይ እቲ ሕጂ ድሓን እሳ ከም ቆይቋ ጌርኩም ዋላ ረእይዋ ምክንያቱ ሓቂ እንድሕር ተዛሪብና ቆይቋ ኮይና ክትስማዓኩም እያ ኣብኡ ስለ ድበፃሕና ከዓ ኢና ኩልና እዞም መብዛሕትን ኣብዚኣ ዘለና ካብቲ ውድብ ወፂና ነፃ ዝኾነ ርእይቶ ነፃ ዝኾነ ሓሳባት ብደይ ተፅዕኖ ሃገርን ህዝብን ማእከል ዝገበረ ጌርና ኢና ንዛረብ ዘለና በዚኣ ክንቅፅል ተስፋ ገብር ይቀኒየለይ ታንኪዩ ምናልባት ብዙሕ መልሲ ዘድልዮ ነገር ንእሽተ መልሲ ብሻለ እያ ዘሎ ኣራይ ብሻለ ዝብሎ ዘሎ ጠብዓን እዚ ንኸዶ ዝነበርና እንተኣሽምን ድዩ ማለት ህዝቢ ካልኣይ ደረጃ ሒዙሎ ቀዳማይ ደረጃ ውሃብ ስራሕ ክንዲ ዝኸውን ኣተግባር ስራሕ ኮይኑ እቶም ወከልቲ ኢና ንብል ውድባት ዲና ዋላ ግን ንሱ ውሃብ ስራሕ ኮይኑ ንሱ ይለወጥ ኢና ንብል ዘለና ብሓፂሩ ህዝቢ ጉዳዩ ኣብ ኢዱ ገይሩ ይኮነ ብዝኾነ ይኹን መገዲ ብዝኾነ ይኹን ካልእ መገዲ የለን እዚ ሻለ ዝብሎ ዘሎ ናይ 94 ኮኒ ኣነሲ ሕጂ ፅቡቅ ጌርካ ብርሃነ ይቀኒየልና ዛቱ እዚ ናይ ሼክ እብራሂም ሱልጣን ሰራ ኣብ ታሪክ ናይ ህዝቢ ኤርትራ ንኣብርሃም ሰጊድ ሰሚዖም መልሲ ዝህብዎ ዘለዎ ኮይኑ ስምዑኒ ንዓይ
على سيتي يعني حدر كده انت خوينو يجدي تتقرانا فلك حدا تكون لك سؤال عليك كيف عليك بزي قد هاجر يتقدم خون زلو هاجر يقدم خون زلو انت مالك حزبي خاتم زل خير حزبي هاجر بزي حزبي يعني طبعا يعني سلازي تا ناي 40 شعتن 40 شوعتن 40 5 40 6 زسلطت موني قصري نصانتي خوينا نز هاجر حجي نحنا نزاربلا زلنا هاجر واستقالسنا الله هاجر ولولاونتا زرغاغصت هاجر نخد كون زي تصاوت وصره نسيتي تاريخ معرفة يعني حجي واغا تي تزيغاسي اتعرق خون يبلون يعني مجمرة إذا ترى يوزي أبي ترى يعني أبصر أنا 4 7 5 سنة بكبس يعني بوقي حد من استجمرة تهزبه هو يلو خبص مرق وصقول يعني رغبة يركبني له صلاحي أنتي سخ وصقول له زين سخم دكنا سخم ده تعارق أنت هم تقولوا لهم تباهيلو يعني بيلو خبص جمرسي أتي هزبي تروسي أبي مونغنيا أب أتعرقني خون زول يعني استبعسوا بوليتيكاويان يعني كتتعرق عند حردا بوتا وسيتك نسخة تي حلفنا يعني تي كوربوريت حلفنا كم هزبي خبيت كاي خيدا له مالتي يعني سلازي إذي خاتي زي سرح زلو نعدل تي شقرنا هم هزبي أرثرا شقرنا بوليتيكاوي يعني بوليتيكاوي خابتي عن توين زرجرنا هنا خابين إيش سدرابات حاري بس قاب دولة كيدنا هنا تنقر زي سبعنا بدي تيلس ويكا أبزرزر كنا أتو زي يلن كنا كنتون تغوين كمان كاليو زي كال نقر أيكونن سلذي ناي بوليتيكاوي في اللي يزلنا ما هذا ناي كالي ناي سوشيال ناي قال شقر يبلنان يعني يبلنان هو سلازو خنا نعملها هيمانة بإيرترا أسلامي بسبكتها هونني نفسه بزح مولادي موراسي خريستيانو انت قوينه بسبكتها هون انت اذا تصمامي عملوا مزبيرات تصمامي يعني تصمام يتحال عليه خان ننعيد يتحال فلذي تيش صقمنا بوليتيكايو وتي بوليتيكا انا قص كقبر انت دليو تهزبي حلفنته ابي ايدو خጭبط الله حلفنته ابي ايدو خጭبط انت خوينو خاني بزيغا ابيليو تزيغا خاني هياو زخونه مسوس تولد مسل سلب زلو نتي مسلو ابديكيت زقبر زلو يعني زي قطاوي شركنا زخون زلو بعلي يعني سلازي إذا يركبوا كركبوا انتو خوينو هاني يعني كحجزوا زخولو أبالاتهم دقوا يوم بوحدا يهون بقولي يخونو حساباتكم تقول له وتما قد زخفت حسابات كما تسأل له أبطاولا خون له وكوهبوا له ህዝቢ ክንቀሳቀስ ኣለዎ يعني ዋና ጉዳዩ መታን ክኸውን ዋና ጉዳይ ናቱ ግን يعني بكونفنشناليزم بزخونه يكون بتاريخاوي أجباب عرف إن إحنا إيرتراوي تاشو أثينا دللا بجبرتاو قارسي أبغى زلاي مسقوط أنا هاجر بحركات كتات الجنبر أنت أشوف بو مصر غير زي كأله أسرار حينا زلنا غير زي كأله بيل كم بيل كوينو تي أجباب فتاتها غريشة ناسي بيل كوين يعني سبي ودب يهون مرحنا تمرت ثم مرحنا تازي ذاتيو تسمعي يشيلنا نغير هاي تسمعي عنك أفاح نبل قابزخن وصل تخوينا تزيغا يعني هي باناتو ويكا برستيج ناتو ستاتس ناتو خمزيغا حيلي ناتو منش حيلي نصوص لزغوني حيلي ناتو خرقبان لو دحار نمان هو بعلو خلصنا له سلازي تي زفشيرنا زلو زي بصاي في شاله تقاقصو نغرات متاعتها حزاناسي كاب بتاريخ كاب وكدو بحزه تقابل لو من خدو زلنا اجباب سلازخونه مخ زي فري سلازخونه نعوخ كاب زي ستاتس كوزي خنوصا لنا نازي ستاتس كوزي يعني بزخونه يكون مقد حسال له تتحيسو كل نجر ابتي قبو بهراوي بوتو بهراوي يعني ما قدوك حزالو بهالتينا يعني وثانكيو يعني ما طبعا احنا ساجيش بروبوزل يعني نقبر احنا يعني حتى بإيدنا زي الناس زي قاتات راحنا يعني بيرسونال ويكاني يعني ولقاوي عقبتات يعني تأكيبو خمتي زي قلتنا يو بحاجة يعني
ዛተይ ቦታ በፂሑ ኣብኡ በፂሑ እዚ ሕጂ ንነግረኩም ዘለና ወይ ንዛረቦ ዘለና ወኪልና ንዛረቦ ዘለና ከዓ በፂሑ ያለ እምበር ዋላ ሓንቲ ንገብሮ ነገር የለን ያለ ካብኡ ንዓይነት ንገብሮ ነገር ጉዳይ ህዝብኒ ጉዳይ ሃገርን እዩ ይቕኒ የለ መልሻ ይኹን ተስፋ ገብር ራይ ሓወስ ማይ ታንኪዩ የቀኒልና ሓደ ተሳታፋይ እንታይ ኢሉ ይሓትት ኣሎ ሕቶ ተኮይኑ ሕቶ ጥራሕ ይኹን ይብል ኣሎ ሞ ሓቂ እዩ 4 ኢድ ዝተልዓላ ኣለዋ ንዐን ሕቶ ጌርኩም ኣቕርብወን ሽዕኡ ናብ ርእይቶ ክንኣቱ ኢና ርእይቶ እንድሕር ኣሊኩም ኮይኑ ሕዝዎ በጃኻትኩም ተሳተፍቲ ዶክተር ብርሃነ ኣሚኖ ኢድ ልዒሉ ነይሩ ኣጋጣሚ ድያ ወዲቓቶ ወላስ ሓሳቡ ቀይሩ ይፈለጥክን هو أنا وري له مختار أمينو التوني راس كامس لنا أمينو تليها أمين جابير أمين ألو دي وسيو ألو مسلني ألو دي ألو دحني قلنا بكالوت كيدون دحر زي ما دحن أمين كي هراي سمعنا الله مسلني هراي زكريا سيها تسيل كذا لغة حتى please thank you guys thank you يقنينا أبنو وحدي كذا كافل ذلك anyway طبق حساباتي جن هذا نجارات لو أنا كحطوا زدل مالتي إزاي أكيدا أجي تقربوا جميعكم ذلكم مالتي الرامي زبل كرامات أنا كله እንታይ ሓድሽ ነገር ኣምፅኡ እንታይ ሓድሽ ነገር ኣምፅኡ ክትብሉና ይኹን ዝበልኩማ ምክንያቱ ሓደ ካብቲ ዝዓበየ ፀገም ኮይኑ ዝስማዓኒ ዘሎ ኣነ እዚ ውድባት ይኹን ካልእ እዚ ኣብ ቃልሲ ዘሎ ሓይልታት ን40-50 ዓመት ዝኸውን ወላ ኣብ ግዜ ቃልሲ ንገዛእ ርእሱ ኣብ ጀብሃና ዝተጋድላ ሓርነት ኤርትራ ናብ ግንባርን ዝነበረ ናይ ስምረት ኣሰራርሓ ልክዕ ንዑ እዩ ዘግሞ ዘሎ 50 ዓመት 60 ዓመት هذا عينة مسرح ناي السمامرة ويناي سمرة قداي يختار سلازل كل جزء يودق الله نمتى حدش نجر كم تزي كين ونا تقال سي بقوتا يكون قال سي تقال سي دروت تقال سي سب ندحر تقلص له الساتا في حسابات كذا أغريبه تسب كل شعب ومسرت كعني تي تدبر الله يقبر كوا حلف تعرفوا جن يتدا كمي قرناينا بقوتا كلا وكلا لو ندالك أبقى لستخيد يخسرح كلي قال سنا يستقال سطري ثم استقال سط من دا أساسا في مسرح جرام كخذ جميلهم ترى تحويتهم شعون هذا بزخور مسألة ينصفون ما دري الذي أنا إنتاي كوين اسمع عنه له زمرت الثواب حدث جن إن حتام كوين سمعني مهني أتو تداعا من السبب حجي زودقنا له من ملشكا مزقاموسي أنا ولا حد بوجنا أنا ترجم عيدني بزح نجارات كتمنا تنهى تي تمرد بحال نجدن ديو تصفين محمد أبراهام إبراهيم 4 يوم انتدعى بحبار انتدى كوفي جونسي تزبير ترى قوة تاكي نزول الرأي انتدعى لنا خوينا تاسمرت أبجيجا بوتا نزري أخي نقول نمساجي أتم كل جزء سمراتي مزبير ترى كل جزء سمري أنا بزردهم هنيات بحبار زبط الله تقرمات بحبار ورد الله السدد بحبار ورد الله كله حتى حسابات الله تشوف أنت قبل سرعة الغني جرب كذا أنا هجينا يا بزحنا والدبات وإذا ما كلام بحساب أنت نسي أنت إيش قرنا خصتها بكم زيتاتنا نتسبرت ندري زلنا أبو أنا خمنا في الراية تي السرارة حنا كومبليت غير الله جيجا حين تسرار حان خيد لنا هو يسمعني حدش أسرار خمس حدش ولده قيد له الساتاش يكون حسابات سجازلته أقدر سنين يعني ولا حتى نشت عندنا ما ده ولا عندنا راده ولا عندنا عمر يجمر قال شيء أنا صعبة لحنا عايزين كلنا خوينا قال شو قومي تجمروا توم نعوز جمروا سبات 7 يوم تزبيط لكن بمروجن شغيبوهم تحوي تقع زكرياس I think رديت يا تا التوريا رئيتو
حدش حساب يراكم تبلا لها نو بخالد يغير الحطوي إذا الرأي هذه 5 عام زكايدنا أكثر حيث اللي الرأي لزلني بخالد من قد نغيره حدش ما قدكم حدش ما قدكم يوصي زل زكريا صحوي عين مالتي سوري خملس الكايم خملس هبكايا حنتين واسمع حسي مرسي مسانا يسامع له زكرياس كون وصينا نزلنا أجواب داخل زارو لنا مسينا بنفسي إذا لازم أنا سي بكوتادو بجلدو صلالات دو جلدات سلزي سرحسي نعنو قدفو حجاسي كنا ما نبي لنا ولا سخاون نبي لنا ولا كبساوي نبي لنا زيجا هنا نزلنا زيجا ها كل زيجا يعني كل زيجا هاي ما نود يفلي جلي سلزي تي أجابة بصراحة سقال حجي زي دمعي نغيره هنا نبل زلنا حدش يغان زغاني حدش تتصلب زل خاينا نبل زلنا بحسيرو حوسي كومنتي زلو سلزي تي نجر تحدش إنت ناتو يعني تعذروا يراون دي خيد يعني بهزب بلي يمسع نابتي زخونه يعني أكن بودباتن بجلاتن كوينوز مسسي بوقتها يكون هنا من هذه يستلب زلخاني بكوتاتات وي لفنتي كونه سمر جنبار بناي قوقا ناي برتاوي جزء برتاوي قاسمة تانكنتك سمر جنبار وي كا ديمقراطياوي جنبار وجلاتات جلاي كونه سلالا كونه لفنتي ناي بوليتيكاوي مريحنتات هاي كونه جلاي كونه يعني زدل زلو دايركتلي يعني تي زيغا استماع خلي حدا وكيلنا حزبي فتر بس نقول يصل تي زغونه ودك ودبا بروجرام اللوني وصبح كسرحو يدلي يخي زبله يعني تنكو يلن كم تاوي يلن كده لازم بس انا تسامع على بغالا سكرات كومينا نبرزلنا ثانك يو الرأي صبغتي مجلسي هاو أمين جابر قدامي خالي الكانير كخصوة عكاصني أخا مدرخ أمين ثانك يو دكتور برهاني السلام كان كلكم أبزلكم أنا حصر زبالتي قرب مبره دليل خبزة السلاتيش ما قلي أبتنا السلاتيش ما قلي أبت مجمار ون درجان إحنا بشم حوار أكلوا إنا نيرنا بروجراماتنا ونسريعنا نيرنا بخمين تاقن قبر قلزبل حجيقن أنا خمزري أزر لخوي كابتخ قلة زمسية مستي ناي جي آي زرأخو بروجرامن مدباتن زي في اللقوينو رخيبيو لازا حجي اتناي جي آي بروجرام نعون معواد دا الصلاة الشماغلي تخيد دلا ويس في الليات اللو مستناي جي آي زي أقلب كبر هو تخيلو ثانك يو اوكي حسير ميرسي حسير ميرسي بيني بساي أمينو أبتي أسالات أكال زنوبر كل جزية أبزي أسالات أكال كأتو زدلي وكان أو ساتف زدلي أنت شروط كمال خمسة لغو مسانا هونكم تقاطعهم يعني سخاني بزخون يخون قدمي قدم زنبري والدباديو ولا ناي قلتات قلديو كنقول كسب اسماعيل كم اسماعيل مش كم ودب زنبورو زي كونه وي أمين كم أبال دحنات ويكال زي كونه كنقول كسب زبل مروحنا أو ساتكون تساتفكم يقوم يعني سلزي نايجي آي بروجرام نتقبر كذا هنا يكون انتحر جي آي كلنا سيبنا هنا أمبينا هنا صحابين هاي هم كان نجي آي نخلطو أنو نخلطو يتحدو نخلطو كلنا نخلطو يعني رسمو حساب اللي هو تتاشمو واي نوت يعني ما لسي حسابه يعني أدابتنا مقبار وكان ملقح ماسي حرام كويني يعني حرام يكون يعني جين كمرسي قصر مرسي يكون يعني جي عايز نورو بصوتا تليو كان قول كسب تزي كوين بدل يكون جين أتي من البعث تي ميكانيزم موداليتيز ناي تكبار موداليتيز نساتهم تقصوز نورو حساب أقول له نعيم السيليو تقزل له زبان دغينو وهل حنتوي أنا تزاري يعني أرسطوطل 300 شيء
ዓመታት ዝሓለፈ እንታይ ብሎም ከዓኒ ስለ ዘገልግል ኣብዚ ገዛ ተጠቂመሉ يعني هو ሓቢረ ተዛሪበ ስለዚ ብሓፂሩ መልሲ ክህብ እንተኮይነ ኣነ doesn't have no relation at all يعني ኣይኮነን يعني ማለት ሓሳባት እዚ ተግባራዊ ሓሳባት ቴክኒካሊቲስ ንሳቶም ከዘብልዎ ይመስል እንተኮይኑ ዋላ ክመስል ይኽእል እዩ ወንካ ቁኑዕ ይኸውን እንተኮይኑ ዋላ ናይ ሕዋር ይኹን ዋላ ናይ ግንባር ድሕነት ይኹን ዋላ ናይ ኢፒዲፒ ይኹን እንድሕር ፕሮግራሙ ኣብኡ ነዚ ህዝባዊ መስርሕ ዘገልግል እንተኮይኑ ሓሳባት ማእስ ዋና ኣለዎ يعني ሓሳባት ፅቡቅ ሓሳብ እንተኮይኑ يعني ናይ ፓብሊክ ኦውነርሺፕ ዝወስድ يعني ኢንሻአላህ መልስ ይኸውን ቴንክ ዩ أسئلة تسأل لك هذه هتر زبالة No, I think ጽቡቅ ገይሩ ኡስታዝ እስማኤል መሊስዋ ስለ ዝኾነ ኣነ ምልክት ገይረሉ እንደ ካብኣን ላዕሊ መልሲ ተድልያን እያ ሲምፕሊ እዚ መፂ ዘሎ እዚ መደብ እዚ ኣሰላጢ ኣካል ሒዛቶ ዘላ ኣብ ክፉት መኣዲ ዘተን ዓመታት ዝተዘተየሉ ምስ ኩሎም እቶም ብተፈላለየ መልክዕ ዝሰርሑ ነበሩ ካብኣቶም እውን ዘለዎም ሰነዳት ዘለዎም ርእቶታት ኣኪቡ ዝበፅሖ ሃይ ሌቨል ዓሚቕ ሕጂቲ GIC እንታይ እዩ ግሎባል ኢኒሺየቲቭ ቱ ኤምፓወር ግራስሩት ሙቭመንት እዩ GI ሕጂ ብዛዕባ ግራስሩት ኣይኮንና ንዛረብ ዘለና ንፁር ክኸውን ምንቲ ናታ GI ገለ ሰባት ኣምጢሎም ኢሎሞ ነይሮም ቅድም ከምዚ ገለ GI ብዙሕ ነገራት ኢሉ ክኸውን ክእል ግን ትሕቶ GI is global initiative to empower grassroots movement እዩ ዝብል ግራስሩት ያክል ካልኦት ንሓመዱ ካልኦት ግራስሩት ተፈላለዩ ግራስሩታት ክህልዉ ይኽእሉ እዮም እዚ ሕጂ ንዛረበሉ ዘለና ሙቃም ሓደ ሃገራዊ ሓይሊ ሙቃም ስርዓት ንዛረብ ኣለና እዚ ድሕሪ ነዊሕ መፅናዕቲ ናይ ኩሉ እቲ ተመክሮታቱ ናብ ፀብፃብእትዩ ዝመፀ እዚ ኩሉ እቲ ሓሳባት ካብ ተፈላለየ ኣካላት ዝነበረ ተመክሮታት ናይቲ ዝበሃል ነገር ኣይኮነን እሞ ንፁር ክኸውን ምንቲ ሕጂ እውን ደጋጊምና ንዛረበሉ ሙቃም ሃገራዊ ሓይሊ ሙቃም ነቲ ባዶነት ተፈጢሩ ዘሎ ባዶነት ኣብ ሃገረ ኤርትራ ናይ ስርዓት ባዶነት ኣሎ ብኤርትራ እዚ ሕጂ ንዛረቦ ዘለና ከዓ ነቲ ስርዓቲ ነቲ ዓናዊ ጉጅለ ጥራሕ ዘይኮነ ነቲ ፅንተት ብርሰት ደው ኣቢሉ ነቲ ቮይድ ነቲ ቡኮ ዝመልእ ሲስተም ሓይሊ ኢልና ኣለና ንሕና ግን ስርዓት ኢና ንብል ዘለና ግራስሩት ኣይኮንና ንብል ዘለና ስለዚ ፍልል ያለዎ ኣክሽን ፕላን ናይ GI ክትረምብዎ ትኽእሉ ኢኹም እዚ ዓሚቕ ዓቢ ናይ ኩሉ ኣይዲያስ ዘጠቃለለ ግን ከዓ ኖቨል ኣይዲያስ እውን ሒዙ ዝመፀ ምዃኑ ርዱእ ክኸውን ንደሊ ኣለና ደጋጊምና ምክንያቱ ላት ፒፕል እዚ ቆልዕ ኢሎም ባይሉ እንዲ ገለ ዓይነቱ ከምዚ ዊዝኣውት ሪዝኒንግ ሲ ንሓደ ነገር ኣንደርማይን ክትገብሮ ፀገም እዩ ፕሊዝ ሎጂካሊ ነቲ ዝቐርብ ዘሎ ሓሳባት ተኻትዕዎ እሞ መተካእታ ነቕርብ ዝቐርብ ዘሎ ከዓ ናይ ነፃ ዜጋታት ርእቶ ስለ ዝኾነ እቶም ነፃ ዜጋታት ከዓ ክመሃሩ ቁሩባት እዮም ካብ ዝኾነ ይኹን ዝመፅእ ርእቶ ቴንክ ዩ ዶክተር alright thank you ዶክተር መእረምታ ኣብዚኣ ብዘረብኡ ምናልባት ጌጋ ተረዲእኑሉ ኣንደርማይን ኣይገበርኩን ኣነ ኣንደርማይን ኣይኮንኩን ገይረ ግን ናይ GI ፕሮግራምን ገለን ብግቡእ ኣንቢበዮ ካብዚ ዘቕረብዎ ዝፍለ ኣይረኸብኩን እሞ the same دی ولا ኣይኮነን ኣመልሲ እኮ ቀላል እያ ወመሊስዋ እዩ ከማን ኡስታዝ እስማዒል ናይ GI ኣይኮነን ንሕና መፅናዕቲ ጌርና ኣፃፊፍና ዘቕርብናያ እዩ ተወዲኣ ኣንደርማይን ዝበሃል ነገር ወፂድ ኢኻ ባይ ምናኣስ ገይረ ገለ ይፀዲኣ ንሕቱ እያ ሓቲተ ስለዚ እቲ ኣንደርማይን ዝብል ቃላት ምጥቃምሲ ቁኑዕ ኣይመስለኒ لهان I think كم حافشة عدل لغة غني نيشتي دخل مرسل نعها تارجت كيرو دكتور برهاني كنصر زيا كنصر من حسب نراد الآن I think كم حافشة وحسابي أغريم بر نبتا أمينو حتى كايا تارجت كيرو مثلا thank you لهان اشتاينك برا أبداً حتى قريباً زلوا حجبتنا 4 مخناتو نيشتي I have huge respect نأمينه معناته بقى غير داني أنا نحويكم كوني لها نصرك تخون له أنا not answering أمينه خمزيلوكم كوني لما كانت كبر هلو دليل أنا تكبر حاو thank you دكتور ردياتنا أنا وين الراي مرحبا ما هو قصل حاو قرماي
اب حتو احصر ابي حراي حصرت حتوتاتين هرا قاليو مبراه زدليو اب مالت بروه المتان نخون اب حدا ستايل ابرا اسماعيل تتقس كلها اتي مسرت وهاب سراح كخون አለው ዝብል ነይሩ ሕጂ እዚ ንገዛ ርእሱ ኣብ ኣነ ይስምዓና ሓደ ግዜ ከም ኣብ ውድብ ምህላወይ ኣብ ውድባት ዘለዉ ስራሕ ድዮም ዝወስዱ ኢልኩም ዲኹም ተኣብ ሓደ ካልኣይ እቲ ብውልቀ ተሳትፎ ዝብል እውን ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ውድብ ክህሉ እንከሎ ንጉጅለ ወኪሉ ወይ ንዓዱ ወኪሉ ወይ ንንኡስ ስታይ ወኪሉ ዘይኮነ ብውልቁ እዩ ዝሳተፍ ስለዚ እዚ ውልቀ ተሳትፎ እዚ የለን ዲና ንብል ዘለና ሳልሳይ ብዙሓት ዝተመሳሰለ ተልእኮ ዘለዎም ኣለዉ ናሃኩም ሓደ እዋን ብዙሕ ግዜ ይከታተሉ ካብቲ ዝድግፎ ወይ ዝኾነ ይኹን ኤርትራዊ ተበግሶ ኣሳለጥቲ ዝብልሎ ኣሳላጢ ዝብል ኣካል ኣሎ ኣራሚ ዝብል ኣካል ኣሎ ኣቀራራቢ ዝብል ኣካል ኣሎ መንግስቲ ኣብ ስደት ዝብል ኣሎ እዚ ኩሉ ንገዛእ ርእሱ ሓደ ክዕውተና ዝኽእል ናይ ሓባር ንፍጠር ዝብል እዩ ሕጂ ኣሳላጥን ተዳ ኮይኑ ኣቀራራብን ኣራምን እዚኣቶም ዘቀራርቦም ወይ ፋሲሊቴት ዝገብርሎም ሸነኻት ኣለዉ ማለት እዩ ሕጂ ኣብዚ ዝስታይ ዝኾነኒ ዘሎ ናይ ኣሳላጢ ሙቓም ሓደ ሃገራዊ ከዓ ይብል ሕጂ እዚ ምስቲ ምስላጥ ዝብል ከመይ ኢና ንሪኦ ፀገም የሎን ሙቓም ሓደ ሃገራዊ ካብ ኩሉ ስታያት ከተብል ከምቲ ኣቐሚጥኩሞ ዘለኹም ብውልቀ ዜጋ ማእከል ዝገበረ ወይ ናይ ዜጋ ውልቀ ውከላ ዘለዎ ዝብል እዩ እስካብ ሕጂ ዝተኸታተልክዎ ስለዚ ምስዘን ካልኦት ብኸመይ ከ ክራኸብ ይኽእል ዝናኩም ፃዕሪ ምስዚ ካልእ ከ ተዋተት ብሓባር ኮንካ ነዚ ስራሕ እዚ ነዚ በኺሩ ዘሎ ንብሎ ኩላህና ንፈልጦ ዝበኾረ ናይ ሓባር ስራሕ ኣሎ ናይ ሓባር ውክልና ኣሎ ነዚ ብኸመይ ትርእይዎ ምስዘን ካልኦት ኮንካ ወዲየ ኣለኹ ልተታት ሓፂር መልሲ ክነ እወ thank you ግርማይ to the point ጽቡቕ يعني ጽቡቕ ዝተኸታተለ ሰብ ጥራሕ እዩ ከምዚ ዓይነት ቁርጥ ዝበለ ሕቶታት ከውን ብዘይ ተዕሊቕ يعني بدون تعليق وهاب ስራሕ እቶም ውድባት ዝሰርሑ ዘለዉ يعني ከመይ እዩ ገለታት ሓንቲ መጀመርያ ወሃብ ስራሕ እስክትብሉ ከለኹም እንታይ ማለትኩም እዩ وكل ግዜ ስራሕ ይወስዱ ኣለዉ يعني መጀመርያ ኮዝ እውን ተንቲናየ እንዲና እቲ ኣብ ውድባት ተኣኪቡ ዘሎ መጀመርያ ኣባል ይኸውን ካብ ሰል ይጅምር ናብ ጨንፈር ናብ ገለ ኣብኡ ውከል ግን ዝፀምሮ ነገር ኣሎ يعني ወይ አይዲዮሎጂ ወይ ፖለቲካዊ ራእይ ወይ ፕሮግራም ነፍሱ ዝገልጽ አይዲዮሎጂ ኩሉ ይኽእል يعني ስለዚ ኣብኡ እዩ እቲ ብኡ መሰረት ነዚ ውሱን ዝኾነ ፕሮግራም ኣብቲ ተግባር ዝውዕል ወይ ዝኸውን መሪሕነት ይመዝዝ መሪሕነት መዚዙ ከዓኒ እቲ መሪሕነት يعني ሕጋውነት ብጉባኤ ገይሩ ወሲዱ ይኸይድ يعني ስለዚ ሕጂ እቲ ንሕና ንብሎ ዘለና ካብዚ ብምንታይ ይፍለን ዲያታ ሕቶ መስለኒ ሕጂ እዚ ንሕና ንብሎ ዘለና ናይ ተራ ወፃኢ ካቢ አይዲዮሎጂ ወገለታት ዘይኮነሲ يعني بوسن معايير ويكاني مجلس نفسه زعتقه يعني هذا تي لو نتهاجريو وهدات حزبيو ويكاغراوي حدنتيو هذا يعني حرمة البلاد يعني حرمة التراب ويكاني قدسنت ناي مريتن ناي تاشمن زخبر و ابي بصاي خاني حدا كونستيتيوشن دولة وكان كونستيتيوشن نيشن ستيت
يعني تقيمه بفتحني بحجني زخيد زيغاتات وبوات مني مسألات من هنولا مها يعني كونسنشوالي يعني كونسنشوالي بديليت بعقبتي هذولو نجر إذا ملكت يعني هذي هذه بقى وكلنا خلينا نقول كلنا انتهي more of symbolization يعني كان ملكت ناي مثل ناي كان مثل نايتي حزبي وكانتي بعد قداي وانا نايتي قداي إنا نزارف زلنا يعني سلازي تي في اللي يقوم تزبل كوي ثم نبي كم رحنا حسكا كسابي أبالات ناي جلة أو دبا زلوا يعني ناتاتهم علم اللهم يعني ناتاتهم ليجيتيماسي اللهم ناتاتهم قال اللهم سلازي أو بزين الصغات ولو زلخا بزغاز زلخا كترجم يخيل ترى نايتي والكسب يعني سلازي تي وهاب صراحني والكسب تصادف والكسبني هو الذي ذلك قالوا كما هم زعم سلا سبا يعني وين قالوا موزي انتي فلكم ويكا انتي يرخبكم زبل انتاجميو احنا تي زبلنايو انت وين ابتي موتوي غليصي نيره شروط قالوا هجيني بصاي حو بصاي امينو ان كملش كله نغيره شروط قالوا زي اثرت الشماغله يعني يعني تكالات قدم زنبرو تكالات موني نفسهم بالتزام نفسهم زي زودبو ويكاي نفسهم زوفيو نقول له انا سي نفسهم زوفيو ويكا ابو كوميتي نفسهم زغبورو سبات نحر خوينهم يعني نتي زمصو كل غزي برايورتي ناتهم أتسي مورالوي ناي إنتجريتي قداي سلزخونه نسأ هوينهم خصاتفو هيكون اليوم إحنا هذا ما قمتا خنجمير كنا زبلنا يا أبزين الساتف زلنا سبات هاب كله زو وسطنا كله هاب كله سباوي مورالوي يكون ولا ناي إنتجريتي قداي يكون قال يكون كاي هون يعني صوري زخونه هاجر تقدسنت أما أبو أبزي مسرح زي يعني جزيوني جزيو خطف زدلي ويكا جزيو خشرف زدلي سوى الزحاقه فيه يعني شروط قالوا انت زي اللو انت حردها كم فاتاتات كلنا زني نايم الصلاه قداي اذا كايدا زولو انت ايش مخينن بقال ازاربا صلالين فتره مالت يعني هذا خابزهم وصل لنا بحالتينا يعني خابز سين حردها خمو كوينسي نا هيومن قداي نا هيومن نيتشر نا هيومن ريسبونسبيلتي نا هيومن مورال انتجريتي قلتا سلزغونه يعني إثراويان نجار كاني وفياتنا بحال نجار نحردا أمينا بحال نجار نحردا أمينا خابو بقول لي لخن قال كان اللقب ويكاني داغمري توهم قورلو أو ترى ناسنا يسقمنا يعني سلازم زيرو نبي ودباني نبتي خنفرسو ويكا نتي كنقيرون دلنا ستاتس كوز ملسنا نحرو كوينو أنا كلت سلسة ربعتي تماسا سرح زلواسي يعني كبا موني حرق هنا انت قايله اكزاكتلي تي نخدوز نبرنا مسرحنا وين ندقم زلنا مالتي سلازم تشروط ناتو كم زي زولك زول خويا هو باي انسرد من الباس فاكتوري كون يكون بعد فارزر ببرهيز دليو خوينو وي ار ريدي تو كنبره دلوقتي نا غرماي وقين الله ثانك يو الراي عواتو تاخن قبر أربعة حافظ بولو له ككلتا غير خقربان مو اتناي حتى مدبنا ابزخ نود شعو بحصر زبله اب رئيتات كناتو ككلتا غير خقربان ان با تادسه اخاتو تدلها امان كا كصعب دحريو تادسه حاو تادسه قصه اوكي غني اللي دكتور براني تحت يقا زكاريا صحتي توي كور بقى نشتكم لا نمبر زي حتى حدنت سي حتى حدنت كاب شحن تعتين صان حمشتن سوسان شومنتن كيدو اب سبعه شعبيه مسيو نتحط حدنت زيكون حتى نايبرتا وقال سدريت ما من اسيات امسيو تناصنتات راغيصو سقالو من تراغصن حتى حجي تايو تمسي مودلهم تبقوا صبوي نعو خونا يكون تمكرو نساتكم كاب بوحدو ناي 30 عمتنا بستقامرلو اب زين بتقامس كاب ناس تحسكم اب زلو مبزحتكم لو ما يبل
بزح نايترنا فينا حتى حدنا ما تقالات كساخل لي سمرات كنا من خلينا حدنات كنا من خلينا لزب كنا دو أتقالت فرايزن كيران خلينا حجمتي خمونا لهم زغاتنا قاش دليتي احنا يرتوان سي حد خوينا خنقال زلنا دليت مرأياي عودنا قتالن حجم ابدن خمو زلهم زي كابزي دم بتعامس انت عينت كبر ما تروح والله زيادات تادسه نصر تحته امان قصل امان سليمان اوكي السلام كما يمسكم قليلنا خبرات غاش دما انا ابالناي ارامي سلازخونكو مسانا مسايكم حتى فصر زبالتيا ساخا انتايا هاجراوي حيلي زبل فصر زباله خطكم صريحكم كم زمسليون شمكم مالتيو اجي اتي هاجراو حيلي اندابلكم كا انتايكم تبلو لهم individually بولك أسب كم ولك هاجراو زيجا زساتفو عينت يخون الله مجرش تحيل جنتايو حيلي يخون هو دم هذا عبي عرموشيش سخنة رنافه ودم ود whatever كونيو مالتي كل خال جدادي فيه اتي هاجراو حيلي تقولوا ده لهم سي بتحدث سرعة تقولوا لهم ويكا كم منقستي عينت تقولوا لهم مو سرعات حيل تبلو لهم إذن مالت زي قولة تعوي حيلي دي يخون ويبما خلو زي تقالله كابتي سرعات نايتي الجواب حيزوسي مسرعاتنا قبل تسأل كوينو منقستي قبل تخيلو نخلو أميرو خخيل حيل ختكاميو حيل زدل تخينو سلاماو زدل تخينو بسلاماو يخيل سلازس أنتايو أتي حيل تتقبل ودلهم كسب حيل ختكام ديو زي قرنافة زي عند حد أساس سولف كوينكم الدليل غني سيالك تكذا أدنى يا thank you stars I think تعمس بقعة حتى تاثين أنا استاذ زمكيل I think تملي سنين كلن جن معلبات أو قرب نصر زدلخو نجرالو نتا ناي وهابي قالت بالعبري هو أستاذ كنت في لك أقراربي تسالاتيت الرامي توزته حجزي قرب تشماتسي يدقاقم الله حجز سمات زيب في الله سالاتيت حزات توزلا نتي حزات توزلا نمقام هقراو حيلنا مسلات أمام يا وسيدا زلا حجا أقراربي تندحيلكا نمن يوم زقراربو زلو نتوم زقراربو زلو يحاقت حتى مزلكا مثلا احنا هاو سيبلنا احنا زقرارب دس يبلنا أقراربون فرخمسون دلي صبوغيو صدم يلن مقرام زبهل مسرح مقراميو سفيحيو هزوا من العقل زنب على رؤسو زخاله مايك ألسنا تموكرويو أبز حالفة في الله يشدش عمد وعسرت عمدوني كون خليو كابتي قلت عشان 10 سلسلة جميل كازنا برنا هزوا معبل هزوا من العقل زولو أمرات مسيهم so many activities تخايدون بيو حجي سب وأكل حدث كال ويقال نتحيزو موزلو ناتهم مدب بروجرام ريخات رح أخذ زارب تخذ جنزي أسألت أكل عيباتو زلا بسندات درجة بنتصور من قدي نتبوك بخيرو زلو void كمل زخل هجراو حيلي مسوينا ينا هجراو حيلي نبلو زلنا حيلي مالت حجب زات مسك زلا حتون نبغوص يدفع سلزلو خالد ترجم كهلو تكال هجراوي سرعات نتهاجر كأقبل كصورن زخل كفتقر اللو زخاء زيغا ما أكلو زغبره تكالات ودبات محبرات included ينابزي وصعات هيكونان نالبات زي حجي كلهم سبركي زيغاتات إنا نبل زلنا ودبات لهم زي بلهم كالو اتن ودبات نبرت نايتهم زيغاتاتين دي عندقاق معنا كل أخيبانا أبزا أخيبازون كنسمر الله عندلي نمنتاي اتن ودبات زوني نوغ زيغا يبلنا اتن زيغاتات كن ودب يونون يوم نعم كريديت يقبوهم كعرسو سلزلو سرحو سلزلو نزقمتو أجندا بروجرام كعوتي لهم يسهرون سلزلو مسقانا لنا كبر لنا
ግን ከዓ ዜጋታት እዮም ካብታ ዜጋታት ንላዕሊ ዝወስድዋ ነገር የብሎም እቶም ኣብ ውድብ ዘየለው ውድብ ዘይብሎም ከዓ ወይ ውድብ ዝነበሮም እዮም ወይ ዘይብሎም ብተፈላለየ መንገዲ ትዝበዝሐ እዩ እዚ ከዓ እቲ ሓይሊ ንብሎ ዘለና እምበር ነዚኦም ኩሎም ዝሓቆፈ ክኸውን ንብል ስለ ዘለና ንውድባት ነውፅአን ከም ዘለና ውድባት ከም ዘየለዋ ዶ ንውድባት መተካእታ ዶ ወይ ከዓ ዓርሞሸሽ ዝኾነ ካልእ ውድብ ዶ ኣይኮናን ንብል ዘለና ክቡራት ኣሕዋት እዛ ንፅርቲ ክትከውን ኣለዋ እንድሕር እዚኣ ተሳሚዕና ኣላ እቲ ካልእ ቀሊል እዩ ዝኸውን ነተን ውድባት ስርሐን ክገብራ ነተባብዐን ዝቆማሉ ዕላማ ክትግብራ ነተባብዐን ንሕና ጥራሕ ኢና እሞ ንዓና ግደፉልና ካልኦት ከይትምፅኡ እንድሕር ኢለን ግን ኣብ ፀገም ኣሎ ማለት እዩ ህግደፍ ኤግዛክትሊ ከማ ኢሉና ናይ ውድባት ሓሸውየ የለን ኢሉና ንሕና ነዚ ብመትከል ንፃረሮ እዚ ንብሎ ዘለና ስርዓት ንውድባት ዝሓቁፍ ውድባት ክዕንብባ እዩ ዘለወን ግን ተን ውድባት እንታይ እየን ብፍርአን ዝልለያ ናይ ስራሕ ናይ ሓደ ውሱን ሸቶ ዘቐመጥኦ ንሱ ከምቲ ስታስማዒል ዝበሎ ነቲ ንሰን ሒዞንኦ ዘለዋ ክዓውትኦ ዝደልያ ንክዓውታ እቲ ጎልጎል መወዳእታ የብሉን ውቅያኖስ ባሕሪ በሎ ዋላ ዩኒቨርስ በሎ እቲ ሜዳ ሰፊሕ እዩ ግን ንኩሉ ዘርኒፉ ሓቂፉ ክሕብሕብን ክኽብክብን ዝኽእል ውድባት ውን እንተኾነ ንባዕለን ነቲ ዜጋ ዝበሃል ኣብቲ ሰን ዝኣምናሉ ስነ ሓሳብ ኣገባብ መርሆ ናይ 100 ዓመት ስትራቴጂ ከንቅሖን ከረድኦን ዘኽእሎ ኩነታት ክፍጠር መርገፂ እግሪ ክህልዎ ኣለዎ እቲ ሰብ ሃገር ክትህልዎ ኣለዋ እቲ ሃገሩ ክድሕና ኣለዋ እቲ ሓዊ ክጠፋ ኣለዎ ሃልሃል ይብል ኣሎ ቃልቃል ይብል ኣሎ ህዝብና ጠፋ ኣሎ نو أنا نبيني كتفو خلي نزي تبل ودبن يلا مسلني كلنا نرداي نازيا نزي أنبار بقبو كتردول نام أنتي سلازي ذا الصلاة أكال يكون مقام هجرة حيلين بلوزلنا مقام هجرة سرعة كلها تنازع حقوف كنا بالكلنا إذا حجي نقالوا ودبات كقرار بوسع روحات اللونا زابيري حق الزم صبوا كرموز دليون قال لك جاتها تبسوسن وان تاريخ عون نجار أمس يوم لنا كل نجار حبيرهم نابع الدكتور عنتوي زون مسرح دليو قدايو سعد دليو يوز أنا خا عواتي إنا أنا منا مالتي إذا حجنا مستوزلنا مسلات جن نمقام هجرة وحيلنا كلنا سلذي أبلس إن أورنجز كي تحاوسنا نتنقى قبل لي خلايكم كن سلذي تا ناي كبر حاو تدس حتى نصرتيا صبوت حساب جن انتهي بلا لو تدم بفتح مسلم بفتح يجينا نزارب زلنا تدس حوي the communication just started حجي كم زيلنا أنا عيبلنا أنا تقبلنا أنا نسيجنا أنا أزيلا في تفردي ما هب جاي logically بتنتنا بدرجة ملو كعقب زغلي ولا بزي قدسون إذا rejected يوزبلت سخونة أكالي لا قل إذي مرحبا إلى غاء حنقوفها إلى هندف دفنا بلت تقبلت غاء أزين وحداتين تسفاي غرص الناني مخنياتو كخيد سنة حمس رحس لزخونة حجي غاء إذا نمسوز لنا التحساسوا يخون الجباب نقول له زربح مخانو جن كله خاب حدا عينات مسيلو خريقه جزيز والسد للزبزد اليو سلازو خنا خاك أتصال سعرنا كلها تنازع حتى تيمو تحتو خا في تفردن من لسونا جريلن رجعت زجبرتنا كوانت زي هالوت جن كا إزقو دايزي تسالت أكلنا بعلا بزحية لمن قدينا بسا سريعة دلديلا كل عقمتات إن أكبتن بومت أنك إن حيلت إن عبيت مالتي إيجي عبخ بالكله nothing just نتينا مسلات سرح نمعوات نبزخ إلى درجاتات كتكيد ناي كلاتنا ناي تادسة ناي دكتور برهانة ناي كلهم أبزا قزاز لو مهورات مقرات لي كاونتي حساب يدليا تحسب كم حسب عندي سامعنا له ذن كما يجيروا يقول سب كردون فلت أنزغل نربحون عندي حركوينو قبلوا definitely هناياتو حزبينا راشناليو ودباتنا راشناليين سلازو خانا خا امنتها لنا بلزوب بقد سأل سعري እቲ ዘሎ ናይ ኮሙኒኬሽን ፀገማት እንድሕር ፈቲሕናዮ ወይ ብግቡእ እንተ ደኣ ተቃሊስናሉ ሰሪሕናሉ ፍረኽብ ከም ዝኾነ ኣይንጠራጠርን እዩ ተሳልሰይ ትሕቶ ብዛዕባ እታ ናይ ሓይሊ ዝበልካ ይኽብርሓው እዚ ዓርሞሸሽ ወይ ውድብ በቃ ካልእ ህዝባዊ ግንባር ንኩለን በሊዑ ሜዳ ጥሒሱ በለኽ ኢሉ ኣስመራ ኣትዩ ውድባት ሓሸውየ የለን ኢሉ ሕጂ ዝንባዕሉ ኣብ ተመክሮና ስምብራት ስለ ዝገድፍ ሕጂ እውን ከምኡ ዓይነት ሓደ ዓብ ነገር ክንፈጥር ከለና ፍርሓት ክፈጥር ይኽእል እዩ ግን ዝንብሎ ዘለና ንውድባት ዘዕንብብ ይኹም ውድባት ክዕንብብ ኣለወን
እተን ውድባት ከዓ አክቲቭ ተዋሳእቲ ኣብቲ መስርሕ እየን ኩል ግዜ ንሕጂ ነዚ ሕጂ ንቆሞ ዘለና ወላ ኣብ ኣሜሪካ ድዩ ወላ ኩሉ ሃገራት ዘለኹም እተን ፓርቲታት ስርሐን ገብራ ኣለዋ ግን ዱ ፓርቲታት ዲሳይድ ነቲ ኢሌክሽን ኣብ 2 ዓመት 4 ዓመት ዝግበር ዕድለን እየን ዝሪኣ ኣብኡ ተዋሲአን እቲ ህዝቢ ዝውስኖ ወሃብ ስራሕ ክብል ከሎ استاذ اسماعيل አንተ ወይኮ ህዝቢ ኣሜሪካ ኣብ 4 ዓመት ሓደ ፕሬዚደንት ይቆፅር ኣብ 2 ዓመት 400 ገለን ኣባላት ባይቶ ኣብ 2 ዓመት ይغيሮም ህዝቢ ዝغيሮም ተንሰልፍታት ኣይኮን ተንሰልፍታት ይወዳደራ ዝበዝሐት ዝረኸበት ነቲ ማጆሪቲ ሒዛ ኣብ ዘሎ ናይ 2 ዓመት ግዜ ናይ መምርሒ ሓላፍነት ይህልዋ እንተዘይ ኮይኑ ወሃብ ስራሕቲ ህዝቢ احنا ከምዚ ዓይነት ሲስተም ይብልና نو نصبلنا كسع كل ነገር ተወዲው ማን ይሞኹ ዳልና ሳትሳተ ኮስን መንዩ ነዚ ጉዳይ እዚ ኣብ ሲልቨር ፕሌት ኮፍ ኣቢሉ ስርዓት ተኺሉ በቃ ምሽን ቆሃ ፈተካ ተደቅሰሉ ስርዓት ኣብ ዓዲ ፈጢረልካ ኣለኹ ንዓይሉ ጽዋዕና መን ይክኸውን የለን ፋክት ነተዘለና ትሕዝቶ ቀልጢፍና ኣኻኺብና ብፍላይ ካቶም ኣብ ግዳም ዘለና ዕድል ዘለና ነዚ ጉዳያት እዚ ክንገብሮ ንኽእል ንግበር ኣብ ኢድና ዘሎ ንግበር مسمع عد زلو خان التأساسر بو متن ودباتنا يعنبوا لفنتات جيرانا بحد حدان بحساب حيل فترة نزدليو أنا جرك عوتها روما لو أنا بس قد دايزي إنا نبل زلنا سلزي بسفح زبل عيننا رأيه موت زفتر زلو هاجر أو حيلي هاجر أو سرعات كم يجي هاجر كم حد ما يسلم منا ديمقراطية ما يفتحن حتى يزمل الزلو حاده نتأب كم يوز زمصوص أجمع كأخذت موي كقد موي خلنا بالكلام عن عينة أجباب يخطكم باستراتيجي بصفوف أجباب مالتي حجري أخا نو بتري أخا خطكم بيرو نانو قلم نانو زنجي وزت إلنا حجي لمت النجبرنا قريبنا هجروا حيلي هجروا خدحن كسر زقبو استراتيجي كسانيتات إنه سده نعقمن تحسوني إرتراويان حقيبو أدل ديلو أحيلو هجراوي دحنت حزباو دحنت حرنت فتحن أبي إرتران خمتس كسرحيو بزي أتملس تخبر حوزة حجي أبتنا يتمال السلام دو نونو قنص دو قلدو زي حجي كمكاتعو كوينوسي نونو قدو فبا سخم بتر تحزو لكم اوي ويكا بكا بتر تحزي تحزو خينكم أي تقوم منكم زربات رحيكم إنا تباهلي دنب فتحي نخم دي عمتات ودبات نبعلن كم أجندا غير الناس قدات زي تواسي أنا له unfortunate يبهال زي ما يسرح الساعة نخطع يدخلون زلو زي سرح لنا تسرح كأ whatever تزلو أجبابات ناي حقن فتحن رتعن كل زلو ريسورس انت تقيمك هاجر كان هزب خان مدحان أبو تحيلي زبلنا زلنا أنا هجي ناي طبعا جاناي تانك ناي قال يكون ناي هزبي حيلي ناي هاجر حيلي ناي هاجر سرعات ناي هاجر تكال كلاتنا أنا هنا نبلونا عقبلو دس يلونا خا جنزبنا قلبتنا نفس سلو نقال سلو بو متن كاشغرنا نفتحلو كخونيو ثانك يو دكتور برهانه راي انا حنتي تردولاتني نحاو امان قلصلو زخيل مسلني انا اب قداي سدتنياتات كم دساتف كلهم تفلطيهم سدتنياتاتنا ابز اوان زي تحلاقي زي بلو حزبي يخوين زلو نسدتنياتات زي ماغوت زي حلاق زي سمع حيلي يبلنان زي زبهال زلو هاقراوي حيلي تزهلو نيرو مسمعه مدمعه حادي خابتي خفلتات وهلوون صبيو كفلي محبراو قدايات كون خيل سلازيس أتي هاجراو حيلي زتفلالي شمكو هابو خيل خون هاجراو حيلي مريج أمالو زي ما حواتنا جن بهاجراوي زوكل نخلنا زوكل أو صعي زوكل نعنا زوكل زي سمع زي دمع حجي يبلنان بحصيرو بالله ما نسلانجوج دخلوا بخوم إيه زقلصو زرداني سلازي دسمع علنا أكل يدلينا اللو بلعلي مونا مودا تحتو حاو حرستاي لماريام حوي كسل Thank you, how doctor.
كم تزبلك أنا ونا وداي سدتني هذا نتف بغندر رأسه إذا كلن قورا ورايتنا بوليتيكا يكون كبوليتيكا وزعي أبدقه نيرتاويان بفلاي ناي سدتني هذا وداي لي أدري يعني whatever it is مغنياتو نفس وقفنا أبدل لنا سدتني حاصل زغنا وداي رأسنا إنا نقبر زلنا بزغنا حانتي رقع حتى بلا أنا بشان خيال هني حتى أنت ناي زيغاتات قداي ETRST نخلهم زيغاتات زحقف زبل حسابي قريب زلو actually حاو إسماعيل عنتوي حدش حسابي أمسانان إلو وحدش حساب مبرامس يخون مرحبا زبال حساب مبرمسيو اتبخال زقبر كم دنا حجي خول كزيغا زبقى استباهيلو ايكونن اناونس زقبر نيرون زولن إذا قلنا ناي ولك زيغا كم حدش كونسبت كم حدش أمر نريون كنصر حلو انتباهيلو زقرب زلي سلازي أنا بشان غير ويلكام يزولو تحسب إذا ناي ولك زيغاتات نباع لختري أخون لخاقين نقول لحق وفيا ولا بهجدة في تودو وني ملكاتومي نزيت تودو ملكاتومي وندليت فتح بدليت فتح تودو ملكاتومي نزيت تودو ملكاتومي سلازي تسرعتك برقيق ناي مكتتالن سلالان الناعتوين ودباتنان أكلاتنان حبرتسبنان سدرانان قمام عد صعوتو لزولة طبابي أبزو قد داي زغي زخبركم حوات وابت كرايتيريا قال زرع أخوال لنديو لو تزداليو ديمقراسياوي أمرح زقبولو وزا تزول وال كلهم إلهم زي السيم بانديرا تغدينام زي السيم خاناتيرا جيروم زي السيم قبع نقول لسان جيروم كما زخولو سلازي نيزي قد داي زي حجون أبدا قماي عنكل نخيطو زت رأي نقر علو دو مزدين اقرا قدي لبوخا 5 عام سلاش نفرخت بنازم سهم وعلكم بالتعمي زد النغيو ثانا بقدم عايز قربت حساب كزرق حلو نابت حزبي وانا مخانة حزبي زمالاخت قداي كقبر على استوالي كترقوم جمير له حدا بلليك ولكم دلي ثانك يو اوكي غني لنا تماريا خميلها تا أبهالا عن توي حدش أنا نكبل كل قصي يعني من علواتي زنبيع خوني حسكري خوني غير خبوخل زخوني غلاتي زي سنخوا خوني غير مالتي زيغا زما أخلو خنبل كل ناسي تمكم توكرتات كالت حزبتاتي زخدوني زتقبرون زلو يوم حج قدمي صحيح أسيل بزار كله بأمريكا سي حزبي وهابي صراح سي حزبي و إلو خويني نيرو تمالتي سي نحنا كم حساب كمزي أب إرتراوي كمزي نصات ردي هاي زلقة أب إرتراوي أب كل إرتراوي تاش مختم صون كل غاية صح حد شو معلش قبتي قدم نخرج نبرنا كم بهيل كوينا خاو خنو وصا زي كأن بودبات بخوتا بقلة بسلالات بقلة نقول نبرنا وسوق تودا درون كل غا كورس حدش حساب يعني حدش حساب سلزغنا غاني كم رأي وكا كونفيجن نقرب لنا إلنا لنا يعني حقها تحسيرنا لنا بهلانا يعني جنرال implication نايزي قداي يعني هذا سي ديمقراطيا وحقرات سي حزبي بحقي بحق منغستي بقلة زكاين موني حزباوي يعني بايت يعني زيغا ما أخل زجبري مالت ما أخل زجبري مالت كنقول كلنا نتايو تي وهو بزخونة كولد كله مسؤول استولده يعني مسؤول استولده مثل نايتي زيغا أما بزي مودرن ليبرال سيستمات غير أبي جبري زوي علزولو يعني بدون صغيرو وكيلاته خمرز وكيلاته
كشيء كشيء مشام زي كونسي يعني خمرس كله يعني كاب علمه أنا كقلقل لسي أنا سرح يدلل له فيجنال لني تلوخ لني هم حادري خير خابزو له خاطة خمرس كله سرح يقول له مالتي بحقن بقلن استحسريه هو مالتي ينبري أتقمت تبلو زلخه أنا خبها في اللين يعني بتي خلينا إرتراويان إذا حلفنا يوم مثكتو يوم كلها حدش يعني حدش تا خالا أيتي زيغا خبال كله سي زيغا نقول دي زما بتحتي سرعات زلو ونسي ما زيغاتات يوم يعني ملكتهم ديو ما نحنا ون زيغاتاتنا يوم سي خالا أجندا حبو أجندا ديو ولا قال يحجي مسيو مسي عند عرفتاش ما كان صح زيغا وان كان يتراوي وان كان كمير كاتب لهم يا اسماعيل تصلي كان تزي اللي خبل صغير يعني وال تنجرسي already قد مخونتي علون ديو قد مخونت علون ديو زي بار زلو أكال or institution نقوله يعني تكالنا هجراوي تكال بهجر درجة نقول ذا اللي تكال إنا نستعرف زلنا بسهل عليهم سيامي وننتهبنا يو يعني سو يعني أكلاته كله يوم عينتات كله يو كله من محدار كوي يعني مش جزائي جرز يكون سي من محدار كوينا نسيزلنا وانا زخوننا خمسي ناي سهم ودكتور برهاني تيصعرونو زلهم مقارا حساس زخونا خم معلتي زخونا زبكي لبزا نبعي قداياتي حيسكم حيدو قسكم تحضروا لهم نسو خي ترافي نزغلو يصلل مغزيتو كوينا ندل زلنا يعني نسو يبلنا نسو نفتر نسو نفتر زخونا بزن مصاز نبرا أقاوا عيني مصخانينا 3 عامات هاي بصحنايون زن 3 عامات وني يعد الرخيمنا يزهيبنا لكن بصحنينا مخنياتو بنيتشر ناتو بتحستو تواداريني ማለት መገዱ ዝፀረገ ሲ ኣብ ሓደ ክተምፅኦ ኣይትኽእልን ኢኻ ኣብ ሓደ ክነምፅኦ ስለዘይከኣልና እኳ እዩ ብብረት ተሃራሪብና እኳ ኢና ኣሕዋት ንኣሕዋት እኮ ብብረት ተሃራሪብና ኣይከውንን እዩ ሒዝናዮ ዝነበረ መምሃሮ የግዲ ክቅየር ዘለዎ እዩ ንሱ ከዓኒ ከምዚ እዚ ንብሎ ዘለና እዩ እንድሕር ናይ ብሓቂ ዕግበታት ተረኺቡ ማለት ምርጫታት ትገብር ከሎ ዘለኻዮ ቦታ ሃብቲ ማርያም እቶም ምርጫ ዝካፈሉ ምናልባት ፐርሰንቴጅስ እዩ ዝግለጽ يعني ካብቶም ዝግብኦም ሲ ክንዲዚ ብኒፆም 30 ከሚቲ 40 ከሚቲ 55 እንድሕር ኮይኑ ይሕገሱ يعني ኣብዚ ወኑ ሲ እቲ ሜይን ስትሪም እቲ ናይ ብሓቂ يعني بريك ثرو خبر زخيل معبر ماخلاي معبر دقيس زلو ويتسوا قريص ديو ويصبدي ويتصباي خوينو زلو نعو هم يغيرنا انقساس وزي هم يغيرو وكيلو نخمرس كبزيغا اغبابي دمسي بزمص ابيلو بحال دمسي نحد سبب بيلو كما يغيرو نفسو يعني نعو كما حضرو زخيل كل اخو زخيل بحق خا خبرلو كاي زي حق خيدا يكون يعني على زي زيغا خنبل كلنا سي تي زبلنايو درجه اندحر تبصيحو بقصري مرጫታት election blocks constituencies አቢሉ ሓደ መጋባእያ اندحر በጽሑ እቲ መጋባእያ ኮኒ ሕግ ክገብር يعني እቲ ህዝቢ ናብ ህዝቢ ንብሎ ዘለና በከማይ ጋር ህዝቢ የምጾ ህዝቢ ናባና አብኻ ናብ ነብሱ ይመልሶ ሕግ ገይሩ ሕግ እኮ ሕንጽሉ ያ ስለዚህ እዚ ኣብዚ ቦታ እዚ ንብጻሕ ክንበጽሕ እንተኾይና በዛ መገዲ እዚ እንተኾይና ከዘይ ኮይኑ በኻሊእ የለን بخالي ما قدسي كل فتينايس رزقنا سي كل فتينايس كصقمنا كله ونسي ببرت وني فتحنا ببرت رز فتحنا يا خاني الجزي زي خبيدنا زلو نخنقيرو خبيدنا زلو حزبي نبرن مالتو كيكونن يعني زيغاتات كو مغزوا غنبار ወይ ካኒ ሕጂ ህግድፍ ኮይኖም ዘለው ከኒ ኤርትራውያን እዮም يعني መሰል ኣለዎም ከም ሃገሮም ከማይ ከማኻ ኩሉ ኣለዎም ሰም ህዝቢ እዮም ግን ክቅይሩ እንተኮይኖም ካኒ ካልኦት ኣሕዋት ኣብ ደገ ዘለዎም ግዜን ከምቲ ዝበሃል ዘምሴ ሰይር ውን ዝብሎ ዝነበረ ክንገብረሉ ንኽእል ቦታ ዘለና እሞ ንጀምር ነቶም ካልኦት ካ ተስፋ ክንቦም ወላ ኣብቲ ህግድፍ ዘለውን እንኮኒ ዜጋታት ካብኡ ቀቢፆም ከኣኒ ካብኡ ንዕኡ ካብኡ ተገላጊሎም ኣብዚ ክስርዑ ኣብዚ ጉባኣቶም ክገብሩ ከማን ዝዕድም ባይታ ንግበረሎም እዩ ዝበሃል ዘሎ ማለት ሆፕፉሊ ሓንሳብ ኣለና መስለና ሃብቲ ማርያም ቴንክ ዩ ቨሪ ማች ቴንክ ዩ ዶክተር
ودي له هراي صبو أمسينا تعاملنا لعلي 3 ساعات كدنا لنا حجة خصها نقبر جازا 4 يداو ريتو زهبو اللونا 4 يوم عدل كهوبة أي تبزحوه ساعات أي تحلفوا لنا كاب 3 خصب 5 دقايق بزح غيركم أقربوا أنا 4 يوم ببحاده هوكم دحريو إسماعيل آسهيلن مدمدم تحت قبر لنا أخو نايت رئيتو لبوا يخون رئيتون دي قرب ناتاتهم سميعكم مدمدم تحت قبر لنا أخو وما حاو قرماي زميكي اللي خازن لها قدماي حاو قرماي قرماي زمكي انتهى بقدامነት ምስጋና ብፍላይ ከዓ ኣብዛ መወዳእታ ኣስሄል ማለት ከም በረድ ዝፃዕደወት ገይሩታ ሕቶይ ኮነትን ሕታነ ናይ ኩሉ ሕታ ፅቡቅ ገይሩ መሊስዋ ኣሳላጢ ነቲ ናታትና መደብ ኣሳላጢ ኢሉ መሊስዋ ብጣዕሚ ፅብቕቲ ካልእ ኣነ ማለት ታሪኻዊ እርማት ክኸውን ኣብ ኤርትራ ስጋብ ሎሚ ዋላ ኩሉ ካብቲ መጀመርታ በኽሪ ኤርትራዊ ውደባ ናይ ፍቅሪ ሃገር ጀሚርና እንተደኣ ርኢናዮ ውልቀ ዜጋ መሰረት ዝገበረ ውደባ እዩ ነይሩ ሕጂ ኣብዚ ኩሉ ውድባትና እውን ኣብቲ ኤርትራዊ ኣካላት ዝተመርኮሰ መሰል ይኹን ግቡእ ይኹን ኣብኡ ዝተመርኮሰ ይነበረን ኣብ ውልቀ ዜጋ እዩ ኩሉ ዝተካይደ ስለዚ እዚኣ እንኮርዓላ ዝፀንሓልና ዝኮርዓልና ስለዝኮነት እወ እዚኣ ፅቡቅ ኣምፂኢኩም ውልቀ ዜጋ ገለ ክበሃል እንከሎ ዝነበረት እያ ኢልና ተጠቀስናዮ ምክንያቱ እዚ ናይ ታሪክ ጉዳይ ዝኾነ ይኹን ካልእ ንእሽተይ ሓሳብ እያ እዚኣ እውን መብዛሕትኡ ግዜ ኣብ ብዙሕ ኣብዚ ደርፍታት ናይ ሱዳን እንተደኣ ሪኢኻ ናይ ወርዲ ቃል ዝህቦ ኩሉ ግዜ እስሓቅ ኣልሓለንጊ ወይ እስማዒል ሓሰን ይጥቀስ ብዘይ ክስታይ ንሓመድ ኣልኣኒም ዝህቦ ከምኡ ይጥቀስ ነቶም ካልኦት ዝህቦ እውን ከምኡ ይጥቀስ ንሕና ኤርትራውያን ኣብ ደርፍታትና ብዘይካ እቲ ድምፃዊ እቲ ገጣማይ እቲ ዘያማይ ኣይንጠቕሶምን ኢና እዚኦም ከዓ ዓብ ግደ እዩ ዘለዎ ስለዚ ዋላ እውን ኣብቲ ክባር ሕጂ ኣነ ናይ ኣቶ ብርሃን ሰጊድ ካብ ካሊእ ይደሊ እዩ ማለት ኣይኮንኩን ግን ከዓ እቲ ቃል ናይ እከለ ዜማ ናይ እከለ ኢልና ክንጠቕሶ ምክንያቱ ብዙሓት ኢና ጎሲናዮም ንሓልፍ ዋላ እውን ኣብዚ ሕጂ ቅድመ የሎ ሓደ ሰብኣይ ኣይዝከርኒ ኣጋወጋሕታ ንዝክር መኽባዕቲ ሰውራና ንዝክር ነቶም ደረፍተን ጥራሕ ኢና ንህቦ እቲ ኢንተሌክቹዋል ፕሮፐርቲ ኣፍልጦ ክንህቦ ኣብ ዝኾነ ክስታይ ኢና ነዚኣ ቁሩብ ከምኡታት ስለዝርአኹ እዚኣ እውን ከም ሓሳብ ክንጥቀመላ ብዙሕ ኣይንጥቀመላን ኢና ኤርትራውያን ይቐኒየለይ ራይ ግርማይ ታንኪዩ እሞ ናብ እንቅፅል أو كحساي حلقو سلام كم يمسيهم قاعد قص راينا أنا عيني زمل علي أبزخون يخنا أحيوا كابت أنتي استفعل لي حبرتاتن زنباليتاتن نيرتراز وكله كرئ خلخو عقبتاتي سمع عن مخنياتو شراف حقواف أيرئن كم زا مسألة زي الرامي محبر زغورو زلو نايب حقي كم زا حقو سنن كم زا دستنن دكتور فراني تمكرؤو بزيك العالم كمهرنان كمرحنان مخالو دانا أتكو إذا حدش تبوك سوزي حدش ديكوني خمت زولو كخون زقبقان زنبروني وهبت فرح حزبي وهبت فرح حزبي ززو حزبي
زماكلو كون كلو حزبها مرحيق وبعالهم الرزق كلو بعقبت تمازيز ويد خير بعالو إيدم بيرو قطل زنبرلو أمو كمتي تتقالسيو دعوة تتقالسي نخلو زعكبه من يجي نخلو زعكبه كون نخلو زماكله كون مخنياتو إرترا مليتي إرترا هتكون كلن بهراتها كلن هايمانوتاتها متحتن كبسان زين مالئ هاقواف إرترا يدخو إذا حاولنا حجي قرمس قلصونا صنحي نأتو برهان تذكرنا إدمي 7 عامات إدمي 6 عامات زدورو فوي فريدو قبرو أبتي جزيتي فريدو قبرو مخنياتو نايك قدامي إيصلا أي أتونا سيز نبره مو كنا أرزل وين بدحريق معلول حيالها اللون ديو سلازي ببعلتهم كذكروا وبحفشوا كلهم سنة كذكروا يقبوا عملت حجي إيوب هاي لا عارف الله حيال تقال سايدروا ولا أزل زي يقول سلازي لو مش دم سنايو بتفكر صبوا كوينو حدش حساب كوينو دارغاناي بوليتيكاوي مسمر وين مربعيه زلو زي كونس سيفيل سوسايتي مفتاري تعلم خوين ترايني سخات خكليو مخنياتو حيال سيفيل سوسايتي نودبات قواصر خيل تزاريبو خصم خيل ابزحلو وحليو حيال دمص هلو بخنياتو ناي دمص حزب حيليو دمص حي ناي حزبيو حيالمو قصلو وسغسلو بقول ايخون بجروب ندا عدمكم كنت عملت غيركم اللهم كنت ابي بصحهم اللهم كنت من استاذ محلالكم تغلهم بزحاي فطوجا يتخاتلكم صديها ግን بنخل زمال ارئيتو حزو خيد رجيت كايت خيد نغير ايكون عاد غزيس ابزي ناي معسكرات ناي سدتنيا هات بوتا اندي زنطف اب حصاز بحال كم ابنت نغركم اب حصاز بحال 35 مرحتي نايت معسكر نيروم ارتراويان يوم كابت استبهلوي دارغا 9 حميت خابت حد عينت كوينوم رخيبه يوم لومو معالتي ليوم ابتا اخبار حجز الناس منارات كيدنا انتم مرحتي قرايه اكيد مجمريا بمحبر رديت المعالن ارترا ارداينا البحر لومو معالتي ارحر حار مخربكم يا اليوم ارحر حاري انا بمثل زي امنلو زي مؤذزولو ارحر حار مخربكم يا اليوم متر 35 مرحتنا يت معسكر كان 5 سدتني هذا اللي هو معسكر نخلو ارترا دما كلهم كل ارتراوي سدتني هذا اللي هو هاي اتو حسايتي دار حر حزبنا سلازي سقرو سلازي بصحو شماغل اللي تقبروا هلكم بجهاتكم نخل زما خلد نخل حبري ارترا زما خلد بروه سلطكم انت بتي ابتو بعزكم الى يوم هاي مالتي اوي نا حدا اكل غوغن هريخايو يسمبل يتحدى كتاريخو مقاصو هاي حزب زي بزك المطن كنحلو زلنا نغير الله سمعتاتن زنباريتاتن ناي كال اخن اكب كنكلالنا حاو اسهل حاو اسماعيل نزي እንዳስተባልኩም ነዚ ትኸድዎ ዘለኹም ናይ አሳላጢ ህዝብ ክትእክቡ ተራዕተ ተደልዩ ገዛ ንኹሉ ዘማእከለ ክኸውን መክትዕወትሉ እንዳተመነኹ ጽቡቕ ምሸት ከም ዘምሰራ በዛ አጋጣሚ ዘገጾም ወቲቀደለ غنديلنا او كحصاي او منقسط اباس مرو مدرخنا له اوكي سلام يقني اللي سمع له سمع له حاو منقسط اوكي يقني اللي دكتور برهاني كم زي مسألة أخيبا كفيتكم حسابنا حساب كن اللاوت نذهبكم نعدلون يا مسجن مالتي
እቲ ክወሃብ ዝፀንሐ መግለፂታት እውን ሰሚዐ እዩ ኣነ ብኩሉ ሸነኻቱ ማለት እዩ ግን ገና ኣይተነፀረለይን ወይ ከዓ ንፁር የለን ዝብል ርእቶ እዩ ዘለኒ ማለት እዩ ምክንያቱ እዚ ሓደ ሃገራዊ ሓይሊ ዝበሃል ዘሎ ብነፍሲ ወከፍ ኤርትራዊ ብነፃ ተመሪፁ ዝቀውም ኣካል እዩ ይበሃል ኣሎ ማለት እዩ ከም መብርሂ ክመፅእ ከሎ ከዓ ከምዚ ብኣሜሪካ ሃውስ ኦፍ ሬፕሬዘንታቲቭ ዶ ክመርፁ ከሎ ዋላ ፕረሲደንት ክመረፅ ከሎ እቲ ህዝቢ በብውልቁ ከይዱ መሪፁ ዘድምፆ ብከምኡ ደረጃ ዝምረፅ ዝኾነ እዩ ስለ ዝኾነ ይብል ካልኣይ እውን ክትገልፅዎ ከለኹም ናይ ምምሕዳር እዩ ትብልዎ እውን ኣለኹም ማለት እዩ ገሊኹም ዘመሓድር ኣካል እዩ እውን ትብልዎ ኣለኹም ምፃይ ስሄል እውን ክሳብ ስርዓት የለን ባዶነት ናይ ስርዓት ኣሎ እሞ ነቲ ባዶነት ናይ ምምላእ ዓይነት ሓላፍነት ዘለዎ ኣካል እውን ገይሩ ክገልፆ ዝፈተነ ኮይኑ ተሰሚዕኒ ማለት እዩ ስለዚ ክሊርሊ እዚ ዝቀውም ዝምረፅ ዘሎ መሪሕነት ኣነ እውን ከምቲ ኣሚኖ ዝበላ ወይ ከምታ ናይ ጂኣይ ዝብልዋ ዝነበሩ ሓደ ቤት ምክሪ ንኩሉ ዘመሓድር እዩ ወይ ከዓ ከምታ በዓል ሕሩይ ዝብልዋ ናይ ስደት መንግስቲ ጌርካ እቲ ካልእ ኣብ ትሕቲኡ ሽዑ ይመሓደር ማለት እዩ እምበር እቶም ኣብ ውድባት ዘለው ኣባላት ብውልቂ ከይዶም ክመርፁ እዮም ማለት እዩ እቲ ውድቦም ግን ኣብቲ ምርጫ ከም ኮሌክቲቭሊ ኣይመርፅን እቲ ዝቀውም መሪሕነት ግን ንኩሉ እዩ ክመርሕ ነቶም ውድባት ክመርሕ እዩ ነቶም ውልቀ ሰባት ክመርሕ እዩ ዝቀውም ዘሎ እቲ ሓደ ሃገራዊ ሓይሊ ዝበሃል ቅርፃ ክህልዎ እዩ ወዘተ ስለዚ እቲ ክንፀር ዘለዎ እንታይ እዩ እዚ ኣካል እዚ ሲቪላዊ ማሕበር ድዩ ፖለቲካዊ ማሕበር ድዩ ፖለቲካዊ ውድብ ድዩ እቲ ዝሰርሖ ስራሓት ከዓ እተን ፖለቲካዊ ስራሓት ክሰርሖ ተበጊሰን ዘለዋ እየን እተን ዕላማታት ኢልኩም ዘምፃኽሞን ነቲ ዲክታተር ስርዓት ምውዳቕ ናይ ፖለቲካዊ ናይ ልኡላውነት ሃገር ምክልኻል ቅዋማት ብቅዋም ትመሓደር ሃገር ምግባር ወዘተ ወዘተ ኣብቲ ዕላማታት ምስቲ እቲ ፖለቲካዊ ሓይልታት ኣልዒልዎ ዘሎ ሕቶታት እውን ዝፍለ ኣይረኣኹሉን ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ዝኣካል እዚ ክፈልጥ ደልየ ኣነ ዝኣካል ዚስ ወይ ሲቪል ማሕበር እየ እዘን ዕማማት ኣለኒ ይበል ማለት እዩ ወይ ናይ ስደት መንግስቲ እየ ብኩሉ ኣክሮስ ዘ ፖለቲካል ስታያት ከይድና ብዝካየድ ምርጫታት መራሕትና ንመርፅ ይበሃል ማለት እዩ ሌጂቲመሲ ክንብል ከለና ከዓ ናይ መን ሌጂቲመሲ እዩ ናይ ህዝቢ ንብል ኣለና ኩሉ እቲ ህዝቢ ንብል ኣለና እቲ ናይ ህዝቢ ኤርትራ ብምሉኡ ማለት ድዩ እቲ ደላይ ፍትሒ ማለት ድዩ ድሓር እቲ ደላይ ፍትሒ መን እዩ ደላይ ፍትሕን ዘይደላይ ፍትሕን ብኸመይ እዩ ክፍለ ማለት እዩ ብኸመይ እዩ ክፃረ ኣብዚ እውን ሓደ ናይ ፀጥታ ዶ ናይ ገለ ስራሓት ከድልየና እዩ ማለት እዩ ኮታስ ናብቲ መንግስታዊ ቅርፃ ዝኣቱ ብዙሕ ሓጓፋት እናገደፍና ንኸይድ ዘለና ኮይኑ ተሰሚዕኒ ኣሎ እሞ ነዚ እናነፀርኩሞ እንትኸድኩም ፅቡቅ እዩ ባህላ እየ ኣነ እቲ ጀሚርኩሞ ዘለኹም ክዕወተልኩም ተስፋ እገብር ግን ንሕና ከዓ ብልፍንቲ ዝቀውም ዓይነት ሓይሊ ኣቂምና ብልፍንቲ ናይተን ፖለቲካዊ ሓይልታት ዝቀውም ሓይሊ ጌርና ንህዝብና ኣላዓዒልና ጠርኒፍና ስርዓት ክንቅይር ኣለና ኢና ንብል ማለት እዩ እቲ ንስኹም ክዕወት ኣይኽእልኒ እዩ ትብልዎ ዘለኹም ክዕወት ይኽእል እዩ ዝብል እምነት ኣለና ክእረም ዘለዎ ነገራት ኣለዎ ዝጎደለኹም ዘለዎ ነገራት ኣለዎ ግን ክዕወት ይኽእል እዩ ዝብል እምነት ኣለና ስለዚ ነናሕድሕድና እናተቆናፀብናስ ኣይንኺድ ማለት እዩ እዚአን ሓንቲ ፍረያን ሓንቲ ገበራን ሓንቲ በላን እንተኮይኑ ዝበሃል ኣዘራርባታት ብዙሕ ትርጉም
ዘለዎ ይኮነን ኣነ ተቃወሞ ንዓበየ ከይድ ኣሎ ናይ ህዝቢ ኤርትራ ናይ ኣመራርሓ ሕቶ ክንፈትሓሉ ጥራይ ኣለና እቲ ናይ ኣመራርሓ ሕቶ እንድሕር ፈቲሕናሉ ቀስ ብቀስ እቲ ህዝቢ ኣብ ጎድኒ እቲ ለውጢ ዝደሊ ሓይልታት ክመፅእ ምኳኑስ ርዱእ እዩ ስለዚ ስራሕና ንስራሕ ኣብ ክንዲና ንሓድሕድና ንካሰስ ነብል እቲ ይጠቅምኒ እቲ ይጠቅም እዩ ክንዲ ዝዓመት ገይሩ ሓንቲ ለውጢ የምፅአን ወዘተ ወዘተ ክንበሃል ንሕልፍ እሞ ዕድል ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ዲክታቶር ንህብ እታ ንኣምና ጥራይ ንግበር ንሕና ሽዑ እሳ ትዕወት ድያ ኣይትዕወትን ከምታ ናይ ሓረካን ናይ ክስታይን ገይረ ዝገልፃ ኣነ ናይ ጀብሃን ማለት እዩ እቲ ኣብ ሰላማዊ ትብል ነራ እቲ ኣብ ሓይሊ ትብል መፅያ ማለት እዩ ተኪኣታ ከይዳ ማለት እዩ ስለዚ ከምኡ እዩ ዝኸውን ዝረኣየኒ ዘሎ ንምባል ቴንኪዩ ወዲ ኣለኹ دكتور برهانة إذا حتى يا ريت يكونت المعات حتى تاتسلق هو دهان كستان قبر سينا سلو خلينا مالتي كوينت نات حتى تاتسي بفلايك نتي قربنا تبتات حقون ديو تتقيسو سواهيلو قال كي تملس عندي حليفو تبربز قرب ريتو يكون هيبو ما ريتو هي سابتا مودعتا جن حتى تاتقميت اوزلو منال بات نجزا كلاري تخلو سلازلو فلايك أسيفيك دو بوليتيكا دو من محدار دو قلدو زعينتو سي أبتي قرار بانا بسنداتنا نصور سلازخونة كبره كدليو انت حرد دليب كان انت يرسبون ودي دهان نودو موسيلا وسخن قبلكم كل سوى تخوليكم دهان الراي نبريخ تخوليكم تمزلو ما ودي كنبل وازقي دبوس أو وازقي هو الله سمع الله هو سمع الله ورقاتني يا دحرا يا ليلى اوكي سلام نقول لكم مجمريا نظام ناس قداي زدلوكم شماغل اراميت كمسكن يدلي نظام احواتنا هيجي خوونات صنعوا استمرون مسغانا يقبهم እዚ ጉዳይ እዚ ኣብቲ ናይ ማኣዲ ዘተ ብዙሕ ግዜ ዝከታተሉ ኣነ ፐርሰናሊ ክርድኦውን ይፍትን ዝተኻእለ መጠን ሓደ ሓሳብ ኣለኒ ካብ ሓደ ዓይነት መገዲ ትኸይድ ሲ ፍልይ ዝበለ ሓሳብ ዘምፅእ ሰብ እንተሎ ብኸመይ ኣገባብ ክምዕብል ኣለዎ ካብ ምኹላፍ كمعبل زغل انتخوينو مكتتالو قاب زبالي كتاتلو نيرا مالتي وأسهلون بعلو فلتي قاب دشان 10 شومنتن نويح مكاتا عنيرناينا ولا كوان السون تزي كواني تمساسالي كونسبت زلو كوينو تراينو زلو حجيقنا بتقول قاعدتو عن توي قرمايا العلوة نيرو زعبا citizenship تبل ويكا زيغا بوليتيكا عينت مالتي الجن زي خبها الكلو ناتي انتاي تزيلوني أبزل قود ويكا أبزل نوبر قود أنا قلتو اتي قطعتها تكمل كله هذا أبا إرتراو زيغا زخوني إزبل علمها خمزي علمها ويزبل ስለዚህ ትወዳደባ በመሰረቱ በውልቅ ዜጋታት ዝተመርኮሰ ዝተወደበይ ማለት ትውድባት ሕግታት ስለ ዘለዎ ከምዚ ሓደ ሃገር ናይ ገዛ ርእሱ ኮንስቲቱሽን ተለዎ በቲ ኮንስቲቱሽን ስለ ዝቕየርቲ ኩሉ ዜጋ ኣብዚ እውን ኣብተን ውድባት በተናታተን ሕግታት ይፈዳ ማለት እዩ ስለዚህ ሕጂ ዜጋ ዝበሃል ዘሎ ዜጋ ይኹን እምበር ተወሳኺ ካልእ እውን ብዙሕ ኣሎ እሞ ንዕኡ መታን ክንሕውሶ ኢና ንገብሮ ዘለና ንምባል እንተዘይኮይኑ እቲ ናይ ዜጋ ዝብል ኣረኣያ ካብ ቀደሙ ክምስረት ከሎ ዝኾነ ይኹን ማሕበር ብኤርትራዊ ዜጋ ዝብል ምዃኑ እዚኣ ከስምረላ ይደሊ ማለት እዩ ካልእቲ ወዲ ስመሮም ዝበለኹም ዘሎ ይድግፎ እየ ምክንያቱ ተሓዋዊስን ብፍላይ ኢሎም ክግለፅ ከሎ
ኣብ ሓደ ፖይንት እውን እስሄል ክዛርብ ከሎ እተን ውድባት ኣለዋ ይሰርሓ ክብል ከሎ ብህዝብን ድሕር ዳ መሪፅና እሞ ዝምረፅ ዘሎሲ ፖለቲካዊ ዕዮ ድዩ ከዓይ ወይስ እንታይ ይኸውን ኢልካ እውን ካልእ ሕቶ የምፃልካ ማለት እዩ ስለዚ ብርእቶይ ትኽትዕ ይቐፅል ግን ብዙሕ ነገራት ዘይበርሀ ጉዳይ ኣሎ እዚ ዘይበርሀ ጉዳይ ከዓ ሕጂ ዝብሎ ዘለኹ እዚ ሓሳብ ስለ ዝመፀ ነዚ ክንድግፎ ዶ ክንቃወሞ ዘይኮነስ ብመሰረቱ እንታይ ዘዕውተና አንተወይ እውን ሽሙ ረሲዐ ኣለኹ ሓደ ተሳታፋይ ብኮታ ዝኸይድ ስራሕ የለን ኢሉ ማለት እዩ ስለዚ ዜጋ ብምባልካ ኮታ ዝበሃል ተሪፉ ዝብል ኣበሃላ ሰሚዐ ነይረ ኣስሄል ክዛረብ ከለካ እንታይ ኢሉ ፖዚቲቭ ዲስክሪሚኔሽን ዝዓይነቱ ኤግዛክት ለኹም ይኮነትን ግን ኣብቲ ፅሑፉ ዝረኣኽዎ ከቕርብ ከሎ ፖዚቲቭ ዲስክሪሚኔሽን ዘለዎ ከማን የሎ ስለዚ ፍልይ ዝበለ ይኮነን ካብቲ ኮታ ዝበሃል ከተሳትፎ ንኩሉ ካብ ዝብል እዩ ማለት እዩ ስለዚ መጨረሻ ኣነ እንታይ ይጠራጠር ዝጠራጠሩ የዛረብ ዘለኹ ኮመንት ክትብሉ ትኽእሉ ኢኹም እዚ በሃላ እዚ ፖፑሊስት ሙቭመንት ዓይነት ኮይኑ ከይረአ ፖፑሊስት እንተኮይኑ ከዓ ዝሓለፍናዮ መድረኻት ናይ ይኣክል ንበሎ ወላ ዝሕጅ ዘሎ ናይ ብርጌድ ንሓመድ ንበሎ ዝኾነ ይኹን ፖፑሊስት ሙቭመንት ክኾን ከሎ መታን ደገፍ ክረክብ ዝበሃል ዘረባ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ጉዳይ እዚ ኩሉ ግዜ ኣለና ንራኸብ ኢና ግን እዚ ኣፀቢቕና እንታሽሙ ክንገብረልና ምክንያቱ እቲ ንብሎ ዘለና ሓይሊ ኣብ ኤርትራ ከይዱ ከመሓድር ዘይኮነስ ነቲ ኤርትራ ዘሎ ስርዓት ክቕይር ተዘሎ እምበር እቲ ስርዓት ምስ ተቐየረ እንደገና ከዓ ስርዓት ስለ ዘየሎ ስርዓት ሒዝና ኣለኹ ንኣቱ ናብ ህዝቢ ኤርትራ ይኮን ኣነ ብዝርዳእኒ ንስኻትኩም እውን ብከምኡ ትርድዎ ኮይኑ ይስምዓኒ ስለዚ እዚ ክበርህ ዘለዎ ነገራት ኣሎ ከምቲ ክብልዎ ፀንሑ ብፆት እቲ ዝገበርኩሞ ፃዕሪ ብጣዕሚ ከመስግን ይደሊ ካልእ ኦልተርናቲቭ ሓሳብ ተመፀ እውን እንተታይ እንተገበርናዮ ፅቡቅ እዩ ዝብል ሓሳብ ኣለኒ እሞ ወዲ ኣለኹ ይቐኒልኒ ራይ ሃዋ ክልተ ተሪፍኩም ኣለኹም ሕፅር ኣብልዎ ባሻይ ኣለኻ ድሕሪኡ ከዓ ባይረ ሕፅር ኣብልዎ በጃኻትኩም ኣብቲ መደምደምታ ገፅና ክንከይድ ግዜ ነዊሕና ስለ ዘሎ ባሻይ እና ነዚ ዝሓለፈ ቁሩብ ኮሜንት ንገብረሉ ሓፂር ድሓን ንወዳእ እየን ዘን ክልተ ወዳእ ኣቢልና ሽዕኡ ኣብ ናትኩም ናይ መወዳእታ ተኸድና ሕሸና መስለኒ ሕፅር ኣቢልኩም ባሻይ ሓወይ ፕሊዝ እጥረኽ ንዓኻ ቁሩብ ክልፈትኒ ኢና እምበር ድሕሪ ድሕሪ ክልተ ሰለስተ ደቂቕ ኮይነን ዋላ ተረፈ ድሓን ካልእ መዓልቲ ክሳኽ ክንገብር ንኽእል ኢና ቀፅል ድሓን 5 ደቂቕ ስለካ ጆኻ ምክንያቱ ሰፊሕ መግለፂ ስለተዋሃበሲ ስእልካ ጥራይ ሓንቲ ሰንተንስ ተዛሪብካ ስቕ ክትብል ኣይትኽእል ኢና መጀመርያ ገዛ የመስግን ዶክተር ብርሃነ ከምኡ ድማ ኣራሚት ገዛ ብዝያዳ ከዓኒ ኣጋይሽና ማለት እዩ ኣራሚት ከምኡ ድማ ኣስሄል ታንክ ዩ ቨሪ ማች እስማኤል ማለት እስማኤል ኣፀቢቐ ፈልጠካ ግዲ የለን ካብ እግሪ እንታይ ዝበሃል መልሓስ ጠቅም ኮይኑ ማለት እዩ ብዝኾነ ታንክ ዩ ቨሪ ማች both of you I know you very well ተገዲሽኩም ኢኹም ብዓድን ታሕትን ትብሉ ማለት እዩ ኣረኣይ ንምቕማጥ ግን እንታይ እዩ ብጣዕሚ ብሮድ ኮይኑ ሓዋዊሱኒ እዩ ዘሎ ምክንያቱ ገሊኡ ብዓዲ ዝትግበር ነገራት ዝመስል ገሊኡ ብዚ ጥራይ ዝግበር ዝመስል ብዙሕ ነገራት ማለት ኣብ ናይ ፖሲቢሊቲስ ክነጥዎ ከለና ኣብስትራክት ኮይኑ ብሎ ማለት ኣብስትራክት ፖሲቢሊቲ ኮይኑ ብሎ ክትነፍዮ ቀሊል ኣይኮን እዚ ቀሪብኩምዎ ዘለኹም ማለት እዩ ባይደን ሲ እንታይ ይብል ማለት ነዚ መድረክ ዛ ኣነ ክሪኦ ከለኹ ዓቕልና ፀሊቡና ከም ዘሎሲ እንታይ ክንገብር ኣለና ዝብል ዘንቅሎ ዘለኹ ጉዳያት እዩ ኣብቲ ሓደ ገዛ ከምኡ ይፍፀር ኣብቲ ካልእ ገዛ ከምኡ ይፍፀር ኣብዚ ይፍፀር ሕጂ እንታይ እዩ ዝነግረና ዘሎ እዚ ስቴጅ እዚ ዊ ሃቭ ቱ ዱ ሳምቲንግ ገለስ ክንምህዝ ኣለና
ኢሉ ዝሓትት መድረኽ እዩ ስለዚ ንስኻትኩም ከዓ ተበጊስኩም እዚ እዩ ክትብሉ ከለኹም እሞ ከዓ ስንኹም ንኸሽኩም ክትገብርሉ ከለኹም ኣብ እምነትኩም ደው ምባልኩም ፅቡቅ ካልኦት እውን ከምኡ ማለት እዩ ሽዑ እዚ ኩሉ ተጋጪ ምናልባት እንታይ የምፅእ ክኸውን ክንሪኦ ኢና ማለት እዩ ስለዚ መድረኽ ምቅርራብ እዩ ዝኸውን ዘሎ ማለት እዩ ዲፋይን ክገብሮ ከለና ባይደን እንታይ ይብል if Israel is not there we would invent it ይብል ንሕና ድማ if democracy is not there we have to if unity is not there we have to invent it ማለት እዩ እዚ ደዛርበና ማለት እዩ ክንምህዞ ኣለና ተሓድነትና እዩ ደዛርብ ዘሎ ግን ባይደን ከምኡ ክብል ከሎ ነቲ ናቱ ስርዓት ነቲ ንዕኡ ዝምልከቶ ኣሜሪካን ኢምፔሪያሊዝም ከምኡ ዝብል ዘሎ ማለት እዩ who rules ኣሜሪካ ዝብል ሽዑ ይመፅእ እቲ ፖፑላሪቲ ዝረኸበ እዩ ዝመረፅ ወይ ከዓ ሰባት መሰረታት ኢንዲቪዥዋልስ እዮም ዝመርፁ ዝበሎ ኣስሄል ብናተይ ኣረዳድኣ ንኣሜሪካ መን የመርሓ ዝብል ሕቶ እንድሕሪ ከነምፅእ ኮይና ኣብ ካልእ ክወስደና እዩ ምክንያቱ ፖፑላር ቦት እዩ ዝኸይድ ማለት እዩ ባት ፖፑላር ክትከውን ከመይ ጌርካ ኢኻ ትኸውን ማለት እዩ ፖፑላር ዝገብረካ ዝኽእል ሜድያታት እዩ እቲ ሜድያታት who owns ሜድያ ይመፅእ ማለት እዩ ሜድያታት ከዓኒ መን ዝቆፃፀረን ተን ኮርፖሬሽንስ ስለዚ ንኣሜሪካ ዝመርሓ ብካል ኣዘራርባ እቲ መሰረታዊ ኢንዲቪዥዋል ከምዚ ንስኹም ትምነይዎ ዘለኹም ዘይኮነሲ እተን ኮርፖሬሽንስ እዩ እዚ እቶም ኩሎም ሊቃውንቲ ዝዛረብሉ ዘለዎ ንሕና እውን እንተደኣ ቀሪብና ክንሪኦ ኮይንና ንሱ እዩ ማለት እዩ እሱ እቲ ሽግር ንበዓል ሳንደርስ ዘምፅእ ኣሎም ማለት እዩ ፖፑላር ትኾንካ ኢኻ ትምረፅ ትኽእል ፖፑላሪቲ ዝብለካ ድማ ኣይናይ መካኒዝም ከም ምዃኑ ርኢና ኣለና ኣብዚ ሕጂ ሓደ ሽግር ኣሎ ማለት እዩ ምስኡ እንተዘየዛመድናዮ ናትና ቃልሲ ይሓይሽ ካልእ እንታይ እዩ ዘዛርበና ዘሎ the future of Eritrea 32 years of dictatorship versus 32 years of democratic struggle ማለት እዩ እቲ ናይ ደንበ ተቃውሞ 32 ዓመት ዲሞክራሲያዊ ቃልሲ ክኸይድ ከሎ ብመንፅር እንታይ ክንግምቶ 32 ዓመት ከዓ ወፃዓብ ዓድና ኸይድ ኣሎ ማለት እዩ which means እዚ እዩ እቲ ክሰዓዓር ዘሎ ክስዕሮ ኣሎ እዚ ናይ ግዳም ነቲ ናይ ውሽጢ ዲክታተራዊ ስርዓት ማለት እዩ እዚ ክትብል ከለካ ግን እንታይ ኢኻ ትውከስ ማለት እዩ ኩሉ እቲ ኣብ ድሕሪና ዝነበረ ከምቲ ዝበልኩሞ ዝተሞከርናዮ ካብ ቀደም ሒዝና ክሳብ ሕጂ ኣይሰርሐን ኢሉ እዚኣ እያ ክትሰርሕ ትኽእል ንብል ኣለና ማለት እዛ ሕጂ ቀሪባ ደላ ማለት እዩ ስለምንታይ እዩ ዘይሰርሐ ምክንያቱ እቲ ጭርሖ ዘቀረብኩሞ መጀመርያ እንታይ እዩ ነይሩ ናይ ኣቶ ብርሃን ሰጊድ እዩ ነይሩ which is ነግሪ መገደይ ጠቂስዎ ነይሩ ግርማይ ንጉሳ ሃይለመንስዓ እዩ ዘሪስዋ በዓሉ ስለ ዝገለፃ ማለት እዩ ስለዚ ንሱ ዘይተባሃለ ማለት እዩ ዝኾነ ኮይኑ ግን ድሓን ፅቡቅ ጭርሖ እዩ ኣስላማይ ክስታናይ ወዲ ቆላ ደጋ ንምኽሪ ፀላኢ ኣይተሃቦ ዋጋ ከይትኾን ዕዳጋ ኩላትና ኢና ንዝምሮ ነርና ንኣሽቱ ከለና ንደርፎ ነርና ማለት እዩ ሕጂ ኦልሬዲ ንሕና ናብ ዕዳጋ ኣለና እቲ ፕሮፖዛል ኣምፂኹሞ ዘለኹም ከዓ ንስኻትኩም ካብ ኢንዲቪዥዋል ካብ ውልቀ ሰብ እዩ ክኸይድ ዝበሃል ዘሎ ኩሉ ካብ ዝኣትዎ እዩ ናተይ ኣገባብ ኣወዳድባ ኣሰማምራ ቀዲመ ስለ ዝገለፅክዎ ብዙሕ ግዜ ትማል ከዓ ናይ ቀረባ ማለት እዩ ኣብ ሕዋር ስለ ዝገለፅክዎ ናብኡ ክምለስ ኣይደሊን ግን እዚ is very dangerous ስለምንታይ ተዘርጊሑ ኣሎ ማለት እዩ ከምቲ ገዲኦም ቁሩብ ተቐሰብ መፅንሑ እዚ ኩሉ ዜጋ ከመይ ጌርካ ኢኻ ሪፋይን ትገብሮ ዝዘቕረብኩሞ ጥበብ እንድሕር ድልዩ ቦት ኣውቶማቲክ ቦት ሳይድ ባህል ጌርካ ክግበር ከም ዘለዎ ንዕኡ ክገብሩ ዘይክእሉ እቲ መካኒዝም ዘይብሎም ቴክኖሎጂ ድማኒ ብካልእ ጥበብ ብኣካል ክርከቡ ከም ዘለዎም እዩ ዝብል ማለት እዩ እዚ ንባዕሉ ሓያል ዝኾነ ጉዕዞ ኢዝሊ ፀላእትና እታ ናይ ኣቶ ብርሃ ከይትኾን ዕዳጋ ትንሲ ኦልሬዲ ዕዳጋ ኮይና ኣለና ሕጂ ኸማን ኣብዚ እንዳዓለልናሲ ኣፃዊዶምልና እዮም ዘለዉ ምክንያቱ ንሳቶም ሓያላት እዮም መዓት መካኒዝም ኣለዎም መዓት ገንዘብ ኣለዎም ዝኩሉ ነገራት ስለዚ ካብ ፀቢብ ተተበገስካ ዳ እዩ ድሓር እንዳዓበኻ ትኽእልካ ዝሰርሕ እምበር እንተዳ ካብ ገፊሕ ኩሉ ግራት ኮንካ ፀኒሕካ ሞዚ ታሕት በሎም ክዘርኡ ብንሕር ኮይኖም ቨሪ ደንጀረስ እዩ ሞራልኩም ክስታይ ክገብር ደለ ይከውን ሓያል ሪፋይን ፊልተር ክትገብሮ ንዑስ ብጣዕሚ ሓያል ስለ ዝኾነ እዩ ከምኡ ዝብል ዘለኹ እቲ ሕቶ ዲሞክራቲክ ኢምፕሊሜንቴሽን ሃው ዱ ኢምፕሊሜንት ዲሞክራሲ እዩ ብመሰረቱ ማለት እዩ ኣብ ነፍሲ ወከፍና ከመይ ኢምፕሊሜንት ንገብሮ ማለት እዩ ዲሞክራሲ ኢምፕሊሜንት ክትገብራ ከለካ ድማኒ ፕራዮሪታይዜሽን ትርኢ ማለት እዩ ምክንያቱ ፖስትፖን ክትገብራ ይትኽእልን ኢኻ ዲሞክራሲ
ምክንያቱ ካልእ ነገራት ድሕሪ ፅባሕ ክገብረ ንዓመታ ክገብረ ገለ ክገብረ ትብል ትኽእል ኢኻ ንዲሞክራሲ ግን ከምኡ ክትገብራ ትኽእል ኢኻ እንድሕር ከምኡ ትገብራ ኮንካ ፕሮክራስቲኔሽን እያ ትፈጥር ማለት እዩ which means postponement እንድሕር ጌርካዮ ዳሕራይ እቲ ፕራዮሪታይዜሽን ይዘራረበካ ማለት እዩ ዳሕርታ ኣሰትስ ናትካ ይጠፍኣካ ኣሰትስ ናትካ እንታዮም እቶም ሶሻል ካፒታል ናትካ ተኣምኖም ኣካላት ተኣምኖም ኣወዳድባታት ካብ ውድባት እውን ክትመርፅ ኢኻ ካብ ኢንዲቪዥዋልስ እውን ክትመርፅ ኢኻ ሕጂ ተመክሮና ነዊሕ ስለ ዝኾነ how do we select who is who ምክንያቱ ንዓና ዘዕነወና ነገራት we have to go back to history ማለት እዩ ክሳዕ የስተርይ ክንሪኦ ኢና ማለት እዩ ከመይ ጌርና ኢና ክንቃልስ እዩ ስለምንታይ ኢና ንሕና ክንወድቕ ክኢልና እዚኦም ኩሎም ክንፀብፅቦም ምስ ከኣልና according to the credit of yesterday نحن حجي today كنسرح نخيل مالتي الذي the resources نادنا نرغبون نعرفنا how do we fish it كم يقرأنا fish نقول مخالع هذا الأربع قال لي لا يكون أنا abstract في مالتي كم لبوا هذا أكل قد من البعض من prioritization كتأكل من تدعى الكوينو نتاعخ بالدخل نسخهم فريقهم علىهم الحوار فريقهم على أبكالوتهم فريقهم له why don't you start it እቶም ኣሳላጢ ትበሃሉ ኣካላት ሲ ንስኻትኩም ኩነታትኩም ክፀበልኩም መንተስ ደይተዛምድዎ ብኡ ደይትጅምሩ ካብ ናብ ዝኾነ ግራት ትኸዱ እሞ ሽግር ትገጥመኩም ኣብ ብገፊዕ ትጅምሩ ናብቶም ኣካላት ከማኸም ዝኣመሰሉ ነቲ ኩነታት እሶም መሪፆሞ ዘለውን ንስኻትኩም መሪፅኩሞ ዘለኹም ንዕኡ ተዛምድዎ እሞ ንእሱ ሽዑ ክመርሓኩም እዩ ናብቲ ካልእ መንገዲ ማለት እየ እሞ ይቐኒየለይ ራሕ ፅቡቅ ባሻይ أو بايره احترى بالك بايره ساعات حالفنا ولا دحن في كم دخطات بايره ويسال نخلت يوم كقد فلم بايره دحن معناته كل تذاكل تزريب نديو كاين وحال كاقرب دحن احترى بالك بزح سيزر بس لزرنا أتقلل عبيدهم تقربوا دحن ንእሽተይ ክዛረብት ኮይነ ግን መጀመርያ የመስግነኩም ኣራሚት ሽማግለ ዝገይርሞ ዘለኹም ዓብይ ስራሕ እዩ ማለት ንሕና እቲ ሓሳብ ከም ሓሳብ ቀሪቡ ዘሎ ባሻይ ቁሩብ ጥቕስ ኣቢሎ ነይሩ እዚ ኩነታትና ንከምዚ ዝዕድም ስለ ዝኾነ እዩ እዚ ባይታ ንሪኦ ዘለና ኣተሃላልዋና ንከምዚ ሓሳባት ናይ ምድላይን እንታይ እትኸዋፅእ ዝኽእል ኢልካ ናይ ምድላይ ዝዕድም ስለ ዝኾነ እዩ እምበኣርታ ሓንቲ ቁም ነገር ናይዚ ተባሂሉ ዘሎ ንውድባት ምቁንፃብ ከምቲ ወዲ ኣስመሮም ሓንቶይ ጠቒስዎ ዝነበረ ምንም ንውድባት ዘቆናፅብ የለን ውድባት ዝተኻእለን ካብ ዝጅምር ስጋብ ዝሕጂ ዋላ ነዚ ሓድነት ዋላ ነዚ ሓደ ሓይሊ ንክኸውን ወይ ፅላል ክሰርሓ ክፍትና ክሰርሓ ፀኒሐን እየን እዚ ኣፍልጦ ንህቦ እዩ ምንም ከዓ ዘቃልሎ የለን እንተኾነ ግን እቲ ኣተሃላልዋና ኣብ ደገ ኢና ዘለና ንርስዖ ኣለና መስለኒ ኣብ ውሽጢ ሃገር ኮይንና ይኮናን ከም ውድባት ኮይንካ ተወዳዲርካ ስልጣን ክትሕዝ መንግስታዊ ስልጣን ክትሕዝ ኣይኮነን ሕጂ ተሓይልታትና ከምዚ ሕጂ ዘለናዮ እናሃለዉ ኩሉና እናርኢናዮ ዋላታ ከም ዜጋ ትበሃል ዘላሲ እቶም ኣባላት ናይ ውድባት እኮ እዮም ካብ ካልእ ነምፆም ሰባት እኮ የለውን እዮም ተቃለስቲ እኮ እዮም ፀጥታዊ ሸነኽ ዝበሃል ዘሎ ይኹን ካልእ እቲ ምሳና ብዝቃለስ ዘሎ እኮ ንፈልጦ ኮይና ምሳና እኮ እዩ ዘሎ ልክዕ ከምቲ ውድባት ዘጓንፈን ዘሎ ፀገማት ንሱ ከመይ ጌርና ኢና ነዚ ሕጂ ፀጥታዊ ሸነኻት ንከላኸሎ ኢልካ ሓሳባት ክቐርብ ኣለዎ እምበር እቲ ሕጂ ክንፍትኖ ፀናሕና ስጋብ ትማሊ ክሰርሓልና ክእል ካብ ዘይሃለወ ሓድሽ ጥበብ ድኽድለ የብሉን እዩ እቲ ጥበብ ከዓ ውድበይ ክብለካ ዘይክእል እዚ መራሕ ውድብ እዚ ወይ እዚ ክእለ ኢልካ ክትካሰሰሉ ዘይኽእለካ ነፍስኻ ከም ዜጋ ሓሲብካ ከነቁሞ ዶ ይንኽእልኒ ኢና ፖለቲካዊ ሓይሊ እዩ ከምዚ ክትብሎ ፀናሕኩም ህዝባዊ ማሕበር ወይ ካልእ ኣይኮነን እዚ ፖለቲካዊ ሓይሊ ከዓ ንዓ ነተን ውድባት ኣውራ ነተን ፅባሕ ንጎ ሃገር ሒዘን ወይ ኣብ ሃገር ኣትየን እንተ ደኣ ከም ፓርቲ ክድይባ ኮይነን ወይ ቅቡላት ክኾና ኮይነን ኣብ ሓደ ኣትየን እጃመን ክብርክታሉ ዝኽእላ ሓደ ዓብ ባይታ እዩ ስለዚ ኣነስ እሳተን እንተዘበግስኦ ነይረን
እዚ ኩሉ ክገብሮ ዝፀንሓ ክስራሕ ካብ ዘይከኣለ እስከ በዚ ሕጂ ንብሎ ዘለና ኢለ እንተዘበግሶ ክንደይ ምፀበቐ ነይሩ ይኽእል ደሊ خلاص እዚኣ ወዲ ኣለኹ ንስኻትኩም ኣጠቓልሉ ኣራይ እሞ እቦ ሓሳባት ቀሪብሎ ፈሲሱሎ መደምደምታኹም ክትገብሩ ኣነስ እንታይ ውሱኽ ከብለሉ ኣብቲ ሓሳብኩም ከተእትውዎ ንዓይ ዝረኣየኒ ኣነ ፖለቲሽያን ኣይኮንኩን ናይ ቁጠባ በዓል ሞያ እየ ግን ሃገር ትጠፍእ ከም ዘላ ይረኣየኒ ኣሎ ህዝቢ ይበርስ ከም ዘሎ ጠፊኡ ህዝቢ እዛ ናይ ለንቂ ነሪኢኹማ ትኾንኩም ሓደ ሩስያዊ ኣብ ኤርትራ ኣትዩ ዘውፅኦ ቪድዮ ሪኢኹምሞ ትኾኑ ኢኹም ሃገር እኮ የላን ትጠፊያ ዘላ ብፍላጥ ብሜላ ትጠፊያ ዘላ እቲ ህፁፅነት ዝበልካዮ ሓው እስማኤል የኸስምረሉ ዝደሊ ዘለኹ እዚ ህፁፅነት እዚ እንዳተረኣየናስ ብኸመይ ብዝቐልጠፈ ሓደ ተሓታቲ ኣካል ከነቅውም ንኽእል እዩ ትሕቶ ዘሎ እዚ ህፁፅነት እዚ ከሎስ እንታይ ኮይና ኢና ናተይ ዶ ናትካ ዶ ደይንገድፎ መፍትሒ ክንረክብ ዘይንፍትን ንገብሮ ዘበለ ውሳኔ ኩሉስ ኣብ ድሕነት ሃገርን ህዝብን ዘተኮረ ዘይከውን ስለዚ ኣሕዋትን ኣሓትን ኣነስ በዛ ለባዋ እዚኣ ናይ መወዳእታ መደምደምታ ንሓዊ እስማዒልን ኣሲሄልን ክህቦም ቀፅሉ ሓዊ እስማዒል يغنينا دكتور يوم رأيته ذهبكم ما يغني لنا خوفيكم مسمعكم مجمرة سمعكم كاني ريتهم ما بسبويو بمن كجمرية بغرماي التي ناي تاريخي موكاس وتاريخ كاني شوية انت شو مقبر بوتويو سلازقون غاني تي زيغا زبلسي قدوم ونسي اب تمكرنا زلو تمكرنا سلازلو غاني سقاب حجون نخدو زلنا متاشميو يلو يعني ان زي ابوتو خوينو يسكن تاريخ خملس غنغاسي تا مጨረሻ ፓርላመንት ሰሳንሽን ሞንተን አባላት ዝነበሩ ፓርላመንት ብዲሞክራሲያዊ አገባብ ብሕገ መንግስታዊ ክልላት ዝተሓፅረ يعني ناي مرجع مسرح زي ኤርትራ يعني كم زيغاتات ወይ ካኒ كم زيغاتات ናይታ ኤንቲቲ ናይ ኤርትራ ትበሃል ኤንቲቲ ከም ዝገበሩ نفلت اتخالي تمكرتات لكن كم تزبلنا يعني يبقى هون مجمرة جزية سواء حدا قبائي تغيرو كل حق في قبائي يعني زين ودبا قباب مو نفولي زخوني بروغرام نفولي زخوني انتاشمو زخون بولك يميرو عن طوين تغيسين يرب بالسيل بيلو بالسيل يونيت يعني بسل يميروسي بيجنافير بدل غيره ذوك نسو ديمقراطية مسرح يكون أيضا ينجنتي تحسطوناتو ويعقبابناتو بيراميديكاليو يعني ايديولوجيكال implications وحقتها زحلوه نمباليو دي بنتات يعني فاتي زي متكاسكا يغني لنا كحساي thank you very much كحساي civil society exactly يعني تيا ببزح قالاتي خنبلا زمسنا نسها دخل تقال سلازم صغايا يعني سيفيلاوي حبرتسب نمهناتي تزدل زلو ناوز امتيو باركولو thank you very much the contribution نغزارزو يعني سلازو قصر يقني لنا يبل بي سالساي بساي من سابس مروم ون تي زابو critical نقول له يعني intellectual مثلا كتحس نجر intellectual تاشو مثلا كنبو هالي تاشو معرسي كم تي ودباتي ولا هم تي سرحاني خم تقول زلهم زي كونسي
let us intellectually debate first of all. يعني احنا فيجننا قريبنا زلنا فيجن كان ولدو ناي حساباتني ناي جنجمان ناي مدمنتات ناي جنجمان انت زي كوينو قليو قدمنا وني بتفعل على الجوابي قليتنا هنا نحن يعني ودباتي اختكا اللون ودباتي تايم يكونان يعني بليلنا انت بوتين بتصرحوني كله بب صرحه يعني each according to his role يعني تزي قبره ولا رول بو مثلا كان كمان بو درجات لزغونه زي مثلا كاهو صدايا بالنين يعني اب كريتيسيزم يعني بلا لون نايزي بفحز ولا لبه لون ولا اقاطع خوينو جنسي بعلفيزهم كلته يعني مرحتي ودوات مرحتنا ونوديو يعني بخلا الزراربه يعني الكسبات كبخنا ساتوا بي تمريص مرح الناس لزلو نعنا وني يلكمنا يو هذا لسه خبري سلزلو خبر هابكا سلزلو علفي بازغي يعني من صابن سي كابتومي زي زي صلاه شماغله يعني ኣብ ግምት ወሲዱ ትሲ ብውድባት ክጅመር ኣሎት ኮንሰልታሽን ተባሂሉ መጀመርያ ኮንሰልት ዝኾነ ውድባት እዩ ዘለኩም ወይ ከዓ ትመርሕዎ ዘለኹም ውድባት ክልቲኹም ትመርሕዎ ውድባት ንሕና ኮፍ ኢልና ብዝርዝር ሕልፊ መንክሳብ ዝመርሕዎ ሽናብ يعني ሽማግለ መዚዙ እቲ ራእይናትና ብግዜ ወሲድና ከም ስርዓት ተዋሂታሽም ይሆን بقصرة وانت فلالينا سقاف حجيب يعني زبلوا يلن يعني من الباس من صعب أي صعب قريبوسي تقريبا زي قريبا أي فلتيني أنا لأن قربوا لهم نزوم قوينو أي ترى سلازم السوق عقبازوهن نتودون قفابيلنا رئيس رأيناتنا زجلسنا لهم يوم عقباز غاني سلسلة صون حدا جدي قطع من كلهم صنع زوحل سلسلة بدك يكون تاهم يخونيها حجوا أنا أيزي من صبر قطعنا خم كلهم مجمريا أنا بعد الكوينوسي أبحد ود بزحب أناني زارقنا سلزخنا يعني أنا عقبازجي من صاب بزحات كنا بزي مسنازم صون غرماي كمان رماي ميكيل نفالت ناس بقينا نفالت يعني انت عينتي بحريات كنزلنا انت عينتي الرأيان انت عينتي الساتات فاونا بتي نقولون نبرنا نيشتوي نبركتو نبرنا انا هاجر ما نسي بودباتنا غيرنا نبركتو نبرنا ساعاتي يفلطو يوم صبق يفلطو يعني سلازي سرعات كنبل كلنا يعني سيتي اقباب حجي تشيتنا وزي كريسيزم ناتهم كمزي نحن حدا استابليشمنت يعني سي بهيل كان بهيل يزو قصرانه اذا هو سغاب انا سغاب تاشو غزي ود يعني انا سي تعاقمي تفقد لي ترى صاز نوركي ابي انتلكشوال معبالي يكون تودوات زاربو زلو منصاب يكون ولا عقباز زاربو زلو بناي حنقول ديو بناي ساعات دي بقول انا استخفلكو سلازخونه يعني نعوم قنصا وي كان نعو عيفرين مالت نفسي ونوسخلكو مالتي يعني I don't think زي تهوب زي هاي صغروا يعني ግን እቲ ዘሎ እንታይ እዩ ሓደ ኮንቨንሽናል ጉዳይ እንድሕር ደኣ ልምዲ ኮይኑ ሓደ ኣገባቢ ብተኸታታሊ ንዓመታት ትኸዶ ነርካ እንተኮይኑ ናብ እስታብሊሽመንት እዩ ዝልወጥ يعني استابليشمنت خاني خاب وقت اللاغ كبيد يعني كبيد خاب وقت اللاغ اي كالينيو وضحراي ولا وين منغستات انت تغيروا ديب ستيت زبان نجر الله بزي يعني عمتان زوسده سورز سده ليبرال ديمقراسي زكايدلو انت جمتاتسيم يعني أكلات اللو يعني ديب ستيت زي كيرو تاشميتات اللو زي كيرو انستيتيوشنز اللو بنتاغون يعني أبي ديبارتمنت اوف ستيت زلو بيروقراسي اي كيرين يعني بالا اي كيرين لازم زي كريتيكال الرأي هاي كم يمثل كم تسمعنا أنا نسي يبلي اللغون أنا هذا بصوتي بس بوجي رز فلتة
ከምኡ ከስሳ ይኹንኩን ዘለኹ ከምኡ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ ሓደ ኮንቨንሽናል ነገር ሒዝካዮ ዝመፅኻ ካብኡ ክትወፅእ ሽግር እዩ ሽግር እዩ ኩሉ ግዜ ኣብ ምክልኻል ኢኻ ተኣቱ ማለት እዩ ስለዚ ሕና ንብል ዘለና ስርዓት ኣይኮንና ንብል ዘለና ናታ ዝለ ዘላ ኮርነር ስቶን ወይ ከዓኒ ሰረት ናይ ሲቪክ ሶሳይቲ ካሕሳይ ዝበሎ ሲቪክ ሶሳይቲ ንምፍጣር ሲቪል መገዲ የድልዮ ሲቪል ማኔጅመንት ነዚ ቦታናትና ነዚ ሒዝናዮ ዘለና ህሞት ውኒ ናብይ ፅፍፍ ዝበለ ካብዚ ጎረቤትና ንሪኦ ዘለና ነገራት ከድሕነና ዝኽእል ናይ ስሙዝ ትራንዚሽን ከመይ ጌርና ንኣቱ ዝምልክት ሓደ ሲቪል ምምሕዳር ሲቪል ፅላል ሲቪል ኣካል ሲቪል ኢንስቲትዩሽን ኢና ንደሊ ዘለና እዚ ከዓኒ በዚ ንብሎ ዘለና እንተዘይኮይኑ ብኮኦሌሽን ስም ብገለ ንምፅእ ኣይኮነን እያ ስለዚ እቲ ውድባት ይግበር ኣሎ ይሰርሕ ኣሎ ዝብሎ ዘሎ ይሰርሕ ኣሎ ኣይሰርሕን ኣለዎ ዝበለ ሰብ የለን ግን ከዓኒ እቲ ውድባት ነብስና እንድሕር ግልፂ ትራንስፓረንት እንከውን ተኽእልና ከምቲ ዝበልኩ ኣነ ወዲ ውድብ እየ ውድብ ናተይ ካብ ጀብሃ ሒዙ ሰውራዊ ባይቶ ገይሩ ብናሽናል ኮንግረስ ኣቢሉ ብግንባር ሃገራዊ ሕልነት ኣቢሉ ኣብ ዘፅሒዎ ዘሎ ሰነኻት ብምንታይ ጀሚሩ እንታይ ፀገማትን እንታይ ሽውን ሓሊፍዎ ኣነ ይፈልጥ እየ ያኔ መንግስቲ ኣምን ይፈልጥ عقبة زبس ونفلت يعني زمصانا كله نفلطو نجري سلازي تيزلو يا ريت يخون يعني حجكوتي شجرسي بالذات ابي الكهمانسي ودب نودب جروب نودب غلطات سي تزاتا خمانسي كايل سلازي كاله ميديشن يتقلب على بزي هموت سي يعني سي ميدييترس يعني منغنياتات كابت حزب سي منغنياتات كابتو تعزواج منغنياتات يتقلب يعني يتلبال أبز درجة قوية بتصحي زلوا يعني أبز درجة زبصحي تاشم يا ريت يعني لومي يعني هذا كلت ثلاثة أربعة تاشم خينو بس هذا فانغار قيمة مسي كم تي تمكرنا ونزخونه نفسهم فريدهم جبهاني حركاني تغسينيرو من الصاب يعني كم مرحان جبهة كوني سؤالي كوني نمنشمو سيرو يعني أنا زي صرح زخيل مرهو سلا زوسد مو سلا زرح موني سلا أبايتا سلا زرقاقص كويني ني حركة سيروا politically زارو زلقو يعني I'm not approving of the violence وكان 1664 زخده ناي موقع علم التهرر من أيكون كل زار بpolitical عيني زار زلقو يعني سلازي كومون تزخون صبغوني يرو حجز دل زلو بحسيرو انتاي دل زلو لا ديبيت أنا ديبيت هنا حزنا زلنا يعني ذات حجراوي ذات هنا حزنا زلنا بس أنا سيفيل خونالو بسيفيلاوي بتبلا بسيفيلاوي أجواب سيفيل زخون تاجم قبل أيديولوجيكال خون يقولون ناس أخو أيديولوجيس ناس أخوينو هذا سيفيك سوسايتي كألي زخيل مانيش كقبل زخيل إنستيوشن يدل سلزلون السو كن قبروا لنا هنا نقول زلنا يعني زي زلزال يعني سيفيل سوسايتي نيد سيفيل ليدرشيب كأني يعني تي زملكتو أكان نايت حزب دحر دا قصل زي ودي يقولوا بدمصي خالي حيلي بلون دمصي يذهب بدمص بيلو ليجيتيماس هو انت زي كيلو اي كيلين يكون اي كيلين ስለዚህ እዚ ኮይኑ يعني بزعبا حو بصاينا عركين يخمان يعني بعض زبلو زلو سي يعني citizenship سي it is a conventional thing زنبر نغريو حدش بهال نغير ايل نغير تاوا هنا بزناتي role we are speaking about the role تجده كوهبو زلو جده يعني تصباي انت وين امبيبي يعني وحضرا نزي غزاون اقميطو لي يعني بنبا اقميطو لي واسمرو لي الي يعني نتي رول نايتي سيتيزن يعني زيغا انا حتى زلنا امبري እቲ ያውም ዜጋ ይኮኑን ወይ ካኔ ናይ ዜግነት እንታሽሞም ደረጃ ኤዩ ወይ ካ ደረጃ ቢዩ ደረጃ ሲዩ አይበልናን ያ ከምኡ ዝበለ ሰብ የለን ያ ከምኡ ዝበለ ሰብ የለን እዚ ሓደ ሸነ ብሓደ በተኻልሸነ I don't know أو بعض يعني ምናልባት ኣብዚ ኣነ ንሱ ንቕመጠሉ ዓዲ ሲ ሓደ ፖፑሊስት ዝኾነ ተያር ወይ ካኔ ዝምባሌ ድሕሪ 10 ዓመት ናይ እንታሽሙ ምግባር
እዚ ኩነታት ሕጂ ዘሎ ብኡክራይንያን ዎር ድዩ ዋላ ካሊእ ድዩ ዋላ ብዘምፅኦ ኣገባብ ስዒሩ ኣሎ ያኒ እቲ ዝለዓለ ድምፂ ኣምፂኡ ኣሎ ምክንያቱ ንሓደ ሸነኽ ናይቲ ህዝቢ ናይቶም ሲቲዝንሺፕ ኣብዛ ዘሎ ብሕልፊ ምስልምና ታሽሙ ዝኾኑ ሰባት ንዕኦም ክፀርፍን ንዕኦም ቦታ ክህልዎም የብሎም ወይ ከዓ ስደተኛታት ክወፁ ኣለዎም እዚ ዓዲ ፀዓዱ እዩ ገለ ዝብል ሰብ ስዒሩ ኣሎ ፖፑሊስት ይበሃል እዚያ ግን ብዛዕባ ንዓይ ዝፈልጥ እዚ ብሕልፊ ዕቁባ ዝጊ ወላ ዕቁባ ዝጊ ደረጃ ንዓይ ዝፈልጥኒ እዚ يعني وانس إن بلو مون يعني بوبوليستيك زغوني مرقصي حسكاسي يعني ما أنت بوبوليزم زبال انتاي يعني حدا سلوغان تمس ويكا حدا شرحو تمس سب كسمعونه تسب كبلو زي دلي زي كإل نجر أبغزو زبلو أوشتي 4 مآذن ناي حدا غزا ناي حدا روم كوينو زبلو أو دقا كوينو كبلو زي كإل يعني political social correctness زي مقحو أكال زي مقحو سب كبلو زي كإل زبلو يعني حفرتو قنطيتو سي بأوجو سي أبي قدنا وطيس زبلو نسو زبلو زغير انتظرون نعوبوتي هو يعني نعوبوتي هو I hope نحن populistic idea ويكانو populistic role زي نبلو كم زلنا قصير كاين خيط هون تصفى يقبر يعني زي أنا يوم قال باشاي thank you very much باشاي you are a very close watcher وزي ما قلنا بزو حاجة الزارب يعني خام مشرشة خات الزارب كم زي فريق كازون لهم يعني I agree at least see جينا صاب سلا زي حلفنا مسبس أي سهل جير personal ريتو thank you I have a great appreciation يعني تي تعزاها وسمعها وراردها ولا ونتي تهاب ريتو يعني مش agree بالcomfortable شقير هلا bottom line هجي ناتي الرئيس يعني صارت نجر هجي صارت نجر we are debating يعني we are ready to debate نظام أمرحتنا يودبات درجة يكونوا بكل درجة يكونوا we are ready to debate كن قاطع وكن اللوت يوي خامسينها بوجه حدوها بزجزة يعني خن مهرني كن استمهره خن هبن ذي كنسي حساب كن اللوت هنا مسينا زلنا إلنا نيرنا هنا لازم هو وسيتكم موت كونوا وزخون يكون زي ما تانينا نمسكنتهم توم عدل وسيتكم ريتوني نقفتان ذهبكم بوتيو يغني لنا يعني يبرات عنا يحجزنا حيري يزبنا بري بدلو نجاري لن ياريت بزحاتكم يقولوا وتكتاتلونا ونكتاتلكم يعني هون خوينون احنا نزي رهوا نزي تاجمو فيرس هوتو زخونه ጉዳይ ዓዲ መታን ከይትጠፍእ I don't think يعني بحلفي بحلفنا زلو مرحنا الدرجة زلو سي أنا ذرفها هجيرس عدل إنه قد مسركب كندحري ركب جنا عدل على إني أنا نفسي ترني في وتاجمو خينسي يعني أكاباي كخوين يلو زي كاتا ويكاني نفس زغرب من دحرلو I think we are speaking يعني very late زخوني تاشمون الزارب لنا كاين خوين خصوصنا تالو وتمكراتنا نخبر سباتنا وبكراتنا ورقيو صحافلنا نكوريلنا ندلي زقنا صب ነገር የለን ተሰርሐ ተሰሪሕሎ በተሰርሐ ደረጃ ክሬዲት ኣለዎ ካብ ዘይሰርሖ ክሬዲት ካኒ ክረክብ ካኒ ንሱን ክጠልብ የብሉ ኢልና ኢና ንኣምን ቴንክ ዩ ቨሪ ማች ዶክተር ብርሃኔ ወግዜ ከም ዝተናወሐ ይርዳእናዮ ግን ከዓ ናይ ሃገር ደረጃ ስለ ዝኾነ ጽምዋቲ ምጽማም ከማን يعني مخالكم زي ما تنصبوا تمالاليسنا أبز جزا يعني تستناقضوناني ختي خونونان تثبتيو مجرشا تا بدكتور برهاني أبيله لا ناخدق ما زلنا خم بباس زي دلي تا زنبوكوا ملأختي عن توي زنبوكا ملأختي نوت غيركم ما تقولوا تصفاي نقبر
تسوى نقبر سي يعني كابانا نبانا خم زيغاتات زمتم خالقوت وني كلها كم إريتراويان زيغاتاتنا نقبل زلنا نجزي أوجنسيتي أبي دمبي ناي ديكتاتورشيب زلو يعني ناي صباح يعني حيلنا مخانو نا خلنا نجزي أوجن مسؤول ديبو سلزلو جن زارب زلنا كلنا زيغاتات نخون أبدي دمبي تقاوم زلنا كلنا زيغاتات تقينا خنرارينا العرة ترارينا يعني ذوات أنا مجدي خنمرتنا ذوات أنا مجدي اللي حرة تاريخنا أتي ذل زلو حدا خوينو قطمنا له ذي سرعات هو ناي سلطان تولس ويكاني مصالحيات غيرو يقطمنا له حدا خوينا هنقطمو انت زي كيلنا يعني ناي عدنا مركب يعني أبي حطوا يعني أبلا نسينا زلنا يعني عينيتي شنخ يا تودقي زي ثلاث نمبري يعني أبي دحنتني أبتفقاتن أبي بالانس إنا تطوينا زلنا يعني أوسيليتي قبل العلم تحتني بلا الله غمزة تاشمو عينيتي أنا تصدف نسخير كبتنا كلها حلافنتنا غنسكن كم إريتراويان دريت فتحي تصفى نقبر يغني لنا زي مثلا يغني لنا ثانك يو حاوي اسماعيل سهل بحصر زبله هو تنكي الرأي حصر ربي له خيره معناته اسماعيل almost كله كافر غيرو انديو اتهن انا كتعسن زدل زلخو حتو قريبا تملسا كن كاخم حتو خينا اندحر سلا زغربا اتغزامتان confusion كيف تطرلو نعاتن ترى يخهرم نساتن دما بوليتيكاو دي سيفيكاوي زحق على زي بوليتيكاوي بيريد سيفيكيو بوليتيكا سيفيك بينو كله صوصات አለው እንዲሁ እዚ مقام هاገራዊ ሓይሊ ያሰላጥ አካል ሰርሖ ዘሎ ፖለቲካዊ ስራሕ ፖለቲካዊ ሃገራዊ ሓይሊ ንድሕነት ሃገርን ህዝብን እዩ ቁጽር ሓደ ብዛዕባ ዜጋ ተኮር ክበሃል ከሎ ኩሉ ዜጋ ብሙሉ በቃ ዜጋ ስለዝኾነ ኤቭሪባዲ ተሰሪዑ ድላይ ክብል ክገብር መሰሉ እዩ ዓይነቱ ዘረባት ሰሚዐ ኣይኮነን ናይ ቃልሲ ተቃለስቲ ንፍትሒ specific documents ናትና ደጋጊም ኮናዩ ተቃለስቲ ንፍትሒ ዜጋታት ይዝብል ዘሎ ኣባላት ውድባት ይኹኑ ኣባላት ውድባት ዘይኮኑ ህልዋት እዮም እዚኦም 15,000 ኣብ ኒውዮርክ 20,000 ኣብ ጀኔቫ ተደጋጋሚ ሰልፍታት ወዘተ እዚኦም መን እዮም ዜጋታት እዮም ኤርትራውያን እዮም ኣብቲ ውድባት ኣለዉ ዶ ኩሎም I don't think so ግን ተቃለስቲ እዮም yes ሕጂ እሞ ኣብኡ ትማዕበል ሕጂ ብማዕበል ደረጃ ናይ ክቡር ሓው ባሻይ ጽቡቕ ሪቶ እሞ ክትቆጻጽሮ ዘይትኽእል ነገር እዩ ስርዓቱን ምስ ኩሉ ዘለዎ ቱልስ ኤንድ ሜካኒዝም ገይሩሲ ኣብ ፀገም ከእትወና እዩ ዝዓይነቱ ዘረባ ልክዕ ኢንፋክት ሕጂ ናብ ከምኡ ዘለና ተን ውድባትን ማሕበራትን ፋዒለን ስለ ዘለዋ ኩለን ካ ኢንፊልትሬትድ እየን እግደፍ ዘይኣተዋ ትካል ኣላ ክትብሉን እንተኮይንኩም well we have a lot of information ዝተፈላለዩ መንገድታቱ ንምንታይ ተን ውድባት ንባዕለን ወከፍ ሃገር ዘለውን ጨንፈርን ትካልን ኣገባባትን ንባዕሉ ናይ ኣባላት ረክሪት ናይ ምግባር መደባትን ክንደይ ፃዕሪ ይገብራ ዝከኣለን ክከላኸላ ፍትና ብርግፅ I don't have any doubt ግን ሕጂ ኢና more exposed ዘለና ንምንታይ collected ዓቕሚ ዘለዎ ኣካል ስለ ዘይተፈጥረ credible effective ናይ intelligence mechanism የብሉን ደንበ ፍትሒ የብሉን ኣሎ እንዲሕር ኮይኑ ንገረን ባሻይ ስለዚህ እምበኣር ነዚ ኣካል እዚ ክንፈጥሮ ኣለና ማለት እዩ ሃገራዊ ሓይሊ ምፍጣር ማለት ሃገራዊ ትካል ምፍጣር ማለት ሃገራዊ ፖለቲካዊ ትካል ምፍጣር ማለት ልዕሊ ኩሉ ነፍሱ ዝሕሉ ትካል ምፍጣር ማለት ነፍሰን ክሕልዋ ብቕዓት የብለንን ዘን ውድባትና ምክንያቱ ትክጅፍ ውድብ ህዝባዊ ግንባር ኣብ ኩሉ ቦታታት ኣብ ዝኾነት ከተማ ፊስካ ክነፍሕ ከሎ ክንደይ ሰብ ይእከቡ ትሪእዎም እዮም ዝኾነት ውድብ ፊስካ ገይራ ዓዲማ ፀዊዓ ገለ ገይራ ክንደይ ሰብ ትእክብካ ትሪእዋ እዮም ሕጂ ኣብ ክሊ ከምዚ ኣኔሚክ ዝኾነ ኩነታት ናይ ተቃውሞ እቲ ሪሶርስስ ኣኪብና ኢና ንሕይል ኢንፊልትሬሽን ናይ ፀላኢ ነወግድ እዚ እቲ ሚስ ጌርናዮ ዘለና ስለ ዝኾነ ክትርድኡልና ምእንቲ ማለት እዩ ነቲ ዝቐለለ ዝኸበደ ንገብሮ ኣለና ነቲ ዝኸበደ ዘለና ሃልዋት ከዓ ለሚድናዮ ኣለና ምኻብዚ ክንወፅእ ኣለና እዩ ትፍታሕ ዝመፅእ ዘሎ ግን እዚ ሕጂ ሓደ ፍታሕ ንበይኑ እኹል ኣይኮነን ነቕርቦ ዘለና ሓሳብ እዩ ክምዕብል ክህብትም ዝኽእል እዩ ግደ ውድባትን ማሕበራትን ፈፂሙ
ኣይወዳደርን ኣይኳልፍን ወይ ከዓ ኣይጓናድብን እዩ ውድባት ክሰርሖ ዝኽእላ ነገር ክሰርሐ ፀጋ እዩ ሕጂ ደጋጊምካ ትመፅእ I don't know ኣብ ትርኢቶ ናይ ሰባት ትርኢቶ ዝህቦ ተፈላለዩ ሰባት ብዛዕባ ውድባት ሚዛኖም ክቐምጡ መሰሎም እዮም ግን በአሳላት አካል ደረጃ ኮማ ይበልናን ትንብሎ ዘለና ንጹር እዩ ክብርለና ውድባት ክሒላይና ንደሊ ምክንያቱ የድልያና የንጽባሕ ወላ ለሙን ተኾነ የድልያና የን ምክንያቱ እቲ ሕጂ ብሙቃም ሃገራዊ ሓይሉ ትካል ንብሎ ዘለናስ ንኩሉ ሽግራትና ኤርትራ ንበይኑ ኩሉ ክፈትሖ ኢሉ ዘለና ማለያ ዘይብሉ ሽግር እዩ ዘለና ሕጂ ነዚ ሽግራትና ግን ፕራዮሪታይዝ ዲና ንገብሮ ዘለና ነቲ ክፍታሕ ዘለዎ ሽግር እሞ ከዓ ነቲ ስርዓት እዚ ንምልጋስ ነቲ ፅንተት ብርሰት ደው ንምባል ሓደጋ ናይ ስደተኛታትና ይኹን ካልእ ህዝብና ንዘለዎ ፀገማት ኢሚዲየት ሚኒንግፉል ዝኾነ ሳፖርት ደገፍ ንምሃብ ዘኽእል ሃገራዊ ትካል ሃገራዊ ሲስተም የድልየና ኣሎ ሕጂ እተን ውድባት እንታይ ኸስራ ካብዚ ትሕቶ ክመፅእ ዘሎ what do you lose no ንሕና ባዕልና ኢና ንገብሮ እንድሕር ኮይኑ ትሕቶ you tried it 30 ዓመት እቲ ሪል በኺሩ ዘሎ ነገር ሲ ኣይድልን ትብሉ ኣለኹም ንሕና ነቲ በኺሩ ዘሎ ደኣልና ክነምፅኦ ንደሊ ክመፅእ ኣለዎ ንብል ዘለና እምበር ነቲ ዝኸይድ ዘሎ ክግበር ፀንሐ ክብር ኣለና ንፅርቲ ክትከውን እዚኣ ኩሉ ሰብ ክርዳእና ምእንቲ ማለት እሞ እዚ ሕጂ ዲያሎግ እዩ ይቕፅል we understand ኣድላይነት ናይ ውድባትና ስለዝኾነ ከዓ ነኽብረን ጥራሕ ዘይኮነ ክዕወታውን ዝስራሕ ዘሎ ንብሎ ዘለና ንዕአን ካብቲ ዘለዎ ኤክስፖኔንሻሊ ዘዕብየን እዩ ዝኸውን ሕጂ ረእይዎ ዘዕብየን ነገር ንምንታይ ደኣለን ኣብዚ ጉዳያት እዚ ገና ሕቶታት ዘቕርባ ወይ ከዓ ኣይተረዳእናን ፀገም ኣለዎ እዚ እንታይ ትብሉ ኣለኹም እዚ ዓይነት ሕቶታት ይመፅእ ኣሎ ፅቡቅ ኣብ መጀመርያ ምፅዎ ዝኽትዕ እዚ ኣብ ዝኾነ ቦታ ትመፅኡ ኢኹም ይርአኩም ኩላኻትኩም የስ ወዲ ቡስ ይመፅኡ ናብ ፍት ማዕዲ ዘተ ሰሚዒ ዝኸይድ ኣብቲ ቀዳማይ presentation and question and answer ኣምፅዎ ትሕቶ ወላ ወደስ መሮም እውን ማለት እዩ ናትከም ርእቶ ጌርኩም ደርቢኹም ወይ ትኸይዱ ለቦያ እዚኣ let's debate ነቲ ሪል ዘድልዮ ነቲ ሃገርን ህዝብን ንምድሓን most efficient effective and optimal solution ክንረክብ ናይ ኩላትና ረብሓ እዩ I think ኣዝያ ኣነፂረና ኣለኹ መስለኒ እቲ ካልእ ኩሉ ተተሓሒዙ ዝኸይድ እዩ ግን ምስጋና ክብ ዝበለ ምስጋና ንኩሎም ፍላይና ኣራሜትን ምምሕዳሩን ልዕሊ ኩሉ ግን ከዓ ንኩሎም ተሳተፍቲ ወላቶም ክሪቲካል ርእቶ ዘቕረብኩምን that's what we need ምክንያቱ እዚ ሓሳብ እዚ ብኩሉ ኩርናዓቱ ክቕጥቀጥ ኣለዎ ክበስል ኣለዎ ኩላትና ከዓ ኣብ መወዳእታ እቲ ንሃገርና ብቕልጡፍ ፍታሕ ዘምፅእ ነገር ክንርዕሞ ኢና ኣሰላት ኣካል ኩሉ ነገዳቱ ስክራፕ ገይሩ ብምልኣት ሓድሽ ኣይድያ ክዕወት ዝኽእል ነገራት እንድሕር ቀሪቡሉ 100 ከም ዝቕበሎ ኩሉ ግዜ ብሰነዳቱ እናጠቐሰ እዩ ዝኸይድ ዘቕርቦ ዘሎ ሓሳብ እዩ እቲ ሓሳብ ከዓ ትራክሽን ኣለዎ ህዝቢ ይቕበሎ ኣሎ ይሰምዖ ኣሎ እዚ ከዓ ኩሉና ኦብጀክቲቭሊ ክንጥምቶ እላቦ ንምሕፀን ማለት እዩ ተዘይኮነ ቴንክ ዩ ኡስታዝ እስማዒል ፎር ዩር ኤፈርት ብዘይቀለ ዓለም ነዚ ጉዳይ እዚ ብዝምልከት ካብቲ መሰረታዊ ባክግራውንድ እቲ ቴዎሬቲካል ፋውንዴሽናል ብፍላይ ከዓ እቲ ዜጋን ዜግነትን ህዝብን ንብሎ ዘለና ሲቪክ ሲስተም እዩ ኤርትራ ክትፍጠር ፅባሕ ሚሊታሪ ሲስተም ኣይኮናን ክንፈጠር ፅባሕ ሕጂ እቲ ሲቪል ሲቪክ ሲስተም ዝበሃል ከዓ ፖለቲካዊ እዩ ረይዎ ሕጂ ብዚ ሳምሃው ነቲ ሄር ስፕሊት እንድሕር ጌርካ እዚ እኮ ማለት እዩ እዚ እኮ ከምዚ እናበልካ ክኸይድ እንድሕር ኮይኑ ለስ ዲቤት ቴንክ ዩ ቨሪ ማች ዶክተር ብርሃነ ይቐኒየላ مرحبا حاو اسماعيل حاو اسهل كلكم ركبناكم اسماعيلني اسهلني نبزح حجزي حجناكم جن ازيو مهاري ازيو تقامي حسابات يخم افسيسكم زلهم قبل بنا يحضرون كلنا صبوا مشاتينا مسينا الراميت اذا اخي بازيا ناي مودات هذا عامه زيا ኣብ ሓድሽ ዓመት ኢና ክንጅምር ስለዚ ንኩልኩም ዝተባረኸ በዓላት ይግበረልና ሰላም ንቕሳነትኒ ዝህበና ዓመት ከዓ የምፅኣልና ብማለት ኣሕፅር ኣቢለ ፅቡቕ ዝኾነ ምሸት ኢና ምሲና
عوت مسيتنا مسينا حتى نيشتي لبوالاتني أحوات إساها أنتايا إزوم نزا قداي زي أخت عوت هنك أوتا زلنا هرفان زلنا حابيرنا نسرح الله أحواتنا بعال أمينو اللهم أبسنيتنا زي قداي زي بزح زي يسعر الليو باشايوين بوغن كاب زح زي تسعر كالو قدايو بزحات وين أبزلنا زي قداي نايترنا في نصبح زيد ليو تمالو خون زنبرو قدايو مو كلنا نسعر له كلنا يدرينا زي قداي زي إزبنا يصبوا عنا يزلو يقوي يزلو سلازي عاود كنبصحة هنكل لنا شجر كل دي قرب انقفاتات يقاطمي كم زي أسهل دقاقي مزولنا نايس لا انقفاتات حصرات كقمتيو جن نزخن بدو هنكل لنا أكلات إفنان هزبنا نبصحلو هزبنا يطفي يزلو عدنا تورس يا زلا سلازي إزي أبقمت أتينا نزي لو مشيت زمسنايو حسابات دفسس كله قبل لبنا يحضروا يغني لنا تساتفت كلهم كبرتي هابكم يغني لنا أبكالاي بقص عليه هنقص له ينادي زتزي أحدش عامة الرهبنا بروح بعالاتك أكبر لنا كلنا يغني